بيتاز بولادم وای خوندم آوی حضرت مهربانیدم مار خیراتی مار سر چاوا مو عزیزی منی چاوه تماشید کم بله دیارم دیار محمد دل پریشانم ایبو خیراتی ایبو سر چاوا هاتی مو صلاح و رئیس پرده دل صوتی چاوه تماشید کم ریدیر سپاس صلاح خال عزیز لایفی شیر کن بابا برا لایفی شیر کن ألمانيا خسارة باري والله مخاون والله ألمانيا خسارة باري خيراتن سرچاواتن قال در دوام به المنجي گلتن صحبه کم چیتیا برای عزیز و رزدار خدا خوش شاشه بدن پیگبه لايفي شركة بوها مالا فريكان راجي راد بشركة بوها مالا فريكان هذا سني لايفي شركة بابو برا پیگبه شركة وطلا خوش شاشه بدن پیگبه طلا خوش شاشه بدن لايفي شركة بابو برا سرسريم كاروان دلال خيرات كاروان خير وسلامت من هني بخيرات سرسريم من سرچاوت من پیگبه طلا خوش شاشه بدن قیاس برواری آخ دردی و از دل پریشانم دلم سوسو پاسد غالینا هاي في شركة بابو برا ألمانيا خسارت بمخابن ذوق ما صفرة بخده عرف خود ذوق خاله هم صفرة ألمانيا خسارت بو چند بخسارت براسي کی کیشنینه Almanya de خسارت بید فایده بید تپانه او نه کیشه ولی کیش ما گلشنده ماستره که Almanya فایده بید آن خسارت بید راستی جی Deine Website schnell. دویتن ام باش و باش به چند بزانیم Warum schmeckt das so lecker? Ganz einfach, weil Milchschnitte mit frischer Milch gemacht wird. Kleiner Genuss, صلاح و große رزت من با و همیا هیا Jetzt mehr Erfahrung. کیشامه مازن هایت ویدرکی دا یال بر سینگ شیر اسپی مام کیوی امیل هیویا پیشوازیات نل باش هل بجارتنا پشتی هل بجارتنا ایشالله پشتی هل بجارتنا اره والله ده ام و ده جا ماده از هماده ام از نه هوانتا
هلا والله. ان شاء الله ان شاء الله. لایفی شیر کم برایم بارس خودی من از بیم هفته کسا من بفرکر هفته و 6 کسا اره باور بکن جمعه جی با حوالی خوب فرکن نوید لیست هوا دا بگوه که او دی این داخل بن هر نوی گاوه بینه کادی سلام بوری سرچاوا کردستان بخیراتی خال عزیز نکیشه چه بن اره والا اره والا ده ترک مشکلت مازن کن راستی بارزانی ماده چه بی تو بارزانی بی تو بودن گو باسا بشیم از فقید چت زانم صلاف خیرات سرچاوا هاتن سرچاوا که فرصت خیراتی الکفت خیراتی خال این همی بخیر بین سر و سرچاوان دردم گرانه زندانا دیار بکر بومدان سر نه اولاد زندان سپیل کی باودان مثل صلاح بورس آوا خیراتی آوا سرسری من بیت که یه باش بی تندرستیاته یا باش بیت تلاخور شاشفدن بابو برا تلاخور شاشفدن برای رزدار بکنه 25,000 پاشی دست بابت خود که حتی نبنه 25,000 اما ده ها سال چیتا بگی و تلاخور شاشفدن این همی بخیراتن سرسری من سرچاوا هاتن خود کردستان خودتو نامری ایشالله عبر دریج بی دیکو بابت خو خزانا خو و دبچاوت خوشی بینی و گلک ها نزیکه والله و بالله و طالله گلک یا نزیکه هرب خوده یا عمر دریج بی خال عزیز تلاخور شاشه بدن صلاح بوریس که ناویتا چه بابو بدری ما ازبر هواتم ما اگر من خود وکیل من صد شده دیت های عرب خودی بس از همیات اقدم و خاطر هواتم مثل خطی عرب والله هل کفت خیراتی هل کفت ریکانی سرسری من و این همی بخیر بین و سرچابا به برایت رزدار حسب خیراتی سرسری من شیخ دلال سرچابا هاتی سالار گوهرزی خیر و سلامت خال رزدار خود انتنان یاسم خود نزاد کشکی به جا ساتو به دیوار آخوی لایفی شیر که تلاخو شاشف ده بگا به یا گره که باور بکه که کیوی من چه باوری گوتا نماید گوتا چیه؟ چه باوری بکوتان کردا قصداتا کردا نمایه عرب خود من نمایه بس بانه ملتی مه ما چه بکنیم حال که وی پارتیش ناف ناچد هنگی ناف چد دامه و بویتشار خلقی و خجت کرد
اما وره مایی که میگیره و بومه بابته گیمه که ما ده بابته مسر چه بید ما ده بابته مسر تشتگی نابید سر هاتنا ترگایه لشکری ترگا و سر هل بجارتنایه و سر مادزی و گندنیایه سر ظلم و زورداری و نمال و بارزانی و طالبانیه اما کس بسیار بابتی چجا نکرد بابت چیه؟ ها بابت اوه ده کرم که وره بومه سر باغمه و ده همه تو بشید بشید یکی شد بید ساعته که سر باغمی ارو والله ساعته که درست بچی که شش هفت سالی بیشه بید بسیار جب که خود ده بود سر آغمی تو ده بینا راستید دزانی برای برس بابت اما سر چه بید اما ده سر هنده بید بلاخور شاشب ده بگاوه بلاخور باش شاشب ده انسانن حتی نبنه 25,000 اکتیو جور پیچه که قوت نکبید نزانی از نشم دست بابتی کنش بر ابلاغاتا بر و هرشت نسرمه انسان وصل هلا والله ما تجبيران اشتی هر نخوشه که خوشیتت اشتی هر نخوشه که خوشیتت اشتی واحد می نخوشی ها ایشالله ده راحت بین ده تناب بین و ده دیتا خوشی از نها خوده بگی و تلا خوش راشد دم برایم بریس امان 10,000 مانجی خلاص کن ده هم دست بابت خوب کن بگی و تلا خوش راشد دن ده هم دست بابت خوب کن اما وان 2-3 دقیقه با خوب باستین تلا خوب لبدن اگه 120 کسی جور با تراهنده هن بکنن 25,000 لما که نزیک ده بنه 300 و 400 و 500 جی اینکه نیستان خیراتی از گله که باشم من توی ساخ و سلامت دی جواب هوا من چید کم ایوید کم هین همید باش بن و امید بن کو ام دیف سر کبین گلک امید بن کو ام دیف سر کبین سفین خیراتی سفین عبدالله سرسری من شاهد دلال خیرات امام عزیز شعر کن لایفی شعر کن گوی خود دن شاهی اطلاع خوشی شاشر دن دستت هوا خوش من نه با گنجا چلی کرده گاوی ها بونه 20,000 فکر بطلاع خوش شاشر دن رها من باب من رای من کرب دشمنی دا نه هیلن جورا هوا بیتا گرتن دا عجیب هر بیم بردوام بیم خدمت هوا کن جواب هوا ماجید کن پیگ و طلا خوش شاشد دن اکتیو جورا خوب قوت بخن و ده این سر بابتی خوشی من نزانم من یوتیوب ایدای بالا بکری شویدی لایف شویدی مسئله من فیسبوکی دا بالا بکری نزانم من در عرض دنگ قطعت بیت از قط نزانم بو الفیسبوکی تر اليوتيوب يدرسها بس فيسبوك يقدر نه يدرسها انا ظالم بوش هلا والله هيك بابا مثل اخو شاشف در دستت هوا خوش بن دستت هوا خوش بن من همی بخیر بن سلام و رئیس سرچاوا هيك مثل اخو شاشف در براين نويزدار نحو نحو سلام و رئیس کوچر خیراتی این همی بخیر بن سر سری من سر چاوت من
خیال من دلی توی روجامم Peki la hoş şaşırdım baba bra. Peki ben. Kide ne Allah'ın Türk ne diyten Xuda sabır ki hemye aşmallah derken bara pütli roja asna şendet yadım. Andi gaf metene kiren, tehdit metene kiren. Neşem çine cihet am, neşem çine cihet gişti, neşem bخوب geriye. Ne bخوده naçme cihet am çcara. İlla mehvandariye ki az biçme evji. Ama de ek dua ka gel خوبم سواری سیار بم چینه مهوانداری خوب. عرب خود هین همیت خوشن که کی کردستان. خود دل هوا همیا خوش کرد و همی گاوت دل خوش بن انشالله. تلا خوش شاشه بدن. دی الله ما هوا هر جا خوبه وکیلی اول من لپتوپ خودم راند بکنه 30,000. عرب خود هن دی ek زده بیت انسانن aktif جوره قوتر لتد. هندی دنگک زده بیت aktif جوره قوتر لتد. و جهندی هوا پیچه بیت aktif جوره خوب قوت بخن. عرب خوده. و اجی دی خدمتا هوا کم. و بی برانبر. خدا وکیله. خو بخشه خولی عیش. عرب خدا چاوه هوا همیا باشید کم هین همی بخیر بین سری من و سر چاوت من خدا دهی و افرو ناف برواریا جندرم ترکا او قروجی ترکا یه چوینه بریکا سیارین هاولاتیال ناف برواریا هویه داینوه جنسی عراقیت خوی داینوه سری من عدنان İbrahim, serçava hatima. راستا متين راستا صد قلتما صد قلتما وصايا يا قوتي أوروبا و چنا بيت هين هوية خوب بينن پکیجی هویت هینوید بخود چکرین پکیجی شدوان هویا در باز بیتن دویتن çünkü PKK neşet pasporta Iraki binte deri vetin hava hemya pasportet Iraki berike dabın. Evvel nav berwariya. Biçite nav berwariya. Biçite gunde xo vet pasporta Iraki berike dabit hatta biçite u bete. Arif xode. Evaji berheme ye kar و خبات و خدمتا مالا بارزانی و طلبانیه. Eva çend tişteki aybe. Eva çend tişteki şerme. ایک بیت نف مالا مروفی دا رزل الهولاتی مروفی نگیرید و مروف یه بدنگ بی سروه برزیه و مروف خو به قیمت که سروه برزیه عرب خوده چید بیت هم میتشتک بنسی برا مالا بارزان و چید بیتن کی سببه خوده او سببه اوی چو بغدا خوچه مانده عرب خوده او سببه بارزان و چید بیتن کی سببه خود او سببه اوی چو بغدا خوچه مانده عرب خود او سببه مان خدا نت عردین شبکهشی دبیته یه ترکی خود وکیل افرو که گوته من ایکی تلفن کرد گوتی بس نزان مباری و آخفنه نبا و جمع اسنا بشم هکر گلک تامسار راستی من خوب باور نکرد و جا اوت هنه یعنی هما کی سببه هما همی سببین هما اول کسی سبب مسعود بارزانی و جا اوت هنه یعنی هما کی سببه هما همی سببین هما اول کسی سبب مسعود بارزانی و جلال طلبانی یت کو بوینه اگره و برنا خلط و به قیمتی آمد دست ترکا و عربا و فارسا دا پراستی اوه همی سببن و اوه همیجی کارن خرابن و اوه همیجی یعنی ما نعیبه که پارچه که کردستانی آزاد بید کرد خو وبکن که ترک بین و جا پککه بید پارتی بید یکیتی بید کی بید کی سبب بید عیبه که مازنه کی سبب بید دجمنکاریه بو کرده کی سبب بید شریک ترکانه کی سبب بید پارتی بیت یکیتی بیت پککه بیت از بم تو بیت یه بوی شریک ترکا سبب هاتنا ترکا دشمن مه دشمن ملت کرده او نه کردن نه ولات پاریزن
هر کسی که بوی سبب و هوکاری هنده که افروکه ترک پیجت آوی بین کردستانه آن ریگ بیت دانه که ترک بین کردستانه و کچت ما جنکت ما خوشکت ما بچنه بر دست جندرمن ترکاو و هبیاجه بخواستن راستی عیبه راستی شرمه راستی جی نه دفته خالص شبکه دفته پول برای برس شبکه دفته ریپورت لسر لایفی که قد تبید آها تو جی ود بجی سفین ایپاده تلاخور شارشب دن دا پیچه که خلکه اویدی و بید خلکه یه بابتی و بید اوی گلک هبید گلک فرکن دا اکتیو جور قوت که بید باب من پیگ و جاوید دا ماچید کم پاشا هات خیراتی پاشا لایف یه قطعت بید با وجا چه بکن تلاخور شارشب دن و بابتی شیر کن با حوالا فرکن و تلاخور شارشب دن براین ریزدار جاوی هوا ماچید کم ما چه پیچه نابید یعنی وکی حالاتی ام بجید ما پیچه نابید ما پیچه بید بس ام ناکین یعنی تو برای خوب ده همیت بجن دنگت الدفن قطعت بید لایف سکنید خال ایپا بجا چه لیب کم که بس دقیقی بس دقیقی از بین وگاوه چه بو انی نه چه بو آن چه نبو لایف نما بله ما از من ولی کر ادر کت موهات مفه لو ما اگر وگاوه دنگی متیتن وگاوه دنگ هیا چه بیخال باشه دست مخوش بن اره والله پانه کسوان آبیشه دست تا خوش بن بجاده بیشن دست مخوش بن جاوه ها موجود کن پارتی بشید تاپو میتا ترکای خال کی بین آپو میتا نه با گوتن آنه که آپو نه میتا ترکای میتا ترکا همی گوری آپوی بید بجا کیه اف گوت ننویسی که دا سحکه من نویسانایی بلکه نیاسم شالو شاپک پارتی بجید آپو میتا ترکای خال کی بید خود خالو احتمال توجی اکشوان جماعت آبی اوت تیک توکی هما اوت پیچاتی ها پیساتی ها کرد پارتی بجید آپو میتا بس بنویسه از دیتا میوت کم ها خود اوتانه تزانی آن گندیه آن حکیمتیتیه که کسی دی وصا خوب رئیس نکرد اوت کن که على اساس دا از باغم و ده دنگ من تسجیل کن و ده چند نشا جماعتت پکه کدن هی کیوی چند برزیب آپوی کرد هی برزیب چند برزیب جا نه آپوی ریبر آپوی سروک آپوی فیلسوف آپوی کرو شر نکن کرو عیب نکن چند ترکیه که الدنیای هیا خلامی قندره آپوی بید کیره بید وجا سجنه و بید ولای که و بید به حشته که دا بید با منکشه و اف از مندرجه تنجی ناوه وان صحبتا و آخفتنت سقط کن پراسیجی کربت مخوبت بنها عرب خوده قال کی وی اس نوی مب آیله و تو نوی آیله و او نکیشا منه او بو من نکیشه بس شنا بید تو به رزیب که او وکی تو بحث عبدالله اوجلانی تکید ویتن تو بی خدمت بکی خدمت آوی ورا رخنه لی بگیره اما خدمته بس تو بیجی پارتیت بیجید بلا پارتی بیجید پارتی سر تلویزیون آخو گوتیه پارتی چه جارا نگوتیه آپو میتا ترکانه اب بسیارش عبدالله اش مسعود بارزانی ها تکیرن سر تلویزیون گوته پگه که تروریسته گوته نخیر بیجد از کی مو تو کی حتی وا گوته نکن مامو اوید بیجن او همی شریکت ایکن چه جارا پارتی نا بیجید پگه که تروریسته چونکه گل پگه که بوب تروریست رو بیرد پارتی جیده بیتا تروریست بو چی؟ چونکه پارتی و پگه که دو برانه شریکت ایکن تاجرم پیگوه بازرگانم پیگوه خوی نامت میجم پیگوه باچه وا نجا ام ده صحکینه او کی بو اوی دیکری سفین عبدالله کار سفین وره وان هل بزرطناجی ام ده سلام علیکم مام کی احوال شونه در چاواش کاک سفین بخیر بی روشیوسی سپاس بله تا چه کاک سفین سر هل بزرطنا سر لشکر ترکیه سر چونا والله مام کی لسر هب جاردن دقرت مام کی لسر بو مسئله هب جاردن دقرت و سر میلاد
بەڕامیش میلەت هۆشیار بۆتەوە ئەوجار گۆڕانکاری گەورە دەکرێت ئینشاءالله بۆ مەسەلەی لەشکرکێشی تورکیاش وەڵای حەیبەیە مام کێوی تۆ باسی هەندێک زانیاریت کرد پاسپۆرت لە کورد وەرگراوە پاسپۆرتی عێراقی زانیسی ئەوڕۆ پۆستێکم کرد لە پۆستەکەشمدا باسکتم کورد بێخیرەترین قەومە ئەگەرنا 33 ساڵ بوو ئەو حکومڕانیە لە کوردستان نەدەبوو ئەوەی تورکیاش کە ئێستا هاتووە بۆ دەڤەری بەرواری و ئامێدی و ئەو ناوچەیە هەمووی خەتای ئەو دەسەڵاتە کوردیەیە کە خیانەت لە میلەتەکەی کردووە هەرچی خیانەتە کردوێتی 31 ئاب خیانەت بوو 16 ئۆکتۆبەر خیانەت بوو ساڵی 1970 کە لەگەڵ ئاپۆڕێک کەوت مەسعود بارزانی کوتی خەباتی کوردی دەکەین ئێستا خیانەتی لێکردوە ئێستا ئەو لە سەری ڕەشە و ئەویش لە زیندانە بەڕاستی عنی بەس خیانەت بۆ ئیشیان نە خزمەتکردنی سی خواگە زەربی سفری نەکەم خزمەتیان کردووە بەڵێ خزمەتی هەندێک ناوچە کراوە هەندێک نەکراوە بڵێن ئەگەر من زەربی سفری نەکەم بەڵام بەحام ئەوانە ئیشیان خیانەتکردن بووە چۆن کوردستانی پارچە دانەوێ ئاش باشووری کورد پارچە ئێستا دوو پارچە دیکەم بە 4 پارچە تورکیاشی لێ دەکەنەوە بەشی تورکیاش بەشی خۆی دەوێت وەکەوەی ئێستا کە دەیبینین عێراق بەشی خۆی دەوێت یەکێتی بەشی خۆی دەوێت و پارتی بەشی خۆی دەوێت هەنێ دەبێتە 4 پارچە باشووری کوردستان کە لە 4 پارچە جیابەتەوە بۆ خۆی باشووری کوردستان دەکەنە 4 پارچە بەڕاستی جێگەی شەرمە بۆ یەکەم بۆ دەسەڵاتدارانی کوردی کە ئەو حاڵیان خستۆتە ناو میلەتی کورد بەڕاستی ئەوڕۆکانە من لە دەڤەری پیش دەرم بەڕاستی ئەوڕۆکانە درۆنی تورکی هەر دەنگی هاتووە بە ئاسمانەوە جا نازانم لە چەند جێگای داوە زانیاریەکان دەڵێن لە زۆر جێگای داوە بەڵام بەرکەوتە نەبووە لەگەڵ بڵین بریندار هەبوو بەیان کوژرا بەڵام ئەیدی لیدات و لی نەدات بە ئاسمانەوە بە یەک فەرقی نییە مان پێویەوە سەروەری هەرێمی کوردستانی پێشێل کردووە سەروەری عێراقی پێشێل کردووە بەڕاستی جێگە شەرمە تا کەنگی خیرەت کوا خیرەت بۆ کوردان نێزاخ و کوا خیرەت کاکە بڕۆن هەستن هەر هیچ نەبێت خۆ پیشاندانێک بکەن ڕێپەیوانێک بکەن کاکە بە تورک لێرە بکشێتەوە ئەگەر هیچ هاوڕێستێکیان نەبێت بەڵام ئێمە بەڕاستی بێدەنگین ئەوەی کە بێدەنگ نییە چالاکەوان و ئەوان ئۆپۆزیسیۆنە بێدەنگ نیە دەناوی دیکە هەموو بێدەنگە بە یەکێتیشەوە یەکێتیش کە لە زۆنی سەوزە بەخسەی خۆی دژی تورکیا بەڵام ئەو بێدەنگترینە بەڕاستی ئەو ڕئیسە سەرەکیەکەیە بەڕای من ڕێگای بۆ پارتیش خۆش کردووە ئەو کارانە بکە ڕاستە وایە ئەی چی بکەین چی باشە بکەین کاکی سەفین چی باشە وەڵایی مام کێوی ئەوەی دەکرێت ئێستا میلەت من مام کێوی تۆ لەوانەیە لە دەرەوەی وڵاتبی بەڵام من لە ناو خۆدام خەڵک تا ڕادەیەکی زۆر تا ڕادەیەکی زۆر هۆشیار بۆتەوە باوەڕێن بە یەکێتی پارتی نەماوە لەکەیەک لە مام کێوی چۆلەکەیمان بەربێتەوە خەتای یەکێتی پارتیە لە کوردستانی مستحیلە خەتای وانە هۆشیار بۆتەوە خەڵک دەزانین کە یەکێتی پارتی لەو وڵاتەی متمانە نەماوە پێویستیش ناکە جارێکی دی هەل بە یەکێتی پارتی بدرێتەوە بە دەردی مەهدی خاکی دەڵێت شەیتان تۆبە بکات یەکێتی و پارتی چاکسازی ناکەن خەڵکیش ئەوەی بۆ ڕوون بۆتەوە بەس ئەو جارە میلەتی کورد هۆشیار بێتەوە بایکۆتی هەڵبژاردن نەکات بچی دەنگ بدات بەو کەسەی کە دژی یەکێتی پارتیە نەوەی نوێش نەبێت هەر لایەنێک بێت بەس دژی یەکێتی پارتیە بڕۆن دەنگ بدەن وەڵی ئەگەر بچن لە ڕقی یەکێتی پارتی دەنگ نەدەن و بایکۆت بکەن ئەو با دڵنیا بنەوە دەنگت بە هەر تووکیان داوە بەس بایکۆت بکەیت دەنگت بە یەکێتی و پارتی داوەتەوە لێ کاتدا دوو دەنگت داوە هەم بە یەکێتی هەم بە پارتی هیوادار میلەت هۆشیار بێتەوە بچی دەنگ بدات بەو کەسەی کە دژی یەکێتی پارتیە جا کۆمەڵ هەر کەسێکە دیعای بۆ ناکەم بەڵام نەوەی نوێ یەک هەڵەی سیاسی نییە ئەوەی من لام ڕوون بۆتەوە ئێستا نەوەی نوێ و نەخۆی فرۆشتۆنی پەرلەمانتارەکان خۆیان فرۆشەوە ئێستا هەیە دەزەنگێت بەرامبەر قوتی میلەت دەزەنگێت بەرامبەر یەکێتی پارتی دەیهەوێت قوتی میلەت گەڕێنیتەوە بەڵام یەکێتی پارتی ئەوە تۆش ڕێگرن مانکەوی زۆر بەداخۆش ڕۆژانە ڕێگری لە نەوەی نوێ دەکرێت ئاو دابشکار ئاو سەرچاوی ژیانە ناهێڵێت وە تەنانەت چەند خۆبەخشێکیشی گرا لە لای خەلیفانێ بەڕاستی بەداخەوە یەکێتی پارتی هیچ نەما بە میلەتی نەکات هیوادار میلەت ئەو زارەی هۆشیار بێتەوە لەوەی زیاتر کە هیچی تر ئەوانە نەکەنەوە ئەمری واقع ڕاستە دەست خۆشتزانێ ئەم کاک سەفین لە هەولێر تایبەت لە هەولێر بووچی زڤستانێ وەرزێ زڤستانێ لافاو ڕات بن و
و ضرر و زیان گهت خدا نتوان خانیا یک سفین اگر مای که خوب بگیری به زحمت بوچی اوه چاک نکن بوچی چاک سازیت و چنده دا نکن تو زانی اگر تو تماشا کشی هاوینه اینی گرکا آفنینه آویل قطعت کن بوچی داکو اف منطقه هنه چول ببیتن او خانیت خوب بفروشن و هر او دیشن و خانیا کرن بر هنده داکو ویدر که کنه دشتا که راست و عمارال آوا کن و فروشن خلکی بگیرانی و او منطقه استراتیجینه طبعا اگر بگاوه او پروژه کی دانن و او هندک عماره آوا کن و شقت وانا لوکسوزن طبعا و بو فقیر و جارانینن جاده و کولان دل بدر که دانن خسته که مدرسه که مزگفته که ده خدمت گزاری جیل بدر که کن بو خاطره چه؟ بو خاطره هنده و او شقب گرانی بین فروتن و اوه طبعا بخو خیانته که الهولاتیه یه هولیره و افکار و کریار و اکوس زستان لافاوراد بن هاوین آفنینه دکانت لنگات نصوتن شیخ الله صوت اوه همی پلانت بنمالا بارزانینه جبو هنده که دا او و منطقه چول کن دا او سیکو و بازارا چول کن و ده همیا بخو کنه جه تجاری کن یعنی اوتنه اوتها تیر نابن راستیجی اوتنه هند برزن هند بقدر و بقیمتن هیچ تشتکی هیچ کارکی تیر نابن و اوه خوبه چند راد گهینیتن که مروف بیتن لدجی و راوسیتن بیتن لدجی و خباتب کتن بی خلکی هشیار کتن وان رنگت خیانت بو ملت خو آشکرا کتن بیشتر خلکی خو ورن دا پیگ و بچین سر صندوق دنگدانه و دا کو دنگ خوب دین اپوزیسیونه که ام بلکی پریکا اپوزیسیونش وان دردسریا و غیرانا خلاص بین راستیجی اف کاره نبتنه سر ملت اکی وکی من راوستایه بلکه هین همیجی چن بزانن و افرو هین خو کادره کنت ناف کو ملگه خودا هر ایک شوه ده حوالت خو بکنه تزانی اف ناوید غریب اف طبعا اف ناوید غریب وقتی واب بسیاراش متکن همی گندیه بارزان برواریه و حکیمتیتیه اوه تنب تنه نساگه چه بسیارتیه تو بس بسیاری تو بخوینه ویجا اصاب ریز تاغون اصاب قدر تاغون خوده هین الیفه که بنویسن ازانم حتی یا ایچه هایه این چه نو این کینه اره والا عمار برواری بخیراتی ویجا خوب به ریز نکن خوب به قدر و به قیمت نکن من گلک حد که هوای بری نهیلن است هواب آزر مفه او من دایب خاطره هندکا که از بالا خوش هوابه کم هکر هین چنینن خود این شلاتیت تیک توک و سوسیال مدیاین نزیده تن هین کسی به قدر و به قیمتن راستی وقتی مروف خیانت الهوالی خوب کرد تشتکش هنده به اخلاقتر به ریمتر به شرفتر نینه ابد جیانه دا همه تا خیانت جارکی خیانت کر دوی آماده 100,000 جارجیجی خیانت بکی راست تمام كيفي والله کاراستی از والله جا بندێکی کوردی هەیە دەڵێت جارێک خواردتم بەسندانت بێ دوو جار خواردتم نۆشی گیانت بێ ئەو قسەیەش ڕاستە کاکە بۆ میلەت کورد بەڕاستی کاکە و 33 ساڵە و ئەو قۆماڵی که سفین دزانی چونه استا اگر حوالته برادرته نزیکیته خیانت التب کرد او نایت خود من گندی او حکیم از حشناکم چه؟ والله استنگی هشتم خود نزاته چه گود بجا اف گوتن و آخفتن و بوچی دهندک بسیار تشبابتی درکتی که وره سرمایی که باغ وره سرمایی که مایی که بگیره بسیار آب که و اف آخفتن و گوتن تشبابتی درکفتی او پیچه مرو بابت گیره دای نکن عیبه که ماتیه بوچی ده بابتی درکفن ترکا ناف برواری همیا
گرت و هایته نبرف زاخو برف دوکو و دچنا برف میسل و دچنا برف هولره و هم یدش دسته ما این ندر و دش بیت شر و پیک دادانت نابینا حشد الشعبي وداعش وجبهة النصر وحزب الله ودبيت قيامتها ميجي سر آخامه شتيكا ام بين با فلان کس حوصای با فلان کس تروریست با فلان کس یهو گوت یا کاوره تو چت بيجي ای به بحث فلان کسی بوان کسی بکی ادریس بخیراتی خال عزیز سرچاواهاتی کش کردستان درک هتم شنی مزانی جیان چنده خوشه سر مکاروان خیراتی سرچاوه ما في او اي بريطانياش سلمان دي كا اوبوزيسيون سركوت ميلتكي هوشيار زور ميلتي هوشيار هم كات دتواني گۆڕانکاری سیاسی لە وڵاتدا بکات وڵات بەرەو پێشەوە بەریت هەنی بە میلەت دەکرێت بە حیزب ناکرێت بەڕاستی من سپێنێکەنەوەی نوێم هینا سەرخەت و هینامە حکومڕانی کە زانیم غەدر لە میلەت دەکات و میلەت دەچەوسێنیتەوە لای دەبم بە میلەت دەکرێت ئەو شتە بە میلەت دەکرێت بە حیزب ناکرێت هیوادارم میلەت هۆشیار بێتەوە لەو بارەیەوە گەلان هەمووی ئەن هۆشیارن میلەت ئەوە حکومڕانی وڵاتەکەی خۆیان چەندەها جارێک گۆڕیوە بەڵام ئەمە 33 ساڵە یەک دموچاوە ئێدە وەڵاوە حیبە وەڵی دەوڵەتی دراوسەکانمان پێمان پێ دەکەن عێراق پێمان پێ دەکەنێت تورکیا پێمان پێ دەکەنێت دەڵێن میلەتێکی خەوتوو بێخیرەتن بۆیە هەمویان پڕیان داوەتە کورد بەڕاستی راسته والله اما همی سر ملت مت مینیتن والبیستی هی واده ام خوب پیگ و آماده کن ام همی پیگ و خلقی خو دیکا خو باب خو خارزایت خو برازایت خو پسمامت خو همیا آگادار کن و بیجینه دوید ام پیگ و بچین سر صندوق دنگدانه و ام دنگ خو ندین پارتی ویکیتی ام بچین سر صندوق دنگدانه ام دنگ خوب دین اپوزیسیون نوینوه وشکر بدوان خویری سرسریا دا ام دنگ خوب دین شاسوار عبدالواحد و دین نوینوه دبیت باشترین کار جیانا مادا کو ام بکن دبیت باشترین کار سرسری من میرکوبان دلالت و خیراتی سرچاوه هاتی سرچاوه میرکوبان دهیجی مگوتا تا میروره مایی که نظام تو داخواست کری بله تو درک هتی نزانم دشوله که بو درنگ به نزانی و تو بگلک خیراتی میرکوان خود حجات قبیل کرد بری هر تشتکی خود دعایتش قبیل کرد و تو سر پسمام خواهتی زور سپاس برای رز و احترام بو هوا و همی هوالا و همی کردستان و همی آبی گهدان آمد کن حقیقتا الويري يعني خط زور زعيب وكذا شيء عبادتي بباربتر مهم بونو يعني مجيل بونو وكذا شيء دعاء ملتي خوب كينو بو ولعنته جي عينا بالظالم وزوردار بكنا بملتي ما داگير كريكو كردستان داگير كري ببنا مالهاني وبشتهنجي تركي إناي شرمزارية كا يعني يا مازنكو ملت ما داگیر کری و به آثار تویت یه دیار بن کو چوا خائنه و چون آوی جا بغداد کو همی بلا بزان کو هیچ مصلحتا کردستان دانه چوه و انما اتفاقل گل اردوغانی آکری کو بس مسئله شنگاری حل کتنو و بغداد طبعا طلب علی کری او واردة أو بارا هرب زفرينتن وإلا هم هيش شكلكي يعني دستخونا كانت دستيتا دا واتفاقنا بينا شكو حتى بيقا بي ديف طلباي بينكو جيش عراقي انكو حجدي بينا باكاكي أفا همي مسو بارزاني يا برهندت گرتن كو بارتي دعايتت كان كو حال شنگاریا خوشکتانی ازدیا او طبعا ريز احترام بو ازد خاني خري هكو محسوب بارزاني او هنده صالة يزديا بينت دي حالي دا هكو روجه كي سرا كمپاوانا دا كاني هوا چدويت چنويتن و تشتن جي هره كي بو فلكي جي اوباكت شنگاري هيچ شكله كي نا مبادرة زفريني الگل شنگاريا و نا سردانا واكريا بس سردانا یا کردی تو نکو کردو اینما جاش فروشت روزاوا کر کو چتی بون چو مالتوا و ملاقی بوا کر کو
دا بس پشتوانی بکن روژه تو سادا کو صباحی هکو هنده جحیل انتفاضه که بکن آنجی رابن سر خودا بچم بگیرن و بو قطن و بو بکجن هیچ فشلکا مازن اینه مثل برزانی چوناوی هیچ اعلاما پارتی اوات راگی هینتن کو ساره چونه برای که اویدی دا يعني المطاري افا سيارة از خوشي موظف مطاري ما مبخوشي حق هاي سيارة بتديف مرة خود تاكسي بتبردر جهي طارق وموظفك وكار دا زر هي افا يعني تشتي ترانا كرن يعني ترانا في ملتي كم على اساس سيارة شونه براك يعني سيارة شونه براك چه ما نفتن مصلحة ملتي سرهمی تشتابت نب سیارای و پیشوازی جی یا ضعیف بویا چونکو او مطالبت مسئول بارزانی کرین گل ماسترن چکو مسئول بارزانی طلب جی کرین مسئول بارزانی دو طلب جی کرین کو مثلا شنگاری جدست پککی بینت داری دیسا حشد و جماعت بینت دیسا وکیسینو که آب کو کچوا بعثی اینانه هوليري عينا في سيناريو يعني بجه بينتن اشياء بجه بينتن وجا كادريت واسع كي بارتي وجا ودي نزا حالي ما خوش بتنو ودي نزا چكادو ابراماني پاره بتم دت بغداد نزا چند مليونا بتم زفرينتن پاره عراقيا وشني دي ميزانيا عراق يا كردستاني دن اما راتب موظفه او هر هیچ شکلی که نکینه دسته محسوب بردانی دا نه دستوی دا جی اوه پیشراز به جهندی پارتی بخومت حاب کن هندی بین لایف اوه کن بگاوه متحمد حتوان نوی چوه بغدا و سیاره هنه برای که سیاره اما هر ایکی زنگین شیرتن اوه از که الموظف المطاری شولد کم پریوات مطاره پریواته هی و مطاره يعني کو پریوات چه يعني یه پیچه که ودرش مطاری کو شخصيات مليونير فنان مطرب أبد زنجين كو تبشي طارب خو بقري حتى تجي شيء بقري مثلا هاي ب$7,000 يا هاي ب$10,000 كو تو بريفات بتشي عينا دبي شكلي صار تبرايكا تاودي تكينا طاردا وصار هردو شبا وجا بارتي ماينا بندي واتشتي تاني دا مثلا مهم جبيد بكان كو داگیر كرنا منطقة مع منطقة يعني يا آزاو حقا خاصة برواري بالاو ونروى عليا ومنطقة مدوسكيا وريكان أفهمي خطرك قلي مازنا ومنطقة بريقارية ونهيليا حقا أفهمي داگیر كري وبلا لو بزانجي همي وبارتيجي لو زانتن بچونا ويا بغداد كو حجدي بينتن وجيش عراقي بينتن كو براهلتا فكاكي هم وصف صناهي أفنا تشبتنو في شكلي هي شكلة كي نايتا قبيل كرينج برچنكو مسو برداني لاو زانتن اوي هي شكلة كي ايك بندك جبندت قانون وياسا ودستور عراقي بجهنينايا نسبة خاصة ماليا ونفطيا وهر تشتكي بتن هي شكلة كي وارده كردستان في هیچ شکلی که گل عراقی متجاوب منه بوده هنده ساله پشتی صدام شو حتی بگاوه اجبر هنده اواجه هیچ شکلی که مجرد يعني مجاملة سياسية بسيط بوهاتا كرن كول قال بشتي إطار تنسيقي كو أوجي أقولتي أم هيج يعني أويديا ياسا إيراني نادر كبين كو أمجي هر وقتا کی چتی تو ابوینا هر امجی عینا بقابل قال هوا ترینو کو امجی جارا کدی دست خوب کنه تک دا و دیسا وکی کهانه لیک وکینه و وکی 2003 اما مسعود بارزانی بهار بیا هیچ شکلی کی نجاحت نینا و فشله و بلا لو کادر پارتی بزانن هیچ شکلی کی نشی به ملتیا مجال دعا جد کرین هر الفيديو دينا خاري هر الكعبة مشرف جي وهر جهة پیغمبر ما عليه الصلاة والسلام بيروز والعرفة
والمزدلفة والميناء وهر عردكي وحتى رجم الشيطان يجي ما رجمه الهوا كيرين كو رب العالمين هواش ما فاكتن كو في خيانة السيوسي صالي هيش شكلكي هوا نشياينا ملتي آبا كانوا كو هوا مكينة في دوخا هدا وفي بالا هندا كو كردشني بجربن شر تركاب كان ترك بفي قوة خوبة كو إكش اندامت انكو يا حلفة الناتو دا هيش شكلكي هندش دولة ناطرست هنش يوناني ناطرست هنش اتحاد اوروبي ناطرست هندش كردا ترست وحتى بيتن دبابة خو وطيارة خو هليكوبتر خو بهر تشتكي بيتن وهر الرجف نجي هيش شكلكي افا جيش او داخل بوي هيش شكلكي خفر بو خفري هيش اك نشد خافل بتنكو دقيقة بتنجي بنفتن درستي جبر دستي وا يبدلي وا بكو چونكو ترسن غرزي كرداكو او الواسيار بوينا بشصت صالت وايد حكمي وا والقل بشتي اتاتوركي حكم كري حتى في قبل هيش شكلكي او نشيناكو كردا طب سر كان عم دست يعني كان بن دست خوفه هيش شكلكي كرد ازانا والنشن ما داگیر کن داگیر کناجی مؤقتة هیچ شکلکی کرد قبیلنا کن اوجی یعنی یپنیت کتم کب مثلا پککی اوه هیچ نایتا اما براکوژی هم قبیلنا کن براکوژی بتکرن نلقل پککی و نلقل چه حزب دی اكو چونكو القل ابركوجي هن القل بكاكي ناجح بو معناه او دي عينا كاتشوا مقرت يت معارضة عراقي الهوليري روجا بعسينين همي دستا سير دستا سار كرن وهمي تسليم بعسيا كرن 405 شخصية ومعارض عينا او دي همي حزبت معارض جي انكو هر حزبت كردستاني هميا دي عينا ها في شكل ما قريت واجرن هكو تسليم جينا كان اما هي شكلكي حزب نامين بس دي حزب وامينتنو بس دي مقر بارتي منتنو او جي دي علم تركي الراكن جبار چونكو جاسد تركي بله دست خوش حاجی کووان دلال سپاسیاتت که هم او تو گلک خیراتی تجور آمدی ساوکی جارا رون کره و حاجی دلال او حوالا که بجیتن که کیوی تا چرا ده توی دلنیای کده هل بجارتن اینه کرن باورش خوده که یا دلنیابونه پارتی اول مکری خب هل بجارتن آجی که او جارا پنجه او 4 جارا بری وگاوه وانا هل بجارتن یه روژا هل بجارتنا یا دست نشان کری و دروی الخرکی کرین و آخفتنا و دروا درکتی و خدانت آخفتنا خو نبوینه بله و جاره وقتی چد به نشیروان بارزانی روژا هل بجارتنا دست نشان کری سفیرا امریکا بغدا داخویانه یک دال سروی گوتنه گوتی چینا بید و جاره هل بجارتن تریما کردستان بین پاش اخستن یعنی واتی آوه شولامت تک ندن هکرنه ام ده هوا تک دین و اول اشکر ترکاها خود وکیله هل بجارتن بین تک دان اگر امریکا جی تدخل نکرد هاده جندرم ترکا اینه تولیره دان خوده بجاب نبو هر بو منامینت هر بو منینه خود وکیله هر دولا ام ده شرم ظالمیم خود دست مالا بارزانی دا ام فقیرین بلنگازین من معاش نینه من چط پیداویستی جیانه نینه خود کفت دست ترکاشی دا ترک دشمن ملت کرده خود وکیله ده من رزیل و رسوا کرد خود وکیله ده من داگیر کرد آوا خیر و خیرات آوا ثروت و سامانا خود وکیله هم میاده بخوبه خود وکیله هاده خوکت سلطان یه امپراتوریت عثمانی دیسا و افجی همی سیچو سبب چنه سیچو سبب اف هر دو بنمال چقلن اف هر دو بنمال خائنن و عینی صحبه جی تماشا که حوالا که بجیتن شرم کرد خوب و مسعود بارزانی بدن کشتن نه شرم تنه بو مسعود بارزانی خوب ده نکشتن اما شرمتو بو مسعود بارزانی خوب ده کشتن شرمتو بو اوجلانی خوب ده کشتن شرمتو بو جلالی خوب ده کشتن و اوه هما شرمه تو بو وان احزاب دزو تاجرت مخدراتی خوب ده کشتن عیبک آمازنه شرمتو تو بو وان تاجرا بو وان زنگینا بو وان دروینا خوب ده کشتن همی احزاب شورشگر
خاینن همی احزاب شورشگرش بو کردستان کار نکن همی احزاب شورشگر دجی ملت کردن اوه ناو شورش متخابینن درول متکن ناو کرداتی و ناو بارزانی و اوجلانی و جلالی و ربازان زانم چتشت و فلسفان زانم چتشتی اوه همی خاینن خود وکیل اکجوا بو کرداتی کار نکرد همی تاجر مخدراتینه همی تاجر سلاحینه همی تاجر نفتینه همی تاجر دلارینه و چاوه والملت دینینه ملت رزیل و رسوات بیتن ناچه بیت ام خود سر با هیچ کسی که خوب دی نکشتن بگاوه شورش پارتیزانی نماینه بگاوه شورش میرانی نماید تونگیرا چونکه اف تکنولوژی و سایا پیشکفتن میرانی نه الهی دنیای دزانی نینه وگاوه تو بشی اما سروک خباتگر سروک شورشگر عیبت تو گوی خوب ده با مروفا عیبت تو ایک بحث او جلانی بوتب که تو او فلسفه او جلانی او ریبر آپو نظانم چطشت آنجی ریبو ریکو ریبازن مالا بارزان عیبت تو باورشیب که اوید هد دجمنت تنه اوید هد خاپینن اوید یوت کن تو چی خوب ده کشتن او جیده هر رون حاشای خبری او السر سوسیال مدیا ناچه بی تو خوب بوانا پلاویجی اوه همی دروات کن اوه همی بریت دنه کار و خبات و خزمت و ریات بلند کن سرچه تو بجی مالا بارزان آن بجی ریبر آپو بوچی نبجی کردستان تاکه عقل خوب ده کاری حزب شورشگر که ملت کرد نهاتن با 5 سال بوری دا نه حزب شورشگر نه حزب اسلامی اثر ود بجمه هوا لو ماشی حواله که یه بجیتم کو هل بجارتن اینه کرن آنه مگوته تا خوده وکیله که هجا مالا بارزان هند رویل مکرین ازانیان نه کو مروفی و جا باوری پندنی نه بجیت والله ده هل بجارتن اینه کرن سر دفناوانا بله اگر تو بجی تماشا که کارزان بجی پاکیش حزب کارزان هر دنگی خوب دوی حزبه اوا شر براکوشی نکری هر دنگی خوب دوی حزبه اوا خویلا کرداب دستی ونه هر دنگی خوب دوی حزبه یا اپوزیسیون اوا نفتا کردستان ندزی ما نینن نیتین بله ام جارکادی دیوان شورشگر و سروک و ریبر و نظام چتشت و فلان و بوانا ناچه بیت ام خوابینین نزانی چینا بیت ام خوب خوابینین عیبه به تکنولوژی و زانسته و اینترنت و معلوماتا و جیانه ام بچین دیف او جلانی بکوین آن مسعودی بکوین آن جلالیت بکوین شرمک آمازنه بگاوه پککه حسکت والله حسکتن پککه بس حسکت سرکرداتیا پککه یا سیاسی ناف باشه را دا و یاش در و جیالشگیری بس حسکتن ما هیوک بس کل باکور کردستانه ما فی خوار گیرن اگر نبنه دولت جی دش ترکا جدا بن کنفدرالیه که آن فدرالیت که ورگیرن بس چپلا لیدانه بیت ونگه که پشقینن بس چپلا لیدانه سر جادا بس چپلا لیدانه ده هیواوره سر جادا روی نخواره راوسته حکمت دش کار کوید بلدیه شول ناکد هیچ کارک نایتا گیرن دولت ساخت بیتن دش آخاتا در کویتن دیتا کشید دیتا قطید دی سری تشکینید دیتا عباده کد بس دی چند دولت دنیای هوارتین اف تکنولوژیا اف تلفونه های دنکا تلفونه میادی تلفونه تو دی چی تو دی هزارها ویدیو فرقی بوا منظمات انسانی و دی بو دنیای وان سفارت افریقی دی هوارتین رزانیانه او ناف باجری و امجیل اوروپا سر سفارت توانا ساعته که جینا راوسین چو او بحیوا من سر جادا کرد باکر امجی هوسا کرد یه هر 4 پارچا لجدر وی ولاتی امدشینه بر سفارت ترکا و بر یا امریکا و بریتانیا ممافه باکور کردستان بید اوه بیکو تو بشی کچو کرد من ناوی گریلا و ناوی چیا و شورش و شهید که و اخسیر که دست ترکا دا عیبه راستی شرمه یعنی تو بره خوب ده گلک گوتنت فلسفیه تین بیشن عیبه بوته تا خان یک اتوالاته کی دا نبید تو خوبوی والاتی ده کشتن بگاوی نیمه که خلکی کردستانت بخانی نما ما همی کره دارن از کره دار بم عیب نین است چم خوب دمه کشتن بو مالا بارزان آن از منان نبید باکور کردستان از کچا خوف رکم آن کور خوف رکم ناوی کرداتی و بکم گریلا عیب افصابده شرمه کرد حس کن چپل لیدانه ده مافت خوار گیرن چپل لیدانه بس تو دیکن
نه ولا ناکن بو چی چونکیش بو ترکا خرابه ده باشه امید بجیم پارتی دزه با بو پارتی خائینه پیچه مروون چنینن که پگه که البر سینگه ترکا که اوجه افشلاتی و کلانیه دین گریلا 4 جندرمه کشتن کرور جندرمه چه تا کشت مامو هر دیاربکر جندرما کشه برو هر انقره استانبول جندرما کشه ماده ایل خاکر کی او خنیره و گادری جندرما کشی ماده ایل کرجاری و جای گاره و متینا جندرما کشی عیب شرم والله عیبه والله شرمه پککه سرکرداتیا پککه وی کاری ناکرد اگر کرد بن بله نکردن اوی پککه پریوت بن نکردن او گریلاین ین سریچیا همی خوشکو برایت منه همی شرف و نامیسا منه بله اوی پککه پریوت بن وان گریلا پریوت بن نکردن برا اگر کرد بن هی وک بس مافی ملت کرد بتاور گردن بلام سر وی بابتی بچینه امنه چینه سر هل بجارتن تحریما کردستانه بو چی اف خیانت المته تکرن سبب براین عزیز براین برس دویتن ام باش بزانین که به نمالا بارزانی و طالبانی وان 33 سالت بوری دا ابتن نیزره رو زیان المتین خوب ایک پارتی جی بید ایک یه مستفید جی بید بلا ملی خوب دتا ملی خلقه که ظلم لیکری و دنگ خونه دتا پارتی خوده وکیله والله اسین دخوم کی بیت سر حکمی معاش تنا برین کی بیت سر حکمی تنا اعدام کرد تنا کشی تشولت در نای خیتن بله کی بیت سر حکمی والله و بالله و طالله ده جب مالا بارزانی و طالبانی بوده باشتر بیتن اره خودش تو اوی مستفید جی تو ده مستفید تر بی بو چی؟ چونکه اگر تو بگاوه معاش تا میلیونک و 200,000 بن باش باور بکرده معاش تا بیتا میلیونک و 600-700,000 بلکه بیتا 2 میلیون جی تزانیان نه بجا برایم برز بلا امجی هم وکی عقل کار بینین او 33 ساله و بکرمانه هاتن اوید بابا اوید مستفید جی هم وره اوید جاره شانسا کی بده در و جیرانت خو شانسا کی بدوا اوید ظلم لیکری معاشت هر یه هی بردوامه ولی وره هل بجارت نکیده توشی دنگ خونه ده پارتی وره توشی دل خلکیش هل بجارتنا نسار که کو خلق نشته هل بجارتنا و دیسا پارتی و مالا بارزان یکیتی و مالا طالبان دنگت کم پترترین کرسی کابینن چونکه تو زانی الویدر که گلک جارا اف آخفنه تیتا کرن و تیتا گوتن گلک جا بوم خوشی تیتا کرن دوکی پسیار دبیجن خاله کی وی بوچی تو دبیجید ویت خلق چی تا سر هل بجارتنا رجای که زیده ساکه اف رجای زیده وکی اگر امکنه سر زانستا ماتماتیکی از بوها پیشکی شلو وکم یعنی وکی علم الریاضیات برای خوب ده ام هکه حساب کن من اف آخفنه سر تلویزیون ان ارتیجی برای هفتی بوری دا گود از بوها وی آخفنه دوباره کم اوید گوله نبوی دا بزانن تاکه وی گاوه بزیدهی و گلک بزیدهی و وی گاوه پارتی 400,000 دنگی تای دنگ در 400,000 صلاف 400,000 دنگ درا اگر تو 5 استاده چیه سر صندوقا دنگ دانه پارتی پریکاوان دنگ درا و 400,000 و 5 استاده خلکی کردستان بشیت سر صندوق دنگ دانه پریکاوان دنگ درا پریجه 5 استاده پارتی 60 کرسی کابینی گلکن بله اگر تو پریجه 60 استاده بشیه دنگ دانه اف کرسی که ته دبنه 20 بله اگر تو پریکا 7 استاده بشیه دنگ دانه اف کرسی که ته دبنه 15 نه زیده تر لو ما هندی دنگ زیده تر چنه سر صندوق دنگ دانه خلق پتر چید پارتی دی کمتر دنگ آینیتن اوه حسابا یا ریاضیات یا ماتماتیک سر خدا پیله اوه گوتنامن سر خدا پیله هر تعدایی خوشکا خو دیکا خو باب خو مروفت خو ببه سر صندوق دنگ دانه و بلا دنگی خوب دن بابه من تزانی لو ما جی دویتن ام پیک و هاری کار بین بو وی کاری ام پیک و دوید وی شوله بکن دا کو ام بشین وی دا صلات پریکا هل بجارتناش ناف بین بلا کس نبیجیتن اوا سیلحی هی اوا چکی هی اوا پاره تین دا صلات برنادن اوا حوصا نه وصانینه
امریکا یا الفیدر که عسکر امریکا 3500 عسکر امریکا یه مطار یه هولیر و یه قاعده حریره هر گاوکا اوانا دنگ نه اینان دنگی خوب بدین که دنگی خوب ده شاسوار عبدالواحدی دنگی خوب ده نوی نوی دنگی خوب ده اینکه دنگی خوب ده وی یه براکوشی نکری یه خوینا کرداب دستی و نه یه نفت و ثروت و سامان کردستان ندزی اما حضرت خوب که ندزی هر دنگی خوب ده بجا وقتی تو بری خوب ده هندکا او آخفتنت کنه او آخفتنت پاراستن و آسایش نت نف بدا براین رزدار تلاخور شاشبدن عزیزت من بگ و تلاخور شاشبدن براین برز بگ و تلاخور شاشبدن بگ و تلاخور شاشبدن داکو اکتیو جورامه قوت کبید اگه گلک آخفتن یتین نویسان از نبینم گلک کومنتا نبینم او همیشش لوازبونا جورامه چونکه این تلاخور شاشه نادن او درست تعتک بوری هشتا هوا نکری نه 100,000 برای خوب دنه یعنی از حزناکم از کومنتا بگیرم از بجم دا پتر صبر هوا بیت این چاطل گلی کدو بکن این نویسان اب کن این پسیار اب نویسن بله از دم بو هوت آغفم هین یکسر لایکا خودیر تخن و اوشیک پراستیجی نتنسته حتی مهمی آدایه بجا دویتن ام پیک و برا وقتی ام باغوین این تلاخور شاشه بدن دا اکتیو جورامه قوت کبید و هگر ایکی گله کبید بلاگوی گله فره کد داکو اکتیو جوره پتر گله قوت کبیدن چاوه ها ما چید کم بلام چین هدف که نظیر دوسکی کرم که بابه من فرمو نظیر دنگیم بیتا مایکا خوبه که خال نظیر دنگیم بیتا نظیر دلال مایکا خوبه که و ده احتمال نظیر بر تویکت مرات خوچو بید که همچین هدف که پاشا بخور مصاد دیاره نه دیاره نظیر نوستی پاشا هات دنگی من تیتا تا پاشا دکاتو مایکا خوبه که پاشا و تو جی نوستی بخیر آتی بسیار اتحاد نکردن نبود من بسان اوجی دوی خود که ورید کت حجی حجی یعنی تو اگر برای خوب ده افهل بجارتن دوی گاوه بجاره یعنی پراستیجیک وکی ترسا که دل پارتی و مالا بارزان دا یعنی مروف خواه اگر حضرت خود کت ده بیجید ده زانید که بجاره امریکا و بریتانیا يعني تشتكي نيتك هيك وفابقورن يعني جبليكو أبا سيوسي صالة سر حكمي وأبا دزي وقندلي ونظام بشوا ولشكري هاي باريتين خلقك هاي بيجيت ناي نقول بس ياش من فاوكي بو من قناعة شد بيت أبيت هني هما أمريكا وبريطانيا جي يجوان تيربوين يعني حس كان فابقورن تو تشد بيجي ما تجي قال منا بأخفتنا بله طبعا يعني قضیه انتخابات يعني حتى قبل با مسوقرنين نكون بينكن هكو بينكن جي اكيد او ده يعني فشلين تشك تدانينا كود فشلين و همي حزب العراقي جي تظانن كود فشلين چونكو چه قيمة نمايا نا داخلية كردستاني و نا عراقية يعني نمايا هر بغداد نمايا بر چونكو او مرجد يعني مجلس الحكومة كنت توقيع كريمة سوبرزان جلوة حزبا وليك بكرين هر منصب وهر جهو هر تش همي كو على اساس ام هبغالتي كنا ام دي عراق هوا كانوا في شكلي اي شكلكي او بند جهنينا بجانب قبل مثلا بارتي قال بخود كان دعايات كو على اساس او دی چمپارا بو مینو او دی معاشفه کنو او دی بنو بس اکی همین چون فایده نگیره او دی چتن دی معاشن دی تشتین دی يعني دائما هوصا محاولة جتن بس هم متزان كاش برچه چوه بغدا تشكي دنيا بس بار مصلحة اخوه الشخصي بار هور سمع اخو بقرا بري بس جبر يعني اغراض كل شخصي وبو بنمال اخو وبو حزب اخو هي شكلكي
بو هندنا شو أما كنت انتخابات بين كيري حقيقة فشل دي بينتن صدي وأمريكا جي هر يعني البديلة كي ما قيل جارتن بو كردستان هكو هابتن هكو نابش جي يعني كو على أساس بيجن هكو نينن وكيا دي حكم المكاتن وبسبب بارتي في دعايات كان هيش شكلة كي ملاتي جا كنت الشارع بقاري الشردو كي تشلها ولا تشل سليماني هيش شكلة كي جلفانين انكو أفا دي ناجح بنت انتخابات هذا هكو بينا كرين هكو نينا كرين شي چونكو دي العراق أكيد دي تشتت جديد هبن دي تغيرات هبن دي برنامج كيني العراق هبت شي انقلاب بت شي حزب عراقي يعني دو دي ساحة حدود خوبي نبا كوجبر تركيا جي چونكو هذا خرقة قانونية حقا كو تركي ناي چونكو مسو برزاني حقا سر زمتا خويتينن چونكو صباحي مسو برزاني قال تركي جي أبي أمانة الجلواب على أساس جهنينتن دي أوجي تيشتن دي سريجي تيشتن كو نشرتا مالاي طارد تركا بينا قصد كرن هكو وعد خوب جنينا چونكو أبا چند جندرمي تركا دنا كشتن همي أبا سر مسعودي يعني حسابا هر باراجي وهر جي زمات كو أبي ريكا دايكو بين أبا خطرك قالك موزنا بسيارش ما تكرن كو نيجيفاش برشات يا نمسا طبعا جبر تجارات أخويا هاتي وهات وجي جبر كو قنصلة كيل هولي رباكتي نمساوي طبعا حتى بقى نمسا موافقنا كيريا شالنبرغ وزير خارجية استقبالاوي كيري هيج رئيس حكومة استقبالاوي نكر بشكلكي كارلي اما شالنبرغ كو استقبالاوي كيري كوكي مبعوثك عراقلاتي طبعا اول تشتي نمسا جي طلب كيري كو استقرار كردستان بلاء كردستان استقراره ويا خوشو ودبيو وقطره وصا يعني شاداي وام جيبا لاجي هيك لاجي كردستاني يبش راس مكري لاجينا بالنمس اجابه كل معايا هين ظانن طبعا هبتين خمنين ندري الا ان طنقافنا بن كل لاجي كردا حقيقه قال المقاصرن قال ماكو هيك شكلك الرجا كيجي مرحبا يجي نورن قال ما كان جبر ترصد بارتي دا يعني هنا جبر ورا دي نورن صلاف كان مجي بار كم تبينن كيلومتر خدنا باش كنا طبعا هيش شكلك كرت الجوي ناور كرتن بلا بيش راز بتن وزبراندنا كرداجي مسوقرة جبرتشنكو مسعود نجيفان برزاني علاقات عند محاولة كيركو صفقة تجاري يعني تشيكان كو چونكو باريوايل بيري نهات يكو مصلحة كردا ونهات يا مصلحة عراقي جي بس فاتشتا كو بروتيني يعني على اساس سارهاتنا براهيكي وشارم بيركي ودكتور الكسندر يجي يعني بيشوازياوي كيريا قالك تشتكي عادية وقالك تشتكي يعني يس ايديا بس كاو تشتي مضموني نيجيفان بارزاني كو دويتن ببتن شي نبوه چونكو بيتن يعني بو نفس ديار كاتن كو امانت يا هاي الهوليري حتى قنصلي كاتن مجرد مكتبك يا متحدة يا ألمانيا هربيلكو هيش شكلكي هر ورقجي چنا أردني يعني هيش شكلكي موافقة نبوه كو قنصلك عن سفارتك الهوليري فكان وجبر تجارة خوش بر باروائل بيريب مليار باروائل النمسا جبر هنده هاتكو تجارة تطن النمسا جا مستفيدة شوا حقا استقبالات كان والزنجين يكون ملياردير يجيبتن أكيد دي بشوازيا يوصايتا كيرن كل مطاري سهرب چنا برايكي كو مطاري بريفات همي باردانا يعني مليون باري داي حتى اف تشتبوات يكيرن يعني بلا كيف ونايتن بارتي وابد بارتي دا بالنمسا جي بلا الله قل ما بتن هينزان كاچن باري داي وهينزان جي هيش شكلكي ناجح نبويا ودي كرد بس سري فقيرة كرد راشكست كل جوينا ورجرن وهيش شكلكي بجامع بلا بخو محاولة كان إقامة بشكلكي محامية بجرن وسر شركة سر تشتكي وإلا أفي الريك جي الكردا قلت كل جوينا ورجرن ويزبر النجي
طبعا أبا أزهاتي مشي أبا تقريبا 20 تشتك كرد ما زفراندي يعني بشتيني شيرفانيجي يعني ساكي هيش شكلكي خير سري مالا بارزانينا نال بغدا ونال فيري يعني اكو خير سري مسو بارزاني بايا اف شنغارية تاني افهم فاق يعني هند خولي سرا بحالي نفسيا ومعنويا ومالخو بحالخو وبجسدخو اف قربانية ديتو اف جنوسايد اف سري واينا داعش نكو دي مسو بارزاني تروجا كبچم آفاكي المالا دو فقيرة ازديفاخهم وبينوا بينم وبوخاني آفاكي شنغاري باري PKK بيتويري وباري حج بيتويري هيش شكلكي مبادرة نكري الجل شنغاريا ريزان كوري عتو شنغاري برازاي سامي شنغاري كومار صبك مزن هبو جاوجي جمدان بو شنين تلفان بارزاني باروجا محاولة كيركو على اساس دورين مكتباخو يعني هيش شكلكي قدر قيمتها يعني شنغاريا دف مسعود بارزاني نينا وقدر هوا نينا نا امانتها ونا اخلاصها وكي دو كياس بدي حتى باري دولو دستا بوات قطن هيش شكلكي توارا وناين بس وروتينا بس و كادر تو منافق تو سبيد حتى باري تيك توك داو وفيسبوك داو وما سو بارزان دي كتا جنت كردستان هاكو كيربا جنت اما بلا باري ها بشنم سابين تدري وسويسرا باتن وش امريكا جي اما بلا توزيع كتن وهما بلا دست خوش دهوكي بكيشن اما اول جار مالا بارزان هما دي حالي همي عالم خوش بتنو ودي تجارة ذا بتنو نهين تنو عالم تجارة تبكت نهين هوا عرض عالم الجستان هين نهين عالم زراعة تبكت هوا تركي جينا هيش شكلها كي اكنشت خوب چتا نفجمو بستان خوشي يعني دي سببي كتا PKK دي يا مثلا شنغاريا كتا PKK إبابو PKK ماني أبا تو يخداني زعيمك عراقي بريد خداني رئيس كردستاني اما باتبوشي حديد افش مرجعهم قدر هاي باتبوشي اما تأثر حديد نادجرد وتتقول تركي هيش شكلكي اك برتيف كيش نهافة التركي بلا تهوسا عقد الجد تركي كري دبايا دمازان با تظلامي ميرب صوت ميراي اما تشي تركا بيني شني كردا وبراكوجي الكل عرض ما دابكه هیچ شکل کی مسو بردانش تنهایی تقبل کردن. دسری تجی تشد وکی تقوتی مثلا رفرندومه اكو تقوتی ريفرندومه حاشا هوا هكو او ريفرندوما تكري هكو تسري خدانا بسر دا امهمي يعني فاتحه كلتا خوينكو فعلا تاخذنا خو جهنا كو استقلال كردستان استقلال نبو و أبا مستر خدا نسرو أبا مستقلال دا أنجي دي دماجك السر خدا وكي هدلري دي أما حكوشم عند خبر زكم بس هيش نأميرن جبانن هيش شكلها كيبكي كردستان ناين وهندي كادرة بارتي بين ما تحاب كان كو نجاحت عيناي هيش نجاحتك نينا چونكو فتن مال بغداد بزفرينن شني دي بندت اتفاقي كان يت صدو تشليجي ويت هر قضية كي چه مثلا شنغاري چه مثلا كركي ومثلا نفتو مثلا همي تشتي فوا حتى بقى دزيات كان شي بجا يمحاولات كان واروجا كو شركة تركا على اساس بينا وعردي تركستينن كو بيك و مالا اردوغاني ومالا بارزان هر دو بخو غازت دزن في مسألة استغلال كان كو جندرمي تركات عرض مدى يعني هيش شكلكي بس تجارته وبس بارا خارنا وبس خولي سريع هر بارتيا كي يعني الجل بارتي بتن وبيج بسلمان اجي من فيديو اجا تشكري الحضرات پیغمبر ما عليه السلام كو هيش شكلكي او ناوي غيرة كرديني الدفع والنا بسلمانه هيش شكلكي بارتياتي في قابل جريمة كمازنا كو انسان بارتي بتن هكو شراستا بارتي بتن دي يعني بارتيا كي مخلص بتن دي برا تاخش بارتياتي كتن وبيشتن هيش شكلكي از قلبي حزبنا بمو والقلب بنا مالنا بمو از كردمو القل عردي خو القل ولاتي خو القل فقير وجاري ملتي خو بلا الله بزانن بس دهول بقطن قوال اساس بارتي مسو بارزاني شو بغداد كتا جنة فردوس كردستاني بالعكس
تخولی بسر کردستانی کتن چکو هیچ شکلی که بندک مسو برزانی او توقعات کرین و او قرآن سیند خاری البغدا هیچ شکلی که تشتقل جل عربا نلقى الشيعة ونلقى السنية ونلقى الصابئة ونلقى البشركي جنينا نلقى التركمان راجي خود تركمانة عراقي جي هیچ شکلی که بندک جهنا إنايا غيري أردوغان يه پشتبانيوات كد كو حقي وابدن حقي واكو هيش شكلكي إك بند بجهنا إنا مسو برزانية غيري خيانتي مجاب بجمع كردد نمساجي بلا خو حاضر كانوا وخانيت خو تسليم كانوا تشتت خو بخو فروشن بري هوا بكنا درافت الجونة چونكو مسو نيجيفان برزاني أفا بو هواكر حقيقة وأبا يعني فايدة ملتي ما أبا يعني ها فايدة أيوة زور سبحان دست تا خوش بن حجی جوابتا موچید کم ویجا کرام خیر بیت روش خیر بیت راستیجیک دویتن ام بجا هزرو بیرت خو دینکار و ام بزانین کام برجواندی آمد کیره دایه و دویتن ام بری خوب دینه جیانا بنمالا بارزانی و طلبانی و ام بری خوب دینه جیانا خو باب خو خوشک و برایت خو برای خوب دانه سیارت اولی سیارت بن و برای خوب دانه سیارت تو پسمامت تو برایت تو مالاته برای خوب ده وجلو برگت اوت یا نه برای خوب دیت خو برای خوب ده او خارنو و خانت اوت خون و برای خوب ده او خارنو و خانت تو خوشک و برایت خود خون ما نه عیبه ما نه شرمه ما نه کیماتیه و ام حتی کنگی مینینه پنده و اف دزو چقل و خائنه السرسری مبن روشات خیراتی روشات سرچاوه هاتی سلام دنباش مستقیم دنباش یلی خیراتی سرچاوه اگر والله تا جاراتیشو گوتی اوه اده چه مهمات من تو ندیدی اوه تو چوی تو نهاتی اوه دف من زور جا شبکه خراب بیدن شبکه لف من زور نجار باشنی نه اللي قبل بشكل نه باشه هر حاصل بوده و همین حوالا و همین بینره و بهداره نکن مصفا سرچاوه گلک خیراتی میرکوانی از حجا از داخلش میرکوانی داخلش خودش هم میرکوانی بتبرعين وخير بنفيسيدن وجيبي الفيردوس ان شاء الله ما همي ما مستا بله ما مستا كبير عزيزي بلا تسيبت يم شبالكو تلاخور شاشه بدم دمك نزيك داب كان 100,000 ادي بو 2 دقيقه كومنتا گيرم دا كوهين تلاخور شاشه بدن و اوی اس فولو جی نکربم من فولو کت و ام ده دمکی کرد گهداریا که روشات که این اد دستوار هر و پسیاراجه کم لسر وی لشکر کشیا ترکی و هاتنا لشکر ترکی بو ناف برواریا و بو ناف نهیلیا و بو دور آمدیه و یعنی اوه چرا گهینید که روشات نظراته و یادویشی سردانا مسعود بارزانی بو بغداد تو چه وقت هلسنگینی یعنی مسعود بارزانی چویه بغداد چه مسعود بارزانی چه کار بغداد هیا باشه ما مسعود بارزانی ند گفت ام ده اروپا و دو جیرانت باش بین اروکه مسعود بارزانی چوی تنازل بو با جیرانات کرد بزدا پارا بو فرکت آندا هجمارا من نئت هلو شاندن پراسیشی يعني تشتكي زوري سيرة مرف نزاني چوا الگلوان باغوی چوا گلوادان ساندن بکت آن چه پناسب ده توانا پراستی جی کرم که دست خوش ما تنگه مدرسه رو به ما مستا بله هیا دست خوش ما مستا سپاس درباره لشکر کشی ترکیه طبعا هم پرزدوستوت که این هم شرمزار که ما مستا قناعت من به خواندن من با وی بابت ما مستا اكيد قدريا بارتي صحية بارتي رخوشكلا وی بابتی چکو بسیار وری اوه باشه بسیار مثلا بيجين فرضا گریمانه كداني فور اكزامبل يعني بكون منع بيجين بارتا كار كردستان و تپکه که ام بيجين گریمان بارتا كمافيا يعني دشمن ملت کرده دو سلطان گریمانه که بسیاره بمنو بهر کسکی سیاسی آن چالکوانه که آنها خم فوری کجالاتی بیرون. اند بچین بابو حال مثلا پارتا کریکان کردستان پگه که پارتا که مافیایه باشه.
خيره معسكر تركي الباشي كي خيره ميتا تركي جريباسي ما فكك الجريباسي هي وتلبري فكك نبهانه بهاتنا تركيا ما مصلا كتب چكي وردي ام بجيم جزئي بچنا بابتي دا هیچ علاقات پککی بهاتنا ترکیه بینه راست افشار ام وی شرج پروتستوت کن شرمزار کن ام قبل ال هرم باشور هاي مامستان باشور کردستان ام بجیم با کل علاقه کتب پیش وازی بجی بده افشار نبیت راستی جی برش وازی که بیتن هر دست پیش خریه که باش بیت بده افشار نبیتن جد چه پککی استعاده بکد بجین دست پیش خریه کن بابت داشتیه برکت سلمی و دیپلماسی سیاست اکوجان یان ترکیه ما مستا ولی نظرم دام مستا کیوی هیچ بهانه کنی پک ترکیه خوب بهانه کشش کرد که آن ما پکه بجین یا ما ترسی داره بو مثلا مصالح مرسل سنوری اصل و اساس بابت نینه دوباره جدی بجم بسیار من بو کسا اول بومنو بهر کسا کی عمد بجین عمد بجین ما مستقيم عمد بجين بابو بكاكا بارتك مافياي تنطراو دكتاتور باش خير مع عسكري تركيا بركل باشيكي خير ميتا تركي بنجهيوي الجريباسي ما بكاكا الجريباسي هي ودهان جهدي يعني زاخو يعني قالك مينا كدي ما يتي ما مستا وتعبير ديال بكاكا بكاكا هيش نبهانا بولاشكر كيشو تركيا بلكو افا اتفاقا كان في دولتيه ما مستا قناعة من بابتنا خرك أسبوع متى فيسبوك من ما مصدر كذا كفيدي بابتي بيرجي بو بيش كيش كم اتفاقا بدولتنا بين بريطانيا وتركيا هكذا كده ما مصدر كدولة عثماني قناعة أبا بوشنا من خادنا من في بابت يعني أبا بابتا سبورتيجي ماستر طن يوم ما مصدر أبا خادنا من بابتي اتفاق بريطانيا وبيجين يا تركيا أباك وجارك هذه دوباره دولة عثمانية صح كتبه بلام شوازك مودرن ما مصطلح مودرن شوازك مودرن طبعا بنما خالتي هم الدف من موجودا أبتكو بخاندن مكري و كسك سياسي ما ظن باتفاق بدأ أشكر كرن السنة 2013 تقريبا ما مصطلح اتفاق سال 2000 نهاية كرن شو كتبيني بنو من كمالجاني في دولتي وهم طيبات عراق جلا كابيدان كبرنبر فيلش كركيشية كتب بشكل هيك يعني حتى كموقف عراقي موقف برلماني عراقي موقف سرق وزير عراقي مو مصطفى يعني حتى إيران دور برجي بيدان بو بيدان كاكروش هاد برجي اتفاق كان في دولتي ما مصطفى يعني قوة حكمة عراق مصدرة بابتك بيجي بترابوستان قناعة بشوف منها دبيدا زي خرج جبرم بس الصوفي خاندني تماما بفيتو نبيتو بكاكي بفيتو نبيتو نظام فلان كاسي بفيتو نبيت يعني دي ترك هي المامستا هاتنا تركيا نمسلك بجين بهي عن جي بجين كلمة بورتي لا يعني فلان كاسي لا عباش هني أنا ما زنترا بروستيجي عباش يبوهن دي مامستا أمريكا فيتو أوروبا فيت تركيا ببيت بديل غازا روسي جهيجري غازا روسي غازا روسي غازا سروشتيان بين غاز LPG liquid petroleum gas أبا LPG بين غازا سروشتيا أبا بأوروبا ده بينكرن تقريبا 8 صادش روسي اشتغل أوروبا تركيا ببيت بديل غازا روسي وغازا سروشتي قالك باي زايدا أكتو اتفاقا هشت بله ما مستان ما تركا غاسه دنگه مدرسته بله غازة كاي جورج زورا هاي عندك حقل الزبلاحة نفط غازة سروشتي بين LPG liquid petroleum gas التركي يعني تايبات بين جيوبوليتيكا عند نافشا ما كردادا طبعا قلق مازنة ما مستان وهكذا تصاكي يجيبون منا بري بارجي نزيكي 25 بيريد غازي غازة سروشتي يعني يوديكري يدري قصتين بس طبعا شو هذا كي قال لك بيدنك انت ناش كراكريا شو وقت وين هاتي اش كراكتن حتى زمينه سازي بو في بوبالي تشيكتن ما بس امريكا عفوا ما بس بريطانيا طيبت امريكا طيبت وكاتي اوروبي افياكو بديل غاز تركي بديل غاز روسي ب 200 ونقطه دي هر جرن كو امريكا خو بيدن كري افيا
داكو تركيا بري روسيا بينتهيبا شكو تزوني علاقات تركيا وروسيا قالت خوشن ما مصطفى أفا يكون كسر بهالكري ونش بترن جا محاسبة كل بكتن ما مصطفى أنا عطمن أف خاندنا باشتري خاندنا نزيكتري خاندنا بهندي بزاني أشكال كيشو تركيا بو كوري عراقي ما مصطفى شكو تركيا حتى يعني حتى بانكشان انتخابات شو يعني بانكشان بود كو مثل يومنا كركيك يومنا بيكو يعني تهديدك بتشتن بو شلاي سر وزير عاقبه يان شلاي يان شكات لكان دولتي بذكر ما مصطفى يعني حتى انا كده دنگوگ نه هات کردن کو بجین ترکیه پاش دا بچتن آخفنا خوب پاش گز بیدان دا غزال برینی کرد ما مصطفى وقت هالویری اب بابت کا اب کو بجین دستك الدركي مازن هجي وآينده دبين إن شاء الله إشلاف أو أم بيجين درنا كبيتن صادق ما مصطفى بس بابا كي جلا كي مازنها وداي ونقطة هذا جرين يجي ما مصطفى دولة الجي 7 نظام كتاقولي بيانا ما مصطفى أبد كت جي 7 دات بابا البترول دا بوريا كغازي أم بيجين خطة كغازي إمارات قطر السعودية أردن والعراق رب بشتا تركيا وتركيا بشتا أوروبا ما مصطفى بله دوید زمینه سازی هبیتن ماترسی سنه بیت اوه که دولت امپراتوریت عثمانی شوازه که مدرن بجنه مدرن ما مستقل و کفشا که طبعا ترکیه دستور گوهارتی مثلا اردوغانی دستور گوهار گلگ نمونید برچاوتن که اوه نشان هم دیدن مسئله که بزنزیا صرفه و زایدن مسئله که هم دیده که بیتا بجین یا بیتا دانان بو هم دیده ترکیه بیتا جهگیر هم بیتا بدیل غزا روسی بأوروبا ما مصطفى أكن عطا منها ما مصطفى زانم دبيت أزي خالد جيبان أكو بله و چد بیجی سردانا مسعود بارزانی تو چد بیجی بو بغداد هل بد ما مصطفى مسعود بارزاني سردانا أبو بغداد كري بو هندي أكو جارة كادي أكو بجن أم بجن برقا خسبيك بر سيستم و دا صلاة عراقي كادي أبا بو هندي طبعا اكو بجن بارتي س ليفا شكستن دابو طبعا بارتي شكستن دابو اكش نمونش كستنا بارتي افا اكو بويكوت انتخابات كرما مصطفى افا اكو بارتي جلك لواز بو ما مصطفى زفران شونا مصعب وزاني بو بغداد اتفاق السياسي تاين طبعا افريكا ديارنا كبيتن دبين المادهات ودانيزي انتخابات دا جلك تشتابين ما مصطفى بس افا جارك هادي بيواندي خد قال العراقي خوش كانت بوهندل سكرسي كي مين تافا ما مصطفى بهندي يعني دجمن كاريا وين كان مثلا مبجا قالك وبا مهم بو افمون اف ملف قالك يقرن بو هم يموجا وهم يدهاتي عن يدهاتي ما مصطفى شكو عراقي كيشال قال نفطينينا عراقي كيشال قال دهاتي هاي عراقي نقول يا مسعود برزنت باش نفط الدارخ عندنا الدارخي شكو نفط وكو حق بابتك السروشتي خزايه ملات كرده ما في ملات كرده نفط قال فقرة دستورية نفط ما مصطفى بس عراقي كيشال قال حكمة عراقي قال حكمة هرمي كيشا هرم مازن هذا كيشا دهاتي وش دهاتنا تخزينة خزينة مركزي مع ما مصطفى لازم شو هذا مهمة ما مصطفى بعد مسعود بارزاني شوناوي بو بغداد وبو همي افلوبي سياسية مازن أبدكو العراق بشكدار عند حكمة ده بشكدار أفيا بهندج كو زمينة سازية كي شكاتن بهند بيجين هاری کاری که مادی بده کردن بود تایبت حکمت هرم کردستان اوج طبعا هم بيجين بارتيا ببنا ما حكمت هاكو بيجين يا بنك فراوان هم شو ذاك همي داخل نه بارتي حكمرانه و بارتي همي جمع كت حكمرانه دست دهين وهند حكمت مسروري بشكل باش وشون هم بيجين پیش کفتن آبری قوا بیتن لایکم بخوب کتا دست کفتی و بخوب کتا امتیازات بو هالبجارت ما مصطفى بلا قناعة من أبا زيادة ما مصطفى نه وستای دست خوش که روشات و اگر ام تماشا کنه ویلش کرد یا ترکیه بود دوره یعنی بیشی کو امریکا و بریتانیا جب گرن کو بیت حلب بگیرن آنجی ولایت موصل گشتی بگیرن استراتيجيات ما مصابجين اف جيوبوليتيك اف نقشه قوادانا يكون في دولتي كاب آيا اف غزا سروشتي و قاندنا من بودي از پاش فیسبوکی متفرق کنه این خارب 4 بشه ما مصطفى طبعا هذا دوزورنا في اتفاقات دیگرن دوزورنا في اتفاقات دیگرن بین لوبیا ترکیه سیاسی لوبیا بریتانیا قوی ما مصطفى و امریکا طبعا شهاده سبب نه امریکا 5 دولت اسبانيا امریکا ایتالیا المانيا ما مصطفى لقيت تركيا كان بديل غاز روسي والشميجة جاف خاندنا هاي كلن ودي
حلب وبيجين بابا دي ما مصطفى از بوارنا كم يعني تركيا دي فاكيشوني بوكات بس اما بوشات بيجين روشابا كردستان دا ما مصطفى بو دي بو دا داتا ديار كرن وكو كشباتي افو است كم بو هنديا كو ازير شرير خروات زيادرين ما مصطفى يعني هم تشتغل قدام يعني اشتغل وهم يكو يبهك او بهجك الروشابا كردستان بخالك ديار كتن بس غير روكاشية اصل بابات يابانينا نوفاركا بابات تمام مصطفى وديار كانت بخلك كي عزيز شوي من داخلها مثلا عزيز مسنور بازندنا كري بوندي كواسا شرط يرون الجام بس اصله اساس بابات ما مص اصل ما هدفه هدفك بزنسية صرفة يا خامة بوندية تشكو ساكي ما مصطفى اف تجارة غازا البيجي بجنيه لكويت بتروليوم غاز ما بين تركيا واوروبا سالانه نزدیکی 3 تریلیون 2 تریلیون دلار امام مصطفى كيفي بله باشه که روشت یعنی بوچی کو ترکی بیت بدیل غازا روسی بیتن عردکی دی داگیر کرد ما بوچی ترکی الولات خونا بیت بدیل نظام دنگت بس دوباره كيف عفوا امام مصطفى یعنی بوچی ترکی بیت ولات ما داگیر کرد حتی بیت بدیل غازا روسا مادام ترکی غاز هيا دي بوچی خودتك ده تو بیت عردکی دی بسطینید ما بتشتكي یاساییه بله دف بقى بيجن امريكا امام مصطفى وصلت تاني شلون كامريكا مظنطرين دولة ديمقراطية بلا اصل اساس بوني امريكا دكتاتورين دولة صريعة عربي وامريكا واوروبا وهر دولة دي بالزرهيزة في الدنيا هاي ما في فيتو هي يعني الزورة نورمالة ده في دفوا زورة أصلية بو برجمان دي خب بو اتومي بكاربين يعني بو ينكش تركيا مداخلة كتن مداخلة كتن وتركيا مداخلة كل الكبرى العراق دولة دوية رئيس بندية دوية بو جندالي بشتي صومالي الدنيا خير يعني بنحتاجين بالجرام مصطفى دو أفخط تش قطر خطة كبورية استراتيجية ما مصطفى تش قطر وإمارات السعودية وأردن وتتت بونو من هرم وكردستان دي عراق الجريتة وتشتا تركيا وتشتا ده ببدح باب أفخط ما مصطفى أفخط تبقى ده بتاعك وبيجي حصانة كرن ما مصطفى وكتب تركيا بوشنا ده تركيا كتا صدا بزا أوروبي دابينا كتن دبيت بشكل باش بيتن بس نشين بيجن صدا تيمنا صدا شو بس صدا دنگتا تک شو که بيت مثلا نه والله دنگتا نه باشه دي بشركة ما بفيد منا بيتن بتركا كير بتركا أكثر بيتن دنگتا نه باشه که روشات الله بالت رضا تلا خوشاش بدن بله نه خوده نه والله دنگتا نه باشه خطیتای نخوشه به جاکات العرده که نباشی لوا بر نظانم ده توستینت مروی هاجنینه تراوستیتن برا من نظانی کانه نکه باش گرم که بله ما مصطفى نظام اسكيري روسيا ودنگه مشتاقة مصطفى خود مشک تنه گشتیم راستی تا دقیقه که تقریبا تا آخر دنگی تا دان استاندن ها بوده دا تراوستی ها من نظانی تشکیله گود بجا همش دست بکه دست بکه بله ما مصطفى بله بسر درباره بسرعة ما مصاكبي تقول بوشي تركيا نشأت مثلا بيسنا كتب بيتن بادا ورا داگیر كتب بهند دا غازي بده أوروبا درسته بسرعة منطقية جانا بس آيا تركيا شتن همين وقتی بتبدیل غاز روسی چطور به فراغ همی پرکت و نخیر دبید باشه که مثلا 30 ساده ام دبیجیم 40 ساده آیا 6 ساده دیش کی بینتن دگشتی 6 ساده ما ببید من به سعودیه امارات قطر اردن عراق و زایدن کردستان ما مستعد من غاز کردستانشی دگشتی و همین دبنا اکباری استراتژیات ترکیه دربازی قلب ترکی تركيا دربازي أوروبا بين مستوى البهن وقت تركيا تتبع بوابدا وتركيا كتساكي مستوى اتفاق بالعراق قريب از خرن ببورنجا كافزانيرا خرن بيتن از داخل البهارة بيتن
دست بخطك استراتيجية نقلية بقاستنا يا عرضي وكو بيزنس كي أصلي دكتن هل زاخو حتى فو حتى زاخو ودل زاخو جبدانه دي أو تشيكن حتى كتا دمايكا نقطة سر كشور أوروبا ما مصطلح زاني يعني هر دو شيء وزع هر دو خطة استراتيجي هم يا بيجني استراتيجي غازا سروشتي وهم يا بيجين يا عفوا مصطلح وهم يا أصلي ركا يا أصلي بيجني سكي أصلي دفت هر دو بين حصانة كرن دفت بين باراستن كي دي باراستن طبعا أف دولة الجي 7 بيجني ما مصطلح وهم عراق باشترين بت ركا باش دايد ما مصطلح قشتي وقطر والسعودي وإمارات وأردن دفيش وازا جلا كي باش باريس ما مصطلح وكو بزنس مان أما تركيا بسرعة جامع جلا كمنطقية بوشي تركيا خونا شبالي تركيا تشيتن بس نش فراغ همي صار بركتن بيوستال قطر بينتن بيوستال أمريكا طبعا بوغازا أوروبي السعودية هاي قريب كتن هرقي بشكي طبشين ببنا بديل غازا روسيا تقريبا يزكي حشتي الصادي حتى حشتي دو الصادي أفريقيا جي بجين LPG غازا سروشتيا يا بو أوروبا دا بينكت سرچاو رئيسي روسيا دادمامستا ولا راسته که روجات وگاوه توزانی اگر هم گشتی تماشایی وضع کردستان بکن یعنی کردستان به جای برف نمان چیتن یعنی تو بره خوب دشتا کی جشا ترکا هاتا کی و شلای دی تو بره خوب ده عراقا یا همین تشتکی ما کتی دست عراق یعنی نفتا ما معاشت ما و دهات نافخوی نیوه که تقریبا پترجی بگاویات کفت دست عراق دا و اف سلک دیپلماسی عالمی جی اگر تو تماشا که گلک یاش پارتی و یکیتی آنکو امشن بجنتا حکمتا ما و بسر بچوی آن هرم ما و بسر بچوی یا کم بو یعنی تبتی نپشت گو هاویتن تو به همیت که اسی چه که روشاد اگر دنگیم بیتتا بله دنگ دگاش بله بوره ما يكون ناقرتي هلبت ما مستاكي بي امريكا تقبل شكو بريطانيا اللي عراق طوب سنه لن يومنا يعني عراق يا بريطانيا شكو استعمار بريطاني بو ودائما داكو كيون هنديكري وعراق قاي جرتي بيدن بوشي عراق قاي جرتي بيدن داكو بشين بتر دزيب كان داكو بشين كان داليب كان داكو بشين بتر ما بس وقت اوري بين جيبا جيكر ما مستاكي شوي تجال قال همي قبل حس كان بنو منا بشي وازا قشتي ما مستاك عراق من شولاش جلاش وكوانين مثلا محلي كواش جلاش وكيا مثلا ما تشي بريك انا مثلا مريم هنك نبنا بس برجاني تعبود شوكو نفطة شوكو بيجين كونزايد دبت والله دي الحين شوكو بيجين ما مستاك سرمایه آبوری دولتی نظام دنگی من دفن الشبكة قال لك اوكي ما مستاك دنگی درسته راست باشه دنگیتا باشه فرمو بله ما مستاكي همي قاوة أمريكا وطيبات بريطانيا هيش طيبات در بريطانيا همي قاوة داكوكيا العراق كا يجرتي كري عراق يجرتي برجوانديا بزنزا أوروبي دايا طيبات بريطانيا ما مستاك بله بله دنگي من درس بيجي من استاذ الشبكة أيضا فرمي بهند استاذ بله كلام كده البهند ما مصطاب بوكشانينا كما سنة تشيك بزجري كد محلي هنا إيش كيشك بوانينا مهم أو حكمتها تدرس صلاتي حكمتك ويش وازاي بتن زي مثلا بنو من بزاني الريفراندوم كر أمريكا شخص أخو حتى ركز تيلرسون وزير خارجية ترامب بو طبعا هني بقى برزنامة نيويورك تايمز هاي دفن بالجاجي موجودة جواري في الشخصية من هنا هذا فصلاني كنت بس يعني كنت نقول ما فتك وقت إنها يكون جاية هفضل جات قد ما صلحت ما يكون هرشي وزكاة بتهفضل جا إنه الريفراندوم شو ده بس برضه تجار أوري سخط راكر مامستا وأول جرا ده سلطة كمان مامستا فالفيري بوي وكو حكمت هنيك كيشة وقت بيني تم ما تصير سر مصالح تخوك ودولة الزليزة بيكو بينو خدان عراقي ما مستوى بلا
جلبه هندي ما مستا عراق بوا نمی کی بیت کی نهید بوا نکشه هیچ که بزا صدری بیتن مالکی بیتن مثلا از بم تو بی بوا مهم اوه کت از تو پیک وان کاک شاسوار بیتن کاک هر فلان به کسک بیتن کاک مثلا بنو من هر ایک بیتن او مهمه کت برنامج و استراتژیات بزنس و برجاندیت امریکا و اروپا تا بیتن اما مهمه نبي تهرش بزنس أوشكو أو صالنا مليار دولارش عراقي عبيدكو دولات بيقوا بيقولوا من معسكر الطوال عم خدان الدولات بيقوا فرنسا بيقولوا من مليار دولارش سوريا بترصد بيقوا سوريا تدمير بس بورد بتن ما مستعنا يعني بينتكو خدان في سوريا ما مستعنا وحتى نك سوريا كو بيقولوا من أو دينابويا فرنسا أجرك السراكي بتشكو بديل نديتيا بديل ندي ابو برجوان ديال حتى انا كيف بشار اسد لكن شويه ابو مناوي فراغ بزنس فرنسي بر كتبه وكو بورا بهندي ما مستقط بشت نبرق ابو بديدا ما مستا وكو ستراكشر دولتي سنور دولتي سنور خوي محلي دب خوب چب كي كوره ببدا يچي نچي كي مشكلاتها مهم من اك بابت اك خاله من مصلحت برجوان دي خازي وكو سياست وكو ابور دفيت ساخلم من اگر نه تنميه سخطي ما مستا والنمونة جاب أبو بس بازار رفرندوم كير مام بوش رفرندوم كير فيش ترفض فوري تجميتي قد هرم الله خبرنا خاري وأبو أنا أبو ما أبو كو زربل بل بجين جرزك البرجمان دي أمريكي ده وأمريكا قال نبو رفرندوم بكت مامستا بلا راسته باشه فراغ هل بجارتنا که روجات اگر تو تماشا که به فراغ هل بجارتنه یعنی ما چید بید هل بجارتن هری ما کردستان نه نکرن ما چید بید ما حکمتک شرعی نبیتن بشتن همه پرکی جی امضا کرد گل منظمه که ما چید بید ام هل بجارتنا نکین با پاد چوادی روش آوایی امریکا بریتانیا فرانساش مقابل کن ام حوصا حکمتکا نشرعی بین و کسک جیک نشتن استثماراتکا دولی جی نشت کردستان کاره کی بکر تو به چواد بینی بله انتخاباتك هالبجارتن بروسيسك ياساي الديمقراطية الجهانية جهانگيرية يعني وبدا كي ماسترك مثلا بارتي بفيدو نبيد از ختمنا بياسنا كاك روجات تو باغ و مايكت گوهمن دار از بس گلاسا كي اوينم اك دقه بيناشيت فرمو مقول هيا كلامك بله فرمو پروسس هالبجارتنا پروسس ديمقراطي ياساي ما مستكيبي فالفيري بارتي بيجي اصلا بفيد كم بفيد مناكم نب كيف بارتي طبعا كيف بارتي نينا بس شيء عندي بشم شوازك السلمي دي الجلهين بوندي كو برجانديونا كذا ما ترسچكو امريكا وبريطانيا واوروبا نبيتن بولو من التجربه افغانستان دوباره كان ان تجربه مثلا باكستان دوباره كان عفوا غاني تشكو ان تجربه بولو من يا شرق ليبيا دوباره كان موضوع نبيت منطقه بيت منطقه كبجنيا يا جيلا شو شكو امريكا كتبي مثلا اكيش وقت عراق على اساس روزگار كري على اساس ابو هیچ بهانه نبو با روزگار کردن برای واژه اختصاص داد امریکا نزدیکی 8000 جندی شهید یعنی کشت دانا کشتن و نزدیکی حتی حبوا $9.5 تريليون صرف كرن مانستان بتشبو وجابت رشيد عراقي نبو نخي وبرجانديو خبو بل قسميها صدام حسين برفناها يعني هبدج بول كل مصالح توا تماما دجاتي اول حتى مثلا تهديد اللي تكرن خاص بشتي صلاة بشتي بوش ايراني ذاك اليوم بشتي اتفاق قوي ايراني بشتي كتايهاتنا الشرعي عراق وايراني لو صدام حسين اقرا فكر اگر صدام حسين مثلا برجان ديو بيجي برجا حتى بمقالك هاي بيجتنا من وكيل سروق الدولة عربية انا وكو قالك نمونه سركتات بيجتم اگر من ملاقي بامريكا كربونها دا بيان دا ميداليه اشتي دنامن بس ما بنكر وجه هرشو زك هبيت كيرو نكر بابا كي بيقرا ده بس فيري اف مجال الكو اف نمونه بيجين بيك بشوزك كو استراتيجيات بازرگانی العراق هي ان كردستان تايبر موضوع كو مثال كردستان سيگوشكا گلك گرنگا بو امريكا وكو تركيا وكو سوريا وكو ايران ما مستان دكشتي بند ديفيد باريس نب حسنا كتب شوازك انقلابي تشي بتم حسكت امريكا گلك خاص بريطانيا ما مستان حسكت بيجين گورانكاريا دورو تسليما
حکمرانیت بشوده که مدنی بیتن و اگر پارتی و انتخابات نکردن طبعا امزانی دی پارتی تو 6 کس نکا مازن بیده احتمال از بده هر نمینی تبع بنده آخر فرصه دمایک فرصه دمایک بجین بلی وادای که انتخابات بنکرن و از بوارم نه نکرن ایدی وضع هرمه بیش وازی نابیتن بگشتی نه حکمرانیت بلکو ولاتی ها جیما مستان بله بله والله براسي كيف تشتت أمبينين وأفكاريات تناكرن يعني بويارات تناكرن في قبل كردستان والعراق همي بتشتي نشاط دنكو بأميدية كل دف هولاتي كردستان پیدات كان وكي مثلا مستقبل نه دیاره که روشات مستقبل مروی نه دیار بیت والاتا کی دا راستی جی گلت تشتکی سیره راستی مروی والاتی دا بجید بله دوباره بجم مستر همین معیار جیانه همین پیوار جیانه اگر بودم من مثلا قلت تو الاوروبا ما مستر كاكيبي تو الاوروبا صحيح که مثلا تو ولاتیه که اوروبی تو رفاهیت بای خوشیت بای لایکیم تو سال جاره که دو جا بخو سفرات يعني بزنس خود که زور شوازه که نرمال و بکش و بیاریشه يعني همین پیوری جیانه الدرب کردستان زور جانن بس کردستان برو واجینه بونو منه سیاسی اوروبی سیاست خود کردن مثلا خودان پروگرام و پیرو و خودان منهج و خودان فکر و فلسفه و خاص سیاسیه برای مخابن حوالاتی کردستان حوالاتی ما سیاست کردن و سیاسی ما بزنس کردن اول چه هات ما اف تجربه که کو دخین هر تشته که بینی تیور خواندن ما مستم کاکیوی هر تشته که تا خواندن پیش نبید بونو منه دو صباحی چه سفره تو کسی که بخو چه بونو منه گلی شیرانه دی چه جایی که سفره که وی تو ساکی کپلا گرماتی چند دوی ساکی مثلا ترمبلت آفته های آفتینگ نتایرت پنجرن چند هواته وی تو آماده کاری خو اقتصادی بکی تا این خواندن بابتی هبیتن دبزانی تو متعش سفر خوب بی فالفيري هر پیشرفت سیاسی هر گرانکار سیاسی کل سر حریم دهاتی ما خواندن سیاسی نه با معلسه راستیجی سیاسیت ما مفلسن نه فکرها نه فلسفه نه خواندن هيا يعني يكون بجم نظام يعني بشوازه که مافیایی کن ما مستان راستیجی بهنده حولاتی ما و زایدن ببرن زایدن تجربه اپوزیسیون که سقط یا شکستی خلقی ما زور به امید کری ما مستان اوی دارم اپوزیسیونانی بشیتن تجربه که جان یا عمله که آن هیویه که آن بجین رفاهیت که به حالتی چکتن دو انتخاباتا سرکویتو و وینیش خلقی بدد که اوا کنه که گرم بکتن راستیجی تجربه اپوزیسیون کاش کسی و که گوران راستیجی گوران ضربه که بازن آن گرزه که المازن هیویت خلقی دا گلک جی راستیجی گلک جی یعنی خلق گلک پشتینا اول نقطه دو نخواندنا بجین تیورا سیاسی منه با بخواندن سیاسی منه با به هنده همین گاوا همه پشت هاتی ما مستم هم پاش کفتنه و کتو ولایک و کندو تورکی و بکی پاش کفتن عفوا پیش کفتنه و کتو تورکی و ولایک و جاده که خوش جاده و ولا فلان اول ما في حوالاتی خوزایی تو حکومت بیت تو هیکل بیت تو آماده که تبوی تو تنبیتن افریقا جریمات ولات خود از کلی داربم و دم کی داد $2 ملیارد بن اول پاش کفتنه تو بم بختواری تا کی چکی اگه تو ساکی ما مستم گرانکاری اروپا چه بون همیش فلسفه فارابی و سیاسی نداره فلسفه فارابی و سیاسی چه بیشتن دچاوشی بختواری تاکید کمال گیدا چکی اما مهمه ولی از تا که بم بختواری چکی بختواری چی بده افریقا لکه مثلا مادی من دفعه کاری هبیتن من کاری خواه هبیتن لکه مثلا من از خدان ایجار نبم لکه هندک پرس سرطایی جوان من هبن راستیجی اما کو لای آبوری لای دی مروواتی ماس مروف و مسحس مروواتی خوب کم افریقا تا که کرد زلیلترین کس و رازیلترین کسات کمالگاه خدا راستیجی ما مستم یعنی چی نکات چه بوی چی نکات دربگی ها چه بوی تکشتی او مروفن او بریارا وایا و هسنتریا یعنی مروواتی راستیجی و تعال جنب جی مخوابن جوسا بله امر واقع مدین و برچافت ما برچافرونی افریقا و چی نکات چی بی چی نکات دربگی ها چی بی و چی نکات چی بی دو چینا دی اما مازن اول دربگی و مافیایی و اما کیف و خوب من بیاد تکوجی من بیاد بنوشول کیو من بیاد پارش تاستینمو چینا دی چینا فقیر و هجار آیا و
أبيت احتمال أبي قبل كتو سرج مدياك الدوك كي لكن هكا بيجين صد خزانة لكن ولو تشي حساب الاسمين نافي الرجل خود بيجين بس يا برشافا يا ديارة صد خزانة دي سحكي بينش خزانة احتمال أفشة بشيت نخارية جبر صدا دي في إحصائية صلاة 2017 ما مصطفى وكيل بردست ولو دزگستان دارن امزام کچند بار بگیرینه ولی هر 100 کسی 100 کسی 14 بکارن تو به حساب که ما مستم فالویری نه اپوزیسیون ما وک اپوزیسیون شاید رول که برچاف بین بشیتن حکمت مجبور کتن بیتن بختیاری و تاکید کمال کتا چه کتن نه وک لوبی سیاسی ما او سیاسی بونه بشین لایکم بین بختیاری و تاکید کمال کتا چه کن هر دو گاش کستاینای و هر دو گاش کستاینای بهند افریقا حتی دیما بخدا طلاق دا افریقا میچین هیوی جیتیم بو ما معاش فرکن و بو نظام کارب فرکن و پانزین فرکن ماستا حتی دمایی ولی دست خوش که روش هات والله بسیار زورن لمن ذاتن اس بچکی وکی شلو فکرنا که بدمن نفویا کردستان و حال خلکی و اوه تقریبا 64 روزه 64 آن 65 نه افریقا 5 شایبه افریقا 65 روزه و یا بویا 6 هیبه یعنی بوینا 66 روز اشتا ماموستا یعنی پشمرگه هیو گلک لاینو هزت امنی اف معاشور نگرد که باشه دو اگر تماشا که حالی که به کیفات نخوش دنگه جی نباشه از بیچه که نساخم عرب خوده از بیچه که نساخم من نظام تو کیش که هیچی نظام راستی متحست کردن از سپاس و ده همه من نفیا از خودیر که هم بگوتی اده افشه وجه لایفی بکم اگر تو خود دنگی مجی نه درست بخوده کهی بس کهی از بزانم کهی تو بوچی وینت دیکا دلشادی دانیا سر پروفایل و تو بحثی وید کهی و تو قصاد بجی کهی هکتو او کهی بی کهی تو چه برسوام مبدأی سپاسی هاوت کم چابه ها ماشید کم بس مدویا اگر کهی برسوام مبدأ بلا بتشتی بوم بجی تنکانه پراستیجی چنکی افکار من دیتی گلک تشتکی طمساره گلک تشتکی به اخلاقیه خال خو خشیم نکه چوا بوچو ما از چوا خو خشیم نکم بو من رون که بچکی و بچکی من خشیماتی در بخدا از بزانم بوچی تو وینه دیکا دلشادی دانیه سر شاشه و راستی تشتکی نه جانه اگر تو بی دویتن تو بی دست بی کاری بردی و دویتن تو وینه راکی چونکه عیبه بگوید ویت مروف حسب که اگر ایک رسم دیکا مروفی دان تسر ده نزرو بیرت مروفی چه بن سر راستی کاره که گله که نظلامینیه راستی کاره که به اخلاقانه از نظانم کانه بجا تو اوی آن تو اونینی از وی نظانم راستی وزی بگاوه دلشات لایفی دا و دا زانید که توی آن نه چونکه اگر تو بی دویتن تو مادن بجی من خال دویتن تو خو عقل که و وینه را که و وی کاری نکه هر وی کاری ایک جاری نکه چونکه راستی که ماتیا که گلک آمازنه راستیش عیبه که گلک آمازنه یعنی مروف همی کاره که بکرد بس بحث مثلا بگاوه کربیتش دلشادی بدن هر رسم دلشادی دانه سر ماده بوچی رسم دیکا دلشادی دانه سر ما نه عیبه جنو شهیده که تو ربن و هل هولنداری نشتی خارج شکات رسم دانیت یعنی چه اما به اخلاقه راستی هر کسی که وی کاری بکت مروفه که بیروشته مروفه که خرابه مروفه که از چجارا نحزناکم قصه سقط بیجم بس خوده وکیلش بیروشتی زیده ترتنینه به عقلیه زیده ترنینه هر رسم دلشادی دانه سر ما نه عیبه تو رسم یه دیکا دلشادی دانه سر لایفی و توش نیکا گری نیکا تو چت که و چنا که و تو بحثی بیب که هر بحث دلشادی که دیبو بحث دیکاوی که راستی افکاره گلک تشتکی سرشوریه خالکی بی ده ایک والویجی کد اکید ده ایک والویجی کد
بس با ما بو وبکن ما نه عیب وبکن یعنی بگاوه ایک بلابت رسمه من دانت سر شاشه بخود چت کت لایف خدا خبرات بیشتر من چت کت بلا وبکن بس ما دی بوش رسمه دیکا من یا امر خودی کری بینی دانت سر فقیره کا یا پیرشنه کا وکی دیکا دلشادی امره و 8 ساله نه عیبه تو چیش نگار وینه دیکا دلشادی دانیه سر و قصا بجی راستی به اخلاقیه راستی به شرفیه مرو بحث نامیسا ایکیشی بکت دیار مروف وکی به نامیسه دیار مروف وکی به اخلاقت مالا خدا و پراسیجی اگر او کهی 646 بو 641 بو 641 بجا نظانم کانه ویدر که دا من 2 سادیت نظال ویدر که جی تو نفسی وی کهی آن نه بس و از بوی کهید بجم اوه وینه دیکا درشادی بلاف کری راستی عیبه کامازنه و گلک کارکی به اخلاقانه گلک کارکی به روشتانه گلک کارکی سرشورانه اریب خوده و خوده از بگا ببزانم تو اوی اد شانسا کی دمته اد بمته وی وینه جبه و اوان بلاوو که تا بلاوت کرین لسر دیکا دلشادی عیبه کامازنه و حجیای حیاچوی حجی رکا خوده ها گرتی دیار مالتای ایک ها کره توپچیه مستوی اوه جا که هی گویا خوب دمن برسوا من جیب ده و اگه تو به سرمای که جی من ویتن تو به سرمای که خانه بوم بیجی تو بوشی رسم دیکا دلشادی دانیه سر شاشه بوشی کاره بی بیجم او تو بلاوت که یعنی جنکه که پیره جنا فقیر حجیه یا بخود طاعت خود کت مالا خوری نشتی خاره توشنی که بی وینه دیکا درشادی دانیه سر راستیش عیبه که مازنه و خودی وکیله از هاوه من گوته تا که من تاکه من تو دخواست کریه مای که جی تو نایه سر مای که خودی وکیله تو واوینا جنبی خودی وکیله از دیتش دفخو بلوکم تجاره کادی چنابی به جورا ملا چنابی تجاره کادی به رزیه جنکا وکی دیکا دلشادی بکن عیبه یعنی پراسیجی جنکه که به دا صلات یا فقیر نه هر چشتا کیش وان صحبتا زانیتن نه زانیتن تیک توک و فلان و بوان چنه چنیکا تو به وینه پیرجنه که دانیه سر و تو قصا بیجی و تو خبر بیجی راستی نه اخلاق کرداتیه نه اخلاق مروفکیه و بیجید از کردم راستیش عیبه و شرمه یعنی ویتن تو وی چنده راکه وی چنده نه ایلی و اوی گوتنا از بجمتا جیش بیر نکه خودی وکیله از دخو گرم صباحی من لایف نینه چنکی از چمه جهگی بس روژه کادی از بیمت لایفی دا و تا اوینه نه را کربم خودی تو بیر جورا مداده تا بلوکه بجا تدویت مروفاین یا منو خوب پیله تدویجی وی وینه راکه آن تدویجی دیتا بلوکه ما از نتن نیازم نتون من نیازی و اف کار توت کاری که گلکی به قیمته که هی 641 خودی وکیله او کاری توت کهیش به شرفیه به اخلاقی زیده ترنینه بجا پا خال تجی ازماین نه مکس نمایه ما خو اک نینه از حزناکم اک ویشوازه براوانیش مبکرد براوانیه چش میگه یعنی تا از ما تو دبو چه که چه رسم دلشادی دیکا دلشادی دانیه سر عیبه اوه نکه و من تو نوی تو حساب براوانیش مبکه آشه کی که چه جارا هلم ایک براوانی حساب بقیمتیش مبکه پیشمرگه ولی پیشمرگه تو کیش کی پیشمرگه کنه که یاره یا سلاو ریس گلک خیراتی بیتاسی سرچاواتی سلاو ریس او گهی تصویر من دینای سر پروفایل خو تصویر من خاله کیوی اوی بگاوی وینت و تهدید آجل مد کتب رساله دوار الظلام ازت نیوا هولیری ده هکر تو نه ای منه کشیتش قندرامه کم تر بیگهی تگهشتی آنه اره پیشمرگه خاله بیتاسی کهی کیه از والله انا ظالم کیه خدا از نظالم کیه قشمره که ما چه ظالم راستیجیک من این زمان که
که بتاسی او من انذار دای نه وجه چه قصه سقط بجین آن چه فلان و بوانا بجین خدا وکیل ما بری خودی بنافی من خبرات بجد عالمی سحکی تصویر من سر پروفایلوی تو شرم ناکی قشمر تو شرم ناکی بجا بلا اوی نه که اوی نه جراکه از حزنا تكيري هندي خالي كيفي افياس عاجز كده خالي كيفي نه افياس عاجز هذه بس دافي خال فيفاكم نه بتاسی تو مروفکی مزنی تو مروفکی عاقلی گوی خود نده خدا وکیل خال بدلیل افیژن بو مسئولات این انزاخو نه از اواريسا ابي بلوكي ابي بيريزي بلوكي ما وصل كيبي ام شكو بيري نجي بيريزا بروستيجي بلوكي نه خدا او من بلوکی رو من میادیک رقمي كتاوبي رقمي بيشمرقي بهرد اوي بلوك نافي صاي بلوك نافي صاي بلوك نافا صايق ببخت جواده بها خدا من بلوکر بتاسی من بلوکر خال من بلوکر اما خبری نخو بس بدمو دست خوش بله انا جبير كي باباتي كوك بشمرقا او ظلام بلا رقم تبتو الحمد لله تجاز الهوليري بلا دفتها ولي فاج لا فوق لا وصاير راسته ما دبوش كومنت هاي خبره بيجي تشبيشنا بديت ديوانا ما تقدر درباري موچا ما مستقي بي ابد برينو كيف بسيار كري ما مستوى غيري ما مستوى طبعا وقت اشوف لقي بوتات يعني قلت له كم مثلا بحسي كومبانيا كان وحبوا بناك دكانه كمان مثلا بنازل بدكان ده شغل كام تبي تسر هاي في حق من تموتي مبدأ من معاش مبدأ من شكون من برام ببدأ شغل كري منا هذا حقك من الشرعية وكو شرع الدين وكو موافق من الدنيوي ديمقراطيات وموافق مروف وجران هذا مخت من بوتا كريكاريكر تو دي برامبر پاداش گیده من جا چپوچه بیجی خیلی چپ باب مهم او کمل گلت اتفاق کری فالفيلي انا ظالم يعني ابد قريت كوكي بيسر وعي والشربونه خلقي بيت خلق بده سرجاته جوري بارتيبونا خون ظالم سياسات اخو تيما اخو درخكي كوكي حق تايا تو خازم موچي خوكي بوچي دي وكي موچي تبيتا باش كفتو هكا مثلا دهاتنينا معقوله بابو درسنا هكا دهاتك نينا بابو ما بدي بيجي فرضا بس لو كيم ما مصلكي بكتب قبل ابو تداد زينو ابو اشكرت ليك داي مليارات الدولار يا حسب ابوكم من دستور هاي ان نظام كوچن دا يا درسته بس دهات كردستان قال بيجين بودجه بعلاقه مثلا كده 12 في الصاده مثلا زيكي سي حتى 38 مليار دولار ما مستوى اظني 38 مليار دولار فالفيديو يعني ده جهان يعني أكاد درستاي بدأ دبشكر ناس بار كم قلت جوابتي بدي فتح أفكر رفشة من الجياري نكيم تربشتاكي كي كويتي ولا تاكي كويتي از بحساس ناك مقارنة كم هو خوشي ونخوشي بس وكو أوبور ما مستوى نكيم تربشتاكي كي أردني أو فلان كساكي بس مخابنا أفكر نركوبيه كيا كأوبوري نركوبيه كا بجينيا يا مروفاتي شكو نهات السرداري قال ممكن تكون مروف جراس مروفك من عندك حق وحقوقك يعني أكون موفسنتري أفريقيا يا أبدي موس طبعا جال في وعيا خلقي ترى هاي بيتن دخازا موتشي خوكتن راستيجي بتخلقك بيشتا حكمته من شولي بوتاكري سي روجن بيشتا 8 روجن سيوك روجن برامبر بيجين كريكاريو من دمعاش مدامن تو شو من قال مناكي جبل بيري سر خلقي بدقريتن وخلق في باباتي إكلاكت قال خو قال برامبري خو ما مستا صلاة فرز بجانبته بدار من أوجههم بتوابوش ما مستا بمنو بتو بهر كسكي بجهداري ما كريم تخوش من شوفته ماجد كم قلت نتا جي خدا بون رخصار انتي بلا كلام كم آزادي بلا سرسري من سپاس و رز بوده هر صاحبی ويدارم كوك بيش مركزي باباتي او نكتن اما بلو لا از ديوان تشتاناچم بس گل قشمره خالد كيفي از ممنون تمت از سر خستم از الخسته و كچام مدهي كچاخا عملي كريم الزوقي فان تشتانينه اما او دي تصوير مدهي نابي سر بروفايل خوش برنده عاجز بيم راسته نه من مانم تا گله بو کام چگوته تا گله بو کام من نبیدی که دست خوش. مثلا خاطرات او دلشادی او بلوک کرجی
دست خوش. کیا خود سر شاهده از جنان یاسم کیا کرکیش کیریه نزانم راز بیجی اما راز بیجی اره والله خود سر شاهده نه اش دیر و نش نزیک نان یاسم ابد راست. چه علاقه جیب هزرو بیرتوینی نه ید بشته من کیوی تا از مایمت دست داده یعنی علاقه همیل تا مشترک کردین اتنه مایمت تو دیچی به اخلاقی ها کی پیش من به اره خود والله. پشته وانیا میکی یعنی اینجاست عقلیت تواه که به تاثیر خود بکت سلامتی بو که چاته و چاویته خودش تا راضی بد خودش تا راضی بد ممنون خال صاحبی يلا بخير وسلامات هاتي عزیزی سر عزیزی خال سر جا بلام بين سر بابت نافخوي ادبم ده پتر اویدی بیت کوپیچه که اوان بارزانیا و وان پارتیا بجا بینین سرمایی که بلا بین متحد بنا مالا بارزانی بکن اوا 33 ساله خوینا ملت کرد میجن دا ام او بابت لشکر ترکا و سردانا هیچ و پیچا مسعود بارزانی بو بغداو و اف بدنگیا بنامالا بارزانی و طالبانی سر اوه کیه بابا جای کردستان اوه جید کادا درسو کایی بینم که اوه کیش آیا اوه مسعود بارزانی سر عرب خوده بلا بین تلویره هر درسو کش سر خوب که وی را که پاشی داغازا مایی که بکر جا به تماشید خوده یه پروفایلوی مسعود بید نیچیر بید اف بنامالا دزو گندل بن او نا این سر لایف من و بوم باغ بن عرب خوده بجا هر انصلاف پرا دلال هر خو عقل کن عقل بین مایی که خال ما چه مشکله یه خال ده این مایی که بلا سر خو بس خوده وکیله اوید حوصا تشک و اوید درسو کریه سر خو اف مانع تفکیره خاص بجا درسو کاسور مانع تفکیره نترسه تشیره نکه ای بلا اگه تو تشیره نکه تو وعدی بدای بلا چونکه یک دی بجد خال کام بینمایی که ده این ما خال ده خالو این دمایی که ده خود دیکا خالوی بگه ده کرو خالو با هکر از خالته به ما دیکاتت بیده چیا من ده خوشتی که دیکا مبگه که ده برات بینید کرم که وره و کاکیش خیلی کرا پارتی تره بلا کرم کرد نزانید هر کسی که بید خود وکیله از برزی پیش کسی که ناکم خود وکیله جیانا خود انوزانم خبراشی بیشم مجاره که خبره وصا همه سر وی لایفی گوت خود حتی ویگا بجی از پشمانی خبری ما اوی من گل حکیم به قیمتی گوتی خود وکیله شبه جنده جو یزرد کم بیشم بخت خود چواف آخفنت دوی من راحت بس با همون اوجی چوب من گوتو اویدی بو بس خود وکیله از لایف خدا برزی بشری ناکم جا هکر ایک برزی مبکت او صحبت اکادیه بس الفیدر که تشتکی هیکه که چیا دنگی بته تا چیا بله بيتي ساكي از بخالي خود تشتكي بيش انا برا تطوخفتي ممكن حتى قصتها خلاص بلا از بخالي خود تشتكي بيشم ویگا به هر گوتنا کاتب کی توی آزادی بله هر تو متحد مسعود بارزانی بکید بنامالا بارزانی بکید یه پارتی بکید موافقه درسته حقیقته تو پارتی سر چاوا بس دویتن تشی او سینگی تشی هنده فره بید وقتی از برسواتت دم و تحمل بکید و پیچه که سر خو امدان استاندن بکید و از حس کم جیب خود بگاوه از شم ششا ورگیرم هر شش ایکی پارتی تر بیت ایکی بارزانی تر بیت بله مرجع که تحمل برسوه بکن هندی پارتی که من اینای یا دل خویا گوتی بس وقتی از برسوه دم تحمل نکن دکرم که چیا کاتا چه بو ما بجی سر افلشکر کشیا ترکیا پارتیا بدنگه سر معاشت پشمرگی اوه حیواسی جی نیبو معاشت پشمرگی نداینه یعنی والله تلفن هم بتکن بیشن خالق خودی ما امش بر خدا مارکت نویری بشینه مدام حیال خدا اما اول دو هی و عمل واجبی خودی چطرش که هم بر خدا مارکت و کریا خانی پروین ایده با ما حساد شد بید که چیا دکرم که که هیوی سلاو روز برا کیوی سلاو سر چاوا هاتی تو زانه که کیوی همه چش مدرک خوشه مثلا کت طاقوی تا مدرک دست دادن زور خوشه سلام علیکم باشن
جماعة خود مایکت خود قپات کن مایکت خوب بگیرن. نه خوشتر مثلا تو باخفی مایکت جماعتت قپات من او برادر باخفن مایکت مات قپات من يعني اكيد وصلنا. زاني هكا تو ميجو بارتي توخون بيت خود دا او ديكر بيت حوالو خزبو كسو كارو فلان و بيوان تاي مثلا بيسنا كز بوده بي تو بري خود ده هیچ مالت پارتی نینه تایبت مالت بارزانیا یعنی بابیر اجداد خر شهیده اگر تو میجوید بارزان خر که مثلا حالا بارزان چجا حس کیف وان پیزباتی نتاده هدف و مافی وان دولت کردی بود تو حساب که شیخ عبدالسلام بارزانی سال 12 لمیسل هاته سیداردان سقزیا کردی بود شیخ عبدالسلام تو حساب که شیخ محمد حتی دیگه جناب سروکی حتی دیگه اغرو همیو تونگ وانا لیوان و بود تمن 18 سالی جناب مسرور بارزانی تو خوب بگرنی جیوان بارزانی هر پشتانه بوین 18 سال تونگ ملیت وان و بوی حتی مثلا اغرو کنه خدا وکیله که جا خدا وکیله نه مسروری نه نجیروانی و خوب ده بس ده بوده سر راست کم نه مسروری نه نجیروانی خوب جاره که تلقک جید کله که ور نکریت کلیه که ور نکریت نه به جا قمی تدگدانی مثلا امید دستگاه تمنی اوید شد کن مثلا خوانی اما خوب وقتی شرط زور بی جماعت پارتی چونه نوف میسد مثلا جی پی اس داد نام کروژا پاشت طیاره او جیت مثلا هر زعیال لیوان برباران نکد مثلا جیت 10 لیوان جا اویدی بکد ما کی بو مثلا خود تو نبود خدا ما فقیر و جار بون خدا فقیر و جار بون خدا واحد کوفلی بود دیمایی که ویسی واحد کشت عرب خدا نه به جا تو نبیزه فلان کشت آقا تید بیزی ده به هنگ اویدیه بکن مثلا چسته که راست نبید مثلا ده بیش متا راست نیا واحد کوفلی جامعه المالا خوب امر خوده چو شبا جیو مکانی توی به حجبن جامعه زوری شکرد بشمکه که قهرمان که چیا بری هنگه حوالگیری گرد بو تایبت گرد بو والمصیف 3 حیو 10 روزانه هلا بید و خودم یه آزاد بو عزیزم یه آزاد بو نکو گرد بو درمان دایه پشتی 3 حیو دی بکفته درمان دایه بتنه دو چپ کت خوینه جهاتن اینی صحبت فاضل برواری جی درمان دایه وکی یک مرن با ما تو دبیجن اما معلومه اما بچیک جی به چند زانن نه کوکی ویلو که از کسی که ناصرو به ملک کردستان به صبح امر خودی بمرم تو خودی از تلویزیون تو خودی لایو وک فلان کس کره فلان کس امر خودی نمرد یعنی پیچه کفته یعنی مرن یاب دست بشر نه مرن یاب دست خودیه لب خودی بگاوی کشتنا کسی یاخی یا دست سوزانی کبد نه بس تسامین گوی خوب دامن خودی مطوله بده مانه دکرم فکرن ها مثلا از اون چوخانه که نباشتی راستی کو بس و فکر کم بس بیچه که راستیا بشه یعنی خب مروف کویلاتی جیب کد عبداتی جیب کد مروف بیچه که دهنجار راستیت نفس عبدتا مروفی دابن اما حبتا آخر که حتا بگا به تو گوتنه تا راستلینن که کو نه گوتنه تا نراستن تلاخور شاشه بدن بابه من بگ به تلاخور شاشه بدن بله دکرم که بردوام به برای خود داره تو وقتی از حاطی مسح کرده لایواتا و منو هم کتاب البش تدیدم من تو کبرای که زور روشنبی زور دیگه کش من به عقل ترنینه دجی دزو گندل و ملاق و مستفید و کویلا اکش من به عقل ترنینه اف کتاب خرج من دانای نویدر که بس گوی خوب دامن از اف کتابه وکی تزانی چنه یعنی هی تاکه تو ساکی صلال مزهرینه هی اگه ساکی صلال مزهرینه بینی تو مزهرینه بس دفمه چم مزهری گوی خوب دامن چم
ده من چه مظهریش کتاب جانترینن بجا مخاند بن نخاند بن او صحبت کادیه بس توی دیاری تخور ریسکک جی نخواندیه یعنی اما چه نبید عنوانت و کتابات زانم خودت تو هاشی نزانی که من بس گوی خوب ده صحبت که سر کشتنا واحد کوفلی بشم گوی خوب ده از با فی بابتی لا گوی خوب ده نه و از حس کم از تو مناقشه ما تو ده چه بشی که ما تو ده چه بشی ما برای از برس تو زانی چه تی وقت تو ماشي کمرو قا- بتاخوی حکت از بیش تو زانی تو چاوید گه خلکی تاخوی تو بیشی إيه. حکت قسم تو بیشی راست نیم مثلا وانیه از تا این مخوری مثلا خوب نه، نه، همه نه، بشر مام. روت کن كاكو نه نه آخر من وقت نقول عباخ كا- مثلا تو أس- تو ترجمه تبلا خودینی کم بینی خوری مونه كرم از صد شولات كم عزيزي من تهديدات شلتت كم ما بردن دت كبي تهديدات كم طب خير تو چت نه نه بيجي مثلا اونیا خوب مثلا تو وافکر نکن مثلا از حکت دل نبی از حد نایمت لایف و تجربه خوده كرم كم بس براي از برس كنت مثلا شايف كل بيجا متبقي اصل ترتيب تو كوبرا كي على اساس خوب روشن بيز دوتني بلا او قصيتوت كاين دورن اللي بتشتاي كوك كيفي اتو بكرم بس كي تشت كنت شايف بيجو كي من عزيز أبا شش دقيقة مايكا قرتيش تا دقوت نت مستفيد نكري نكو اما ايكي بارتيجي فايدة يجيب كا ديك هرم كا ناخذ مجال نوده ايش تو من قصنا كده بوتا مجال أبا بوتا مجال كرم كا تو برای خوب داره پارتی 46 آدم از راه مانه چند شلوششه 16 آبده ما خود پیوست نکرد بود چند روزه که مگو بلکی تو نزانی آخر تو انا که مروف که ویدیو نکرد تو زانی بر هم کردستان و باشور همی بر هم خین و شهیدت که خلق کردستانه او کردستانه کی نه خد پارتی نه خو او ایکتیا تو او نویو تو مثلا پشگیری لید که خیلی وی پارتی درست بای واقع بوده بیشم خودنو پکیتن تو تمسی ویدیو کرد نه کا کیوی تو خود مجاله که دبره مانه تو وانو که مروش هم که مثلا تو دی وقتیش تو مثلا کیس ویدیو که مروف ده آخوی تو دبی يعني قلت كي خوب ده وقت تو توقفي انه كازي ما يكون قبوط كم تبوق فبخد از قتين نوكا خوشة المنوع الشتاز جنوبتا نصيحات كم خده بس واقعا كاكو خودك سر بابت ما باغفه و كتا چايا بيجا كان حتى في قابتهش شنا قوتيا مانه تو مجال نودم برو مانه سر بوشي نادم كاكو ده ادت كرم كبروي بارس دو به نفس آخفنا خوب برو تو بحثی پکیکه کر خودنا ویدیو کر او خودنا ترکیه کی دیگه خو اینا پکیکه مانا اگه پکیکه نبید دوگیر کردی دیره ادو باشه پکیکیت ایناین باشه پکیکیت ایناین پارتی بویا بدنگه پارتی برای خود داری بو خود قصو پارتی نهاتی قصو حکمت عراقی هاتی عراق مالات اخوك آبا برای خود قصو حکمت عراقی هاتی حکمت عراقی ابا اتفاقا اردوغانيا وقتی هاتی هولير القلب مسعود الرينوش يا خالي وقلت هشيار بن ام فلان وقتی این بتیم پشتوانی ها مبکنو و حالو مسئله ما افنه و اف صحبته نه پککه و نه عراقی و با چیه؟ کمه دکر داره برای خود کمه نکر برای برای خود داره او نفری تاتی چند نفره همه سات حتی 105 نفره نمانه پککه چند نفره کردستان هاتی نکیره اوید سات اوید تاتی سنوره دهوکه آمیدی اکیده اوید لشکر ترکا همه 20 زیلن برای خود دارم 20 زیل تاتی ما خود بحثی چت که مانه تصویرت مانه پر بود سوشال میدیا مانه پکیکه چند نفره کردستانه پکیکه چند پکیکه بونو چی لیدد پکیکه لیدد باشه بابو پکیکه یا خواینه بو مسعود و 300 400 هزار نه بخواد پکیکه یا خواینه این وقت که دیگه شدیشن پارتی دوست ترکیه مانه ام دوستی نبود چون دوست خوب دارم بس مادام دشمنه مثلا نوی یکتیه پکیکه اوه بو خروانو مثلا بچن لیدن
تفنتونو ما دست حالا دست وان دایا آن دست مسعود نه کوریتی تو دایا چی بود توتن پیشمرگه دول زیروانی تو وقتی پیشمرگه سوارت وان کچون گو متینا او دو چن لیدن دو قوزیفو لیدن ما چند شاید و تو دون نه بخودی ما او جیا ما گرتن پاکی که هاتن دو بشار موار گرن ما بیشار تحویلی واندان نو که ترکیه هاتیه ویره وانش بیشار تحویلی ترکا دون واقع نظام تو یتیدگی بس تنویت مثلا واقع که بیشی درسته و راسته وقتی پیشمرگه چو چیزو زیروانی چو بچیای متینو هر اف پاکی کنه بو شار لیدو گوته دیت ایرچه دیو که جناب سروکی گوته بابا وکشی نفه اما وکشی نفه اینو که عین شد وجی اف دوگیر کری ترکیه هاتی دی کرم که پاکی بو ایره چول کر بو نوچن لیدن 100 نفر 200 نفر برو پاکی که 10,000 نفر برو هب دبانجا بچنه دبانجت اوه ها نه سلاح دیگه دیوان خروش آبدینه ایهو عسکر دوامین هزا عسکر ناتوی برو الدنیا او 100 نفر 100 او 100 عزیز نفر من 100 نص 6,000 قرباب نفر من رحا من گوی خوب ده من بس تو گوی خوب ده 8,000 نفر برو تو 10,000 نفر هری گوی خوب ده برای خوب 10,000 نفر هری درسته گوی خوب ده من ساکه اوتنه بس هفتیا بوری بتنه 300 دبابه و مدرعی داخلی نف برواری بوین 300 دبابه و مدرع و سرزیری را درواز بوین و او ویدیو وینه هاتین و یدگهشتین و اف 300 دبابه تنه و اف 300 تنزیر تنه لیواک النوتو کوکیوی هر لیواک و نوتو ها مثلا تو زون چند دبابه انا هر لیواک 12 دبابه تای اگر 300 خود من تو خود فی 6 کدی کد چند فی 12 کد دبی تو زونی چند عسکر هاد بید نزدیک 1 میلیون نفر هاد بید واقعا که آخر تو زونی عسکریان و که اومش نیا وگاوه تا گوت نه تو نکادی برای اوره بس واقعا که هو عزیزی بوی خوب ده مایکا خوب بگیره دا برو اسماجی چه شبان مدر با والله خوش نچه الویدر که تو ده پیچه که گنگشه گنگ بینا خوب فرکه و بس مایکا خوب بگیره ده جا بیتا ماچی که مایکا خوب بگیریده باش بید ساکه 300 دبابه هفتیا بوری تاتین اب خو پترش صد آلیات دیجیک یل وان مقنس صد چونکه توزانی چند 86 هوالا کی بری وگا بجی نویسه ممکن به 86 مقرچه و 100 نفرن بجا ما اوه کی خود بجیتن پترش 86 بنگهت لشکر ترکیا یل جایت کردستانه یعنی طف باشور کردستانه دا هر بنگه که یه لشکر ترکا 5 تا 10 آلیات دایتين بجا دبابنا مدرعا حاملة اشخاصا حاملة عتادنا تانكرا فلان و بوانا اگر تو که 10 جارا حشته و اوه ششی ده و عفیکین اوه 800 آلیه بس في دي ماهي كي حفتيا بوري 300 تاتين اوه تقريبا 1200 آلیات تين دبابه و مدرعت لشکر ترکاش بلی هاوناش بلی طوپاش بلی وان بیکیسیا و سر هنده جرا درونت پیش کفتی ترین درون ید بایرقدار ابن ترکی یل هندافوان و یوان پاریزن لو ماجی اگر تو بیو تو تماشاب کی کو تو بیجی پککه دشتن هماچیتن 4 ساعت آده ورا مالی تو دی و فلانو ببانکت پانه آخا یا زونازره بابوچی مادم 100 نفرن مسعود بازانی 100 مفرزان افریقیت خرب دست و پیتا گیردن بن ابراهیم خلیل تسلیمی ترکاب کن اوه خیانتک شلای پارتی و مالا بارزان و یعنی پراستیجی تو برای خوب دیتا بحثه من گوتتا وحید کوفلی مسرور بارزانی کشتی ویسی بارزانی کشتی و عینی صحبت فاضل برواری جی ساکه بوچی پاراستنا بنمالا بارزانی وحید کوفلی کشت درمان دا بنمالا بارزانی چونکی وحید کوفلی شر داعشه لوی محور شنگاره و منطقه نافتوان منطقه خود منجبیر کرین همی اسرارت
منصور بارزاني كتنا دست وحيد كوفلي ده وحيد كوفلي تماشات كده قلتي دا بينن كو ايفاري تحشدات الداعشية هين وحيد كوفلي دا خو حاضر كتو كو او هيرشب كان شنكي شوبانا مثلا 200-300 نفر بهمرو وبيكيسي وواصارو خطوات دستوان دا او دا داعش هم ياكوشن دا تلفونك شلاي منصور بارزاني دا بيتش جمود جولي نكن چس خطر سرونينه دا افا بدنگ من چاور چه جمود جولي نكن پانه افا تانه يلدجي ما وده این هرشه کدنما دست بینک به بچه دا بر خودنه تریلت آوه هاتن آوا متین خودی وکیله آوا متین الكومبين داعش سر ميزا داعش بون مصر تجارة الجلد كر منصور بارزاني نفتش داعش ورد قرد ارزاق الداي بارش داعش ورد قردن ارزاق الداي تزاني جگارت دانه آف داي و هاي همان نه بس دقيقة تا قلق جد دمي خو قلت كاكو ببورة دا اسباب برسباب دم تا بحث قلق كم كو ويسيت كشتين ويقف دانه ساكي وقتی اسرارت هک هتینا دست واحد كوفيدي دا واحد يسحكري واحد حتى جارك القعدك مشروب بخارني اف صحبته ياكري قلت مسحكري ومنصور بارزاني شتت نافوان دا ويتيتن وتجارة الجلد كات قلت مادام وصانا بافجا اجيده وكي خوك بجا اوجي رابو دست بتفنك فروت نيكرو دست بنظام شكرو بكيسي وحمرت فلان اينانو والحاصل او مواصحبتنا كي وقت اسرارت يت مسرور بارزان يت منصور بارزاني كاتينا دست واحد كوفلي دا واحد كوفلي مروفك ذوقي بو همي قافك بشتي شر داعش دائت القعدة دانيتن وان اوديات مرقصة وان ملها وان بارا مثلا افهم مروفك سرخوش ببيتن ده همي وان اسرارا دتن ياسين و اسرار تكشف ببن نت مصلحة بارتي مالا بارزانن و هر کسی که اسرار مالا بارزان زانید بارتي بينا هيليتن لو ما او برا دفخو برا مصيفي و هلال ويري سي هيفا واحد كوفلي سي هيفا ده رجا واحد كوفلي الدوكي بومينجي واحد كوفلي مال مصيفي درمانك جداي القل فراوينك قال شيفك قال خارنك وجا كان بلكي بربيت الدف مسروري بربيت الدف مسعودي شو بيت ديال فاضلي درمانك بكره تدا خار كبرك نهلا بيت حتى او درمانك كارتي كرنه تويداب كتن لو ماجي وقت كارتي كرن تدا كري دو چبكت خوينش دفنه هاتن وشو بري خوب دت عيني دم دا فاضل برواري وقت الشر كركيكي فاضل برواري الجل يكيتي آخفت وهندك أسرار بوان آشكرا كرن يكسر مسعود بارزاني داخازش هيروي و بابل طالباني كرن بين مصيفي چون مصيفي قوتي ديتن هم بيج نمك هكي او أسرار داي نفوا دنگ فاضل برواري چي پكي كرن دست مسعود بارزاني دا پشتي سه هفتیا فاضل برواری جی عینی واحد کوبری فردی که دو چوب که خوینش دفاتن چو تزانی آن نه برای خوب ده اوشیک ویسی بارزانی کشت و از بوتا بحثه کامیران مرعی کم او پیامنر کردستان تیوی کامیران مرعی بیا ببیت سرو که بس مایکت خوبه نکن بس احمد مایکت خوبه نکن کومنت بس دقیقی مایکت خوبه نکن کامیران مرعی دویا ببیت از سرو که آنکو برپرس کردستان تیویل دهو که منافسه هبود نابیناوی و نصرت هادی دا پارتی نصرت هادی کرده سرو برپرس و لو ماجی وقت کامیران مر ایجز بو یکسر سلیمانی تلفونک بودید بشته لاهور شیخ جنگید بشته اگر تو بیه دف از من ده تلویزیون کی وکم از کم برپرس راگهاند نخو حتی تلویزیون ببید تلویزیون ببیجی تا کم برپرس تلویزیونه کامیران مرعی قانع بید وقتی پارتیزانی شرونقه که دن کامیران مرعی پریکا على اساس کرونایی گرتی درمانه که دنه کرونایی گرت چون نخسته شرونقه که کامیران مرعی دا کامیران مرعی کشتن بره خوده فرست مرعي محافظ فرست شطر فرست صوفي ببوره فرست صوفي محافظة يه هوليري
فرصة صوفي مسرور بارزاني بشت فرصة أفا 5000 متر عردين الفلان جهة هوليري نابيتن توفان 5000 متر عردي بداية كسي ما بروجه كي حكمتي هاي دي آواهية كي حكوميتي دا آوا كين كي دا خازش تبكت چه نابيتن بيتن بي آگادا كي بلا سر چاپا پشتی هنگه تاجره که ویسی بارزانی چی تا دف ویسی بارزانی بشته والله پارچه که عردی گلکالا و استراتیجی های اگر تو بيجي فرصة صوفي وك محافظ بلا في بارتشي بدأت ما ام مشروعك مزند في بارتشي دا وكين و بيشتي باشا قالكي باشا اري والله قالكي باشا بيشتي دوارن كان تلفونا فرصة صوفي كان تلفونا فرصة صوفي كان بيشتي فرصتي بيشتي اود ايكيتا دفتا دا خازاي بجه بينا بيشتي باش سر چاوا والله كابراتي تدب بيشتي كويسي از فرق كريم شيخي يا قلتي فلان قطعة عردي 5000 متر سر نوفي من طابو كان قلتي هر بيجا ويسي اف 5000 متر عردي مسرور بارزان يا قلتي چنابي تبدا كسي چونكي امد بروجه كي حكوميتي دا آواك تظاني انا فرصت و اخفلت ديين تكابراي او تاجر چي تدف ويسي بيشتي چاوه گوته تا و آخفنا من بجهنا اینیتن تلفون آوید کرد و خبرات بشته جی و جارکاتی از فرقی همه دفته و تو همه بی دانستاندنو که او راد بید فرصت صوفی راد بید تلفونا مسروریت کرد بشته حالو مسألة ويسي أفنو يتبيجيتن أبي قطع عدي في تبدأ منه قصايد قوتينا منه أسوسانشم بجيب أسوسانشم إدارة كم وصانا محافظ جي مسرور راد بالتلفون ويسيت كاب بيشتا ويسي ما يقول يا فرستي في قطع ندى كسكي إلا أزبج متى وما مشروعك حكومية هاي وقت ويسي بري خدتكو فرست صوفي ومحافظة هوليري وكي شكايتك يا ويسي كري غازي ويسيت كات بيشتي ورا دفمن غازي فرست صوفي كات بيشتي ورا دفمن از فلان أردي أو شيتا اوتيلك او اوتيلاوي دست نشان كري راد بتشي تدف فرصة صوفي السلام عليكم عليكم السلام او يكسر ويصير راد بتفا وطابلة او طابلة فيفيرينين ابد شيشة كريستالي ابد جران كيلو ايكي جران ترى باور بك دست خود جرت كابراجي جنجة جحيلة ويسيوي بيشتي صيباب ما من نقول بوتاوي قطعي دانيا سر نافي فلان كاسي تشنيكا شكايت الدف مسروري المتكي وأويت طابلة جريد بنجو هي ويسيد فرصة صوفي ده فرصة صوفي في عرديت كبيت وقت فرصة صوفي في عرديت كبيت إغماء بوشيد يعني تخود شيت هاش خونا مينيتن صح كانت بجنب خوده أبا قالك خطر بو وقت خطر بو بجنب كا دكتورة كي درمانة كي نكو بمريد أويت بجنب زانخو أفصيق بابا بمريد وقت ساعت كانكو بشتنا والله نمريه دكتوراتينن وتبنى خسته كتايبت يتوا طبعا خستتونا بنت بجيب خدها بقالك خطره وقبل دف ما تشنابي شو اللي بكين قلتي والله اعلان كانكو فرصه صوفي كورونا قرتي وعلاجها الفيرينينا بتعجل بين اسطنبول بين انقره تظني سري برايني اعلان كانوا فلان كانوا والحاصل يكسر فرصة صوفي الفنا انقره خستخانه واش يا الانقره هر کسی که وابد بکشن دلویده که کشن سری تا برای خود دنه فرصة صوفي چند روزه که اغماء بوچه بو و نرابو و پشتی چند روزه که امر خوده کرد خسته و پی دربه ویسی بارزانی البنگوی دای وقتی بجنه ویسی بارزانی مری یک سر که بس دقیقه که چی عزیز من گوی خوب دمن از مجالی دمت ساعته که تو باوه بس گوی خوب دمن داوید تمام که داخل تب گهی اول جریمت مالا بارزانن گوی خوب ده سر ابراهیمی فرصت صوفی وقتی تینن بجید ویروسه که هند بقوتیت نافلشوی دا چنا بید کسک وی جنازه وکت و تماهوسا ساخت کند بن آخوه و چنا بید وقتی مروف خاطرا خوش مریه خود خازیتن ایتن سروچاویتی وکتن ماچی کت هم بس کت اوجیل دف عیالو خیزانا فرصت صوفی ممنوع کرو نهلا و فرصت صوفی اینا بوچی نهلا چونکه او نشانا دربه ویسی بارزانی البنگوه فرصت صوفی بودا آشکرا بید که او دربه کیه مری لو ما
او فلسفه في جينا وكرت بن اخفه بصاخي ونهلا كسك طرمي ببينيتن ان سرو چاوتي ببينن اوا اكش مليون جريمه اسشم حتى سبيد بوده بحث جريمه ويسيو مسروري بكم باراستنه دا بجا او هم يلدف من اف اسرار تو هم يلدف من خدا بمتا سعيد قاباري چواكوش خدا اسشم بجمتا كان فرانسيس مانگشكي چواكوش اسشم بجمتا فرانسي حريري بوچي كوش اسشم بمتا فلك الدين كاكي بوچي كوش اسشم بجمتا رؤوف اكري ماموستاي قلمي بوچي كوش اسشم بجمتا كاو گرمياني بوچي مسروري كوش اسشم بجمتا سردشت عثمان بوچي مسروري كوش اف هم جريمه مسروري نو اف اكس صدنا ابنافت اد بيجم بجا اف صحبتت هني هميتين براي فرز ابت هنا بتني دزن مجرم نجي يعني جريمه جد كان بجا بلا امشينا دفككي جهاد خود 5 دقیقه لیره مجال ده من کاکی انا كاكو اخفتي بس دقيقه خب ده تا اخفتي ما دانستاندنا كيري كان دو كي جي دو كيش تا خرابتره دو كي اما تلادينه كا كلام كا دو مايكا خوبك كاتو دي بوما چه بيجي مدحت مالا بارزان كي اوه اما خاله کلیویه اما تیجاتی آمد که ده بيجا ما خاله کلیوی ما تو بیجی ریویه خوش رکیب زد نشته بله بله مگود ما در ریوی چوات اشد اشری نشته زحمته بجا خاله کلیوی خودی وکیله ته بحثان ده تستاد که انو کب نانه سره متا مالا بارزاوی تشتی ناکتا ندید یب ثابت خب اسمام وحید کولی و یزی باشه پای که برواری لب ما شد الای باجر الای زکه شد خالی و حتی بده امر خود که ما اوج مالا بارزا کشت ارب خود چیچکه که فصینید او سیچت مالا بارزانه خاله کلیوی ما بشه از تیجاتی مالا بارزان کم خلاص شد نه تجارتیت کم از اسرار تو کشف کم و می خیانت برای تغییره باشه که خاله کلیوی بگم که من تو کلیه ایماد بارزانی هکه بگم که من تو کلیه سروار کردستان داشت کی هکه من تو کلیه رئیس من تو کلیه رئیس کردستان داشت کی اصلا من رئیس کردستان آخف نکاو صابش کو همشم جابات ابدا همه من تو کلیه محافظه دو کرده کی بیدوست کی شاموجی یا شیخ شاموجی یاد من خدا وکیل من تلفنم مالا شیخ شاموی کرد مگوت خالو مگوت کم مایکا خوبه که مایکا وکر من تلفنم مالاوی کرد مگوت شیخ شامو مالا بارزان شیخ شامو اسرار بیت کتینه دست شیخ شاموی دا هشیار بر شیخ شاموی نبنه انقره نبنه ترکا خدا وکیل هفت یک ناکشیده طرم شیخ شاموی خدا وکیل روژا هشته طرم شیخ شاموی نابه تزانی برایتی و پسمامتی تلفن ها میکرد با خاله کیویتا چه زانی ده شیخ شامو ایتا کشتنان ده برید کرو ماما مگوته شیخ شامو پارتیه که بحثیه که عیار 24 بو پارتیه که عیار 24 و بو پرلمانتر و بو راوشکار مسروری مسعودی اوه هنه اسرار پارتی و مالا بارزان کم دل نپا پارتی و مالا بارزان دیوی کشن لاجبر في چنده مگوته ده شیخ شاموی کشن عزیز من شیخ شاموی نبنه ترکا باب خود هفته یک بیونه شو شیخ شامو کشت اره والله و ابا حقیقته که امیر دنگی متیتا ده که امیر امیر دوسکی عامر دوسکی اوی دیاره نوید باقید کاره همشین هدف که محمد سریکا محمد کرم که برای برس خلاف که کیوی توی باشی برا گله کی باشم تو ساق بی سلامت بی برا کرم که کیوی ما پیشنیاره که بله از حس کم تو بابت منطقه برور یا بچه که سر باغ بکا او جماعت تنه بیت بحث مالا بارزان کن قبل ابو مواصف کن که چه بابت او بو چید بیدنگن يعني انت قلت تو بحث شبكه ابو ما بحث شبكه استناجي مولي بيش منطقه بروريا و تركيا داخل بنكا و جماعت التابت بحث مالا بارزان كانوا مدحيتات كان بلا بنكا و چه بابت ابو چيد بيدنگ سر بتشتي زماني وايت این مادت بدنگ بپاده چه کن بجا ام حست كين وانا برسوك هبيتن داخل كتاب جيتن
چونکی ظلم الوی ملتی تتایکنم حقیقت راسته نبلا کاست که چیا کردی که مای که خوبه که او برسوا که محمد بده کاکی بله من مایکا خواه کری بس نظام لایو تا درست نیا خوده مانه کس تلا خوش شانشه نادت لوا نولا مایکاتا هاوی گاوی فکریه درسته ده کرم که تلا خوش شانشه بدن برای برس زانی تا چرا که زور تو از بجنم کتاب تخریه چرا کنه تو چرا که شعنی تو خود زانی چت راسنی نه یعنی دی بجن چرا که او چتی تا گوتی خط چرا بود کامیران مرعی جامعه خود کرونایی چون خود اویدی مثلا جنا و خود فرسا صوفی عیاله و برایت و خرد گدابون ترکیه تو مثلا بجه حتی وشارت و نیشا کس نداب خرد گدابون مانه کانال 24 نیشه دا کانال روداد نیشه دا ترکا مثلا ما تو ویدیو که خرید مای که ویدیو که خرید مای برا ما که تو ویدیو اویدی بکه تصویر که خرید مای برای خود داره حتی پیش نو که جنگود گود او های مری او هاونی او صوفیه که دیه او مثلا شکلی ویدو باشه کاکو باشه پس ما میتونم نگربون که بس 10 ثانیه که چیا بس دقیقی گوی خوب دمن تو مجال ندام داشت مجال ندام راسته بلا گوی خوب دمن تو بیشی پس ما میتونم برای توی انقره ترکال گلبون ده کابلا اک رسمه که بتنه یه فرصت صوفیت خسته و مالا بارزان بلا وکت بلا بیت تفکنه ناف جاوید من ده کرم که بس بلا رسمه که فرصت صوفیت خسته خانه و بینن بلا وکن بلا هین همین على طال مبکن عزیزه من او گوتنت اد بجم معلومه نه اگر بو من 100% نه ما نابجم اگر اشکی ببده واچه رکابین ما اچه رک نویسم اک رسمه ویجی نینه که مالا بازان بلا وکت اگر روتوش نکت اگر فوتوشوپ نکتن فرصت صوفی امامو ویسی بارزانی طبله کش طبلا جگاره عزیزه من ده کرم که مایکا خوب بکر که کردستان سری دنگی مته تا که کردستان بله مام کیوی از خصوصیاتات که بو افداشتا عزیزی از خوا خلقی که روژاوا ما از لگل پارتیانینم از لنرویج دجیم بله والله هذا عدالتني راستی کو کسی که رخنا التهوتا گرتن تو دنگی قپات که بیش اکی دی باخته بیچو بیش من شخصیت و من 16 جارا گوتتا چیا من 16 جارا گوتتا 10 ثانیه بدم 10 ثانیه تو 10 ثانیه خوب آخر تو برای خودت 10 ثانیه ندانم من وقتی من تاخر کشت مثلا من گوتتا تو کیف فضل خوب باخته تو بنيف ساعتي اخفتي تو هل اويدي هوتي اويدي تو الفيسر هوتي كو قالموني ها بيمشكو بخيراتي بيمشكو محمود سنگوی کشتی تو بحثی چت که ترکی یعنی پروستی چرو که خو اوید تو گوتت بیجید یا تو فت خوینی بیچک پویدی با برو چرو درست نینه معلومات جدا دیگه چرو که کیوی پروستی نزا کی فاضل برواری دعما کری رکا اویدی تا تفا برو که صادق عمر کشت که صادق عمر شهید کرد صادق عمر جامعه اصلا ناصم بس خود پارتی کسی نکشید خود همش آماده نبود پارتی بمرید پارتی سرورید منه تو زانی بود هکه اون خال بس بيخب دمن خال إني في ثانية مجالي بدمن جاي كردستان خال برای خوب دارم برو وقتی این گوه تینگ بافم برو ما ایلاد مای کام بده نه بارتي ومالا بارزان يدجمع كيفية ضدي ورا ابوي كيفي قوندرايك مروف تراجك القونا كيفي بدات بيلافل دافي كيفي بدات توش والله بابا تو جرده که به نامی سیب خواده بگیله Bilmi koyun abi. ama خیلی جرده که قشبر بو
مگوتی پیچه که بیه امر اخلاقیه بس اگه استبر خوب ده آچه چه زرا ظلام در کرد هاده کردن بیمش که بچی که غاله کی بی بیمش که 16 ساله بچی که نوید اوه پیرجرد و پیر پیلاف بو اوه کاکی ویت و چه رکانه نام معلومات بتاتینی دو سه جارکات سرچهار عزیز من پیچه که احترام خوب بگیره نه احترام خوب بگیره اوه اوه نه چه روکن اوه تا 16 جارا بود اوه معلومه خود او دفتن راست عزیز من گوی خوب دمن خوب عقل نکه استا بلوک امانت بمخاره به آخفتن دوباره نکه نه بلا سری من اسپیه سری من چونی نه زانستا خوب احترام بگیره بر بزناتی فلان ببانی نگیره دکتر شرطانه خال او دکتر شرطانه عرف خوده راسته میجا ساکه من گلک چه رو کشیوانو که دیتین قبلم شنه دفت که کردستان سلال که کردستان دنگی متیته برای من اطلاق و شارشه بدن بابه من کردستان سری کنم که بله مام کهوی من یک پرسه لگیل اف برادر پارتی از خوب راستی خلقی که روژاوا ما از دمیرم گلک پارتی مای روژاوا انا پرورده خوی سیاسی دکن لروژاوا بلان بوچی پارتی آلیکاری انا کسا دکه و انا کسا به ترکیه و گریدایه و انا کسا لبانگی ترکیه دکه دویجه ترکیه ورم جی تروریستان خلاص که یعنی ورم جی اپاگه و پککه و پیاده لروژاوا خلاص که او ته چاو ته قبول کردن کو پارتی کی وکی پارتی مثلا حزب کی کردی و سال گوره و مزن لباشوری کردستان آلیکاریا هنک دجمنه کرد کن و بین ولات کی کردان داگیر بکن اب فرسان منه یعنی بو چی پارتی آلیکاریا انا کسا دکه و انا کسا ناوا ائتلافا سوری ده معارضه سوری اوجی معارضه سوری همی زانن اوانا به سر اخوانا مسلمانی دا گیری داینه اخوانا مسلمانی دا جی به آلیکاریا ترکی و قطر وانا باشه بو چی پارتی اویا کرد که از خازم بس کو اف کسی بسر پارتی و گیری داینه بس و موزن سپاس بو بدر فتح الله دست خوش چیا دب کرتی بر سوایده چیا؟ تو گشتی کاوی چه گفت؟ تو زانه دست یک بسیاری لو برای خوب کم پیشک چما بر سوایه پکیکه بو چه خاکا با کور رزگار کرد بو چه گنده عبدالله و جلان رزگار کرد اگر تا بیر بیتال بیرا تا بید باشه برای چیا از خازم بر سوایده جی به یکی بدم اما از برسفاته دم بس برسفاته درستی کنید دان باشه بس ثانیه کی گله کس از خوا لگل پککی نینم از خوا لگل سیاست پککی نینم چل باشور و چل باشور چل سوریه تحویل دا عفرین خراب کرد یا عفرین خراب نکرد عفرین باشه برا سروکانی کافل کرد هر برا پارتی نو جرگ ترکیه را پیشمرگ روانه کوبانه کرد برا از پاسیا پیشمرگی هاتن کو ریزگاریا کوبانی کردن از پاسیا هر شبان ندان باشه برا شهید کی دانه تو یک چشته پکیک بومن بیجا باشه از ایران کیر فروت ترکیه نه سرکانی کوبانه بخاره خاره کارتونه کلا پکیک پریکلی بخاره میرش کوول کرد برو يعني ابويا بلاص يعني ابويا بلا اكسسر ملت الكرد برو نه برا بس تاقا کی فرصت میده از بود بس واتا بدم دست پیکش بود چو پککه ناچه آنها شهر باکوری کردستان علاقه 2013 آنها پروژکت کی آرامی هبو آشتی هبو دنابرا پککه و ترکیه دا و دست بزانه 2013 نبود و تراس که ما 2012 بود او جناب سروک بارزانی بود بله با بود چی ترکیه بود اویدیش پکیکه دبی
هنگ بوچی او پروسسا بنکت برا بوچی او که او پروسسا بنکست مانا دیسا برا او ترکیه پروسسا که آشتی جناب سروکی این آرا و پشت هنگی اویدیت انجمن هات نکرنی شاروانی کردت مال باکور سطح هشته بدست خواه اینا او بو پشت هنگی پکی که خونه رازی کرد او بو خلک باکوریش کس مثلا دیگه شاردانه بو دیوا که سطح 20 بدست خواه اینا و نبو کاتیوی واقع باخوا برا وصابو باشه باشه وصابو برا گندی عبدالله و جلان تو برزگار ناکه برا تشو از بوتا بیجم چاوات پروسس کی آشتیه لگل ترکیه چه بکیه و ترکیه شرطت که تا کجه لچیان یعنی پککه همی گریلا اخوا پاشتا کشاندن لباکور و ترکیه ها دناغ باشور دال ایریشی وان کرد او مسئله کی دینه از خال گل پککه نینم از خازم لولات اخوا لپارچه روژاوا باقفم تا گوت پککه عفرین فروتن عفرین نفروتن برا عفرین اتفاقی که مابینا ترکیه و روسیه و امریکا و ایرانیان و خود برا که کرد و شرک کرد بس پککه لگر یا با نتو تفروتن بس پککه ها که دو دست خواله کرد جوانت عفرین خد در کفتن پککه بتنه ما پشت اینگی وکی کاسه که تحویل ترکیه دا وصانينا برا جلس برا مواقع كوت وبرا بخود كيفي برسك هو يقولنا 3000 پیاده 3000 باشه بسیار قدیم برای خوب کم شولا پکه چه مثلا نوکه کده کارتون اگلاوی دیه چه بیت وکی حرمک وکی حرم باشود شولا بالویرد چه بو ناچید بو دز ودان الویرد که بو لینا گره با پکه بخار لشکر پاکیل ورکی نینن برا ایک و دنار نه بولویره مثلا هکلویره نه بی ترکیه جلویره لینادت وایا ترکیه اونو که مثلا ترکیه تی کردان قبول نکه ترکیه گو اگر حرم که کردی ل افریقیا جی چه بیان دیجی و یکی بن نه بجو ترکیه قبول نکه کردستان یک بسیار برای خوب کم خوی اشید گته دا نو کشید ترکیه واد بید بشه خود سماری خد دولت کو کجی چه بید عزیز دیوی کم بس اب حاجتو چه تتا باشود حاجتو کی تتا روش حالات روش آوا حاجتو پکی کرد جبوتا قبول نکه جبوتا کرد قبول نکه نه خد تو زانی چه واقعا که پکی که بالویره کشیده و برای خودت جایت باکور خود بس اشکفته دیر هندی مثلا اشکفتتون هندی جایت مید باشوره بابا جایتون گلک مازن زر گلک زخمن حکه همه دنیا بچتی نشیدی منتدی باید ممکنی من مبستا من نه از بو سر پککه و ترکیه با نه ما دیاری ما چطور بس نو که سر پارتی ما تو شد سر پککه بس تو خود داری ناخی نو که کاکیوی سر بنوی نویه و آنه کاکیوی خود داری بخبرو از خود حزبک نینم خود وکیل از خود گل حزبک نینم از برای که سر بخوام از پشتوانیا اپوزیسیونت کم نه زیده تر از نه ماما چه اپوزیسیون هنه؟ چه اپوزیسیون کردستانه هنه؟ آره والله اپوزیسیونا شاسوار عبدالواحدی بدیل بنمال خائنا بارزانیتا خیر مالاتا نه پروفایل بکری والله صدق بوده سروک دهاتی سروک دهاتی از دوی کم او مالا بارزانی نکری اسوینا کم او مالا بارزان کری زانه کاکی وی جویندان و مثلا ایهانه کردن و اوانه دانه فرا نه مامو نه تو بجی مسعود بارزانی دزما ایهانه که تو پنده بویدی بی مثلا حتی صبح باخت نک صبح حبر دوم چل گوره نه صبح حتی 20 هیواده هست ناراستم حتی 20 هیواده و اگر هل نه بردوم و پشت اینگیش نه حبروز باز زور بزحمته ها کب سر نکفته هست کم زونی خود سر نکفته بس دوا گریل کن خود هیدی همه وا گریل کن نه گلیرش نه عرب خوده بله خوده تو زانی یک قصده بوده کم حکه خودت کم مروی دو بید حکه همه دنیا یار نیار بس خود یار بید تواب ایوزا خودی جرگه عزیز خود وکیله نه خود و نه شیطان یک شهر دکان گل مالا بارزانی نه برای خود حکمت عراقی تیتم ترکیه تیتم ایران تیتم همه دنیا تیتم
که چیا قدیم کرد کرد مثلا ده گوی خوب ده خوب نسا حفظات شده رو به لا واقعا که ببین چیا مای گاه خوب بگیره برا بسیار التکم یک بسیار التکم یک بسیار تو خود باز جوابم متربه چونو پکیکی بو روشاوا باشور مثلا اوید یکی نودتا ترکیه بدی راچید بله او بابت اكيديه ما علاقه بيننا بله او بابت اكيديه نه چه بابت اكيديه ما هکنو کاکی وی از چم برا مثلا خود شباتا خوش مثلا تو ونو که هم با همین سرکی تل سرکی ما تو تلی یک باغ بید برا همین تنمت بیتو عزیزم من دم یوبده مبا ده بس گوی خوب دامن تا گوتی جيش عراقي تتما تركيا تتما نظام ايران تتما نخير وصانينا اخفنا تصدر صوت وصانينا تويت شا ايراني تويت بيجي وكي سروك هرمي على اساس نچير وان بارزان يتشيتا ايراني كفت السرچو كت خو بو خامنه‌ای خود چمینی تو دستی ما چید کرد ام عیال خمینی نه ام عیال ما بچه های امام خمینی هستین او ورا چید و بس ریکب دنما اما 3 هیودی 4 هیودی امشین هل بجارتنا پاش بخین دا بخو پتر دزیاب که اینو که هوا چند ویده بو هب جای اینین وین چونه بغدا ما موسر هاوی گاویجی مسعود افشوه یل بغدا که نظفری بیتن یل بغدا یه داخوازا بس یه داخوازا هندت کرد هجماری من بلا نه تهلوشاندن او خب محکمه فدرالی بریار دا چون نما برای خوب دا ترکا چوانه چیر رخکی مسرور رخکی چنه سر چلاب که بو اردوغانه کی یه آلای ترکیه به روشت و دشمن ملت کرد سر قلعه یا هولاکو بازین داد گیرن و پیش جاوید وا کردن نه شرمش مد کن نه عیبش مد کن نه شرمش خود کن نه عیبش خود کن نه زانن اخلاق چیه نه زانن کرداتی چیه نه زانن کاجیان چیه و پیش جاوید وی عیال شهیدا او دست طیار ترکاتی نکشتنه یه آلای ترکیه یه به روش تلگیرن افرو کشی هماهنگی ها مسعود بارزانی و هرم کردستان اردوغانی هاتی و اینای کردستان ای بنفتش تتا این چه بارفانی جوان دزو گندلات کن هی خود مالا هوا آوا کریا دکم شینا دف که انس ادریس کرم که رزو صلاف سرسره من پیشکی رزو صلاف بو هوا بابت هوا بونه دو بابت جواز یا ایکی سر دست حالات یا دویل سر مثلا پکیکی بله یکی کیوی بو خلکی ما چید به تشتای بیار نبوی و خلکی که ما بارافتر جینو زانیدن سال 1908 آن هشتی و ایکی ناو پکیکی بدرستای پیشمرگه بو لی وقتی دارو دسته که ترکا کردنت ناف گریلا دا ناوان ها تا بدل کرن بو کارکرین وکی بیجین خباتا کرد و کردستانی کارکرین کردستانی الویلی سیاستا و ها تا بدل کرن بو چی؟ چینکو هر مالکا کسی که بکفته دیدا وقتی غیانت المالا خود کردن او مال دجبن چیتن سیاست اوی یا دست پی که سالت هفته یاده یا درست بود طبعا مجاملانه تکرن بو کرد و کردستانی تا تکرن بس لی مخابن وقتی به ناو پیشمرگه هات یا بدل کرن لوی دمی ملت کرد همیا زانی او نبو کرده و نبو کردستانی او ایک یا دوی سال 2009 هکه از خلد نبم شاش نبم عقل داره که باکر دانشجوی آلمانیایه الوی وقتی بیجید ملت ما کردی سوریه ده شیطن دست حالاته که گلکا پاق جو جوان به دست خواه اینت بس لیب شرطه کی و اسیوید کم الوی دن کنال روش بود پیامنی دی پسیاجی کرگوتی او چه آموزگاریه تو دیدی و تو بو چی هنتیویاد کی بود اسیوید کم خباد بو ملت ما بیتن او کردل سوریا دجین بلا به هیچ شوه کی
پارتی سیاسی دست خو نکنه دا اگر کنه دا از الویری نصیحته که الهمی کرداد کم ترک دی خباتی کد وقتی کرد الویری قوت کد ترک دی کفتد ناوا سوریه دا کردا جگ وقت اینت و آخفت ناوی در کد صد بجا که کیوی ملت کرد همی گوه دجمنی خویه اشم به گوه دجمنات یا تبکم چیا دجمنات یا مبکتن کردستان دجمنات یا مبکتن امو سایت رابوین از کسک به گوه که پارتی ما از رخنه تند پارتی گرم بوچی مدوید خو آوا گتن راسته ات سیاست دا که یکی وی هم میتشت مقبوله وقتی تا گود سیاست و پولیتیک یعنی خر تجارته بس لملت منو تا یه پریشانه ام خود دجمنت ایکو دوینه راسته الوی ملی ایران و الملی دی ترکیه و رخی دی عربه پارتی جید شد الوی سیاست آخو بکتن وقتی ایکتی ایران بکتن پارتی جید دل ترکا کتن دل اسرائیل کتن بجا که من ایکیوی یاش قصد آیا دویتن ام خوری بخین الویری وقتی تو دجاتی ها پارتی بکی آن از دجاتی ها تا بکم الویری بستنه استفاده دجمنیه دجمن خویا یا منو که کیوی کتو چیا کتو کردستان کتن لی مخابن ام هیوی دارین ام بشین مالا خوری بخین و بریزی پیکو دنکین و بشین باخچه که جوان بوی کدو بدانین بشین هم همی تک دا بجین راستا ملت منو تا وگاف که اولی هاتی برایت کجید بو پاره بس که کیوی من گودتا ات سیاست دا هم میتشت مقبوله وقتی ابزانم ایران بشتا من برا و همی گواید براید من بجلید کردی عدام تیاتن النیو طهران الویری عرب ید بشتا من تبخير هاتي الشعب يالدور منو تذغريتن الوي وقتي هر پارتاكا حرت شيتن سياسة خو بكتن بو برجوان يدخو بس لي مخابن كرد در بدر بوي يشينا 4 پارچه بو 404 پارچه بجالب مخابن ام هيوي دارين ام بشين خوريك بخين دجات يا گدنكين و رزو صلاح بها انا سپاس بوتا و دست خوشی جلتت کرد سپاس بو اشتلو وکرنه بس من ویت از بالا مکی دویت تجیب دم به زحمت یعنی اگر تو بیو تو تماشا که تو بيجي سياسات وحزاب معناه تجارت ومفاي حزبي انجي تاكي كاسي دوباره من فيت بسيارش تب كم كي انس كي ارزاقي داتا بككي كي درمانا داتا بككي بريندارت بككيش قنديلي تنكيري نه او بككا هند بيجن خائنه هند بيجن تيروريسته هند بيجن قال دجمنت ملت كرد كارت PKK parti hemmiş yavazaki şiriki ve PKK'ye. Hemmiş yavazaki ya ticaret ilgili ve PKK'ye. Ama hiç çat hıyaneti bu PKK'danın باور بکه پارتی و مالا بازان یکیتی و مالا طالبان عینی و خیانت etken çünkü şirket وانن. بله خوب ده. YPG روش آوای کردستانه واته PKK. اما تشتکی حقیقیه. بله خوب ده. YPG یا نفت در تخید. و نفت دن منصور بارزانی سمال کارا در باز بیتین همین زانه یه نزانی جی بلاب زانیتن منصور بارزانی و نفت دت اردوغان ارزاقیت کوبانی را بو YPG فرد کرد همه شریکت ایکن ایکی خواهین تره ایکی دشمن ملت کرد تره حزبت شورشگر پارتی یکیتی PKK یکی خواهین تره یک جی بو ولاتی بو ملتی کار ناکد همی جی خواهینن همی جی منوتت خوابینن و evet hani jbili veja sanki parti yeketi PKK ji Pakistanê bu Afganistanê ji Afganistanê bu Îranê ji Îranê bu Xakurkî ji Xakurkî bu Merge Sorê çend muxadderatê Ewropa xirekî li vê dirkê konved bît veca bu geverê çît veca bu serzerê çît veca İbrahim Xelîl ra derbas bît bu Ewropa hemiyet dîtin parti û PKK و یکیتی هر سه شرکت ایکن اوه تا چجارا دجمنت ایکنینن اوه تا تزانی که هنگی دجمنت ایکبون وقتت مفلس
وقتی اشتا نفت ندرکتی، وقتی اشتا نتزانی که جیانا که مخدرات چتشته، وقتی نتزانی که دولاری چوانه، رنگ دولاری ندید بو، پشتی وان دولار و مخدرات دیتین، یعنی ببوره دلار و نفت دیتین، بجا ببوره تاجرت مخدراتی، بجا ببوره تاجر درمانا، بجا اویاریاب ملتید کن و وره بر خوب ده کانه پکه که چند اوتیلت پنجتر و ششتر الوی برلینه هنه، الوی برلینه اول همی دنیاه، یعنی بگاوه اگدهتن افتیلا و تاجیت پکه که خاصتا اوید مید باشور کردستانه و کشوا به رز و به قدر و به قیمت نینه و کشوان به روشتر نینه شتاده نوت و پنج اوید خلک باشور کردستانه پکه کنه ده بشن ما قرهیلانی دزیکرینه ما پا قرهیلان اگر با کردات یه نبید قندیلی چت کرد اکرو های سرسری ما کید بجید قرهیلان قندیلیه کید بکواره با من بجه وقتی قرهیلان درد کبید قرهیلان گیزه راستوی یا هنده جلکت وید اوتی کرینه سروریت وید تراشینه دادانت وید سپینه ده بجی دهی البرلینه و پاریسه یت بوی دکتورت ددانت پاریس یاد بوی چکرین او یتیتن یه خطابه که تخوینی تو اینه متخابینن یا شبه قریلان الزندانه دا ما اوه خلک شورشگرانه ما اوه سر و سیمای شورشگرانه ما اوه سر و سیمای ولاد پارزانه ما اوه سر و سیمای تنده که تو بجی اوه سر و کو سر کرده کاره بلا ایک پککه ایک بیت حلال دی که باب خوبید بو مبسل مینید که عبدالله اوجالان زندانه به دکرم که بلا ایک بیت بجید همده ایک شد بجیدن نه کی کیوی در فتاتا بیتن زج مخاره برس برای جنابته یعنی چونکو هر انسانه که وقتی بونو منته تا سرگسته که پیوه که آنجی بیتن دیداره که آنجی آموشگاریه که بکرد بیمعناوی پلانه که برای جنابته بدیل وا کیه یعنی برای جنابته والله الرأي جناب من هم بديل واتوي بديل وا أزم بديل وا فقيرك بديل وا كره ما مستايك زانكوية بديل وان أفريكا الجور محفل الدولي والجور أبي سلك دبلوماسية عالمي وسردانة وأبو شاصار عبد الواحد ونوي نوي بديل بنمالا بازاني وطالباني نوي نوي وشاصار عبد الواحد خود بديلك دينينا باشه دستت خوش بن برای جنابته یعنی وقتی تا شاسوار دید دست پیکاوی و دست پیکا نزیک بونا تا بو شاسواری آن تو بشه پروپاگنده که بو شاسواری بکی بری 20 سالات شاسوار چه یعنی نیاسی آنجی تلوی نزیک والله من نیاسی و سال 2015 14 و 15 با وقت شاسواری او کانال NRT در خستی فکری همین بارا پترد گوتی یه برهم صالح یه بس در کرد برهم صالح اکش میلیونجی نزیک نینه بس یاکو از نیاسم تو زانی چوانه بگاوه شاسوار عبدالواحد بو من بویا منبرک و از بیجم ده کردستان پریکاوی مرووی اترزگار کرنج دسته و هر دو بنامالن دزو گندل چاوا مثلا تو برای خوب ده ایکی وکی شاسوار عبدالواحدی من نجدیر و نشنزیک خوده و سر شاهده انا نوینوی ما انا حزبی ما انا ریک خستنم از پشتوانم وکی اپوزیسیونه که راست و درست از بینم و اپوزیسیونه که سلک دیپلماسی عالمی و پیوندیت وی جهانی گلک خورتن و تیاوی اوی تنه پشتوانیه که گلک آمازنه های اشلای دولت زلهز و اوی هده بیت بدیل وانا یعنی تو اگر بیو تماشاب که ایکی وکی شاسوار عبدالواحد ما بو بدیل نبید و شاسوار عبدالواحد مروفه که ولاد پاریس کرد پرور ایکی وکی شاسوار عبدالواحدی بازرگان بو دستش بازرگانیت هلا بگاوی بو سیاسی یتمه شورشگر بونه سیاسی پاشی بونه بازرگان و تو زانی اگر مروف سیاسی دست بازرگانی کرد ده بیت مروفه که چی؟ دزو گندل و دزو گندل یا مروف سیاسی بیت خیانت ملتی هر برای خوب ده کمپانیا هر برای خوب ده شریکات یتناف کردستان ده ده حق کاره به بیشت برای بان شریکه که یا کره مسعود بارزانیه ده حقی آوید ده بجیتن والا برا من شریکه و تو حقی ده شریکه که یا برازای مسعود بارزانیه
هر بيجي بابو افمل هاند فيد بجرين يا كي والله يا لقمانية كوري برازاي مسعود بارزانية هر بيجي بابو افقح بخانه حاشي خبري هوا افمل هاي فيد بينا جرتن ام بصرمانين ريك ديانة مر ريك نادة تما يتكنا دي بيجم خوديت بارزاني نكس نشد ماي خودت كد دي باشه اف سيستم قماري اف باخلاقيه اخستنا في خلقي دا مالا خلقی خراب کرد خلقی تالان کرد خلق برسی کرد خلق رزیل کرد خلق معاش خول داد هر چند معاش نینجی ولی یتکنه همیت دست منصور بارزانی دا و باشه ما نه عیبه ما نهینت بجن ام مالات پاریزین ما نهینت کرینه سرو کره برد خو ما مهین کرینه سرو کره بر دا قمارخانه و حشیش خانه و تریاک خانه و حاشا قحبه خانه بو مفکن دا ما فری واقع دزی و گندلی و خیانت بکن آنجی ما هینت کرینه سرو کره بر ما باوری ها پوه هی بلی هندی ما باوری دایا وانا و ده برانبر او خیانت المکر کبو وقتی از حکم ایکی وکی شاسوار عبدالواحد از این بوتا برس بدم ریک دم برای خو ساکه ایکی وکی شاسوار عبدالواحد مثلا گله کسی تین اپوزیسیون بون مثلا وکی برهم صالحی شناف جرگ جلالیت و جاشاتیا جلالیت در کرد خیانت مکر وکی ایکی وکی نوشروان مصطفى شناف جرگ جلالیت در کرد اندازیار شر براکوژی بو و چوجار کادی خفروت پارتی وکیتی بله اگر تو بیو تو تماشاب که ایکی وکی شاسوار عبدالواحدی کره کاسب کاره کی کره فقیره کی سلیمانیه شناف کومالگه ها کردستانی ها در کتی هندی پاره و تجارت آویه های افروکیل حزب آخو و جولانوه یا نوینوه اتمزی خیتنش بو هنده داکو اف ملتش بنویز المزور داریه در کوید و اکی دیجی اگر تستحکه شخصیتا وی مروی بوچی یا پاکو خواهنه اوی کرد کشی نکریه برا کشی نکریه خوینا کرداب دستی ونینه اوی نفتا کردستانه ندزیه و بو کره خو هست پاکی پیب کرد میلیون کا دلارا اوی موچه و پاشکفت ماموستا و فرمانبرا ندزیه اوی درگه دروازه سنوری ندزینه اوی پاره پیکفت یا ندزینه اوی پاره کچت غیره ندزینه اوی دهات کردستان ندزیه شاسوار عبدالواحد مروفه کی پاک و خواهی نجبه چنده لو ما جی از بینم شاسوار عبدالواحد بیتا بدیله کی پاکش بوانا و اگر از به پسیارش هوا همیاب کم سال 2022 و ماوی حکمت بسر بچو و هات پریکاخو ماوی پرلمانی درش کرد حتی یکی وکی سعدی پیری بیجیتن ما هندک جارا بازار حیوان آجی ماوی پرلمانی درش کرد تو خوده که عیب نینه و سروکو سر کرده بن نزانیان نه باشه اگر از به پسیارش تب کم که انس اول 2 سال پارتی نویری تلبیجات ناب کرد نویری تلبیجات ناب کرد تو اگرید که چه برکه نویری بو چه نویری درسته که بس اول داس آرام یوکی که کیوی چینکو تکست یاد بجم نشیاوید ظلامانه چینکو تشتک کریده براستی دوید انسان بیچه که شرمش خو مالا خوب کردن چینکو الویره تکست گست داده تو تشه بیرو بو چونت خو و آموزگاریت خو تو حری بس اما تکست نشیاو ظانی که انس گوی خوب ده برای خو ساگه بگاوه اگر مروفی دو بچیک هبند مالا خودا دو بچیک باورش خوده بکن مروف ده پی محتل بید حقت شولی تیتا و استراحت نینه ده قربالخی کن مروف پی و محتل بید بگاوه نزیکی 500 کسایت جوره دا 5 کس جیه سرمای که یعنی مروف از شم باجی پریفه بم برسوت هوا جیب دم اوشنیکا چاوی ملتست تابید که خلط یک نویز تکستا نخوینه وکی خودی خبر را دیکو خوشک حاشاید بجنه من از قد گوی خون آدمه از خوام میود جینا کم از خوام ملوک جینا کم اوشی هبن ککو اوشی ده هبن فرمو یکی کیوی ما بس تا من مقصدم ببتنی اوه ام بشین والاتی خو آوا که این ابرخنت جوان نب تکسته که خبر ها چینکو چی بتینی جریتی ده هین ده صبحی فیر بتن نفسی او روشتی اوت بیجدو او تکستت اوت نویسیتن ده صبحی او گنجد ما وکیوی علمن علا کلی حال او روشتی وی دست خوش بوی که کیوی شاه سوار اخیر بسیار وزدش مخوری شاه سوار عبدالواحد اگر هاتو صباحی درکت ظلامه بجینیه و دست حالاته الوی گفت که پیاماته دی چه بتن بوی خلکی
و تدگوت واردی ملت من رزگار کد و شاسواردی شیدن کردستان من آوا کدن الوی وقتی برسوا جنابه ده چه بتن بویخ درسته دستی تا خوش بید بسیاره که جه خدای باورش خوده که گر رزید من بود از بحث تناکم بس اف هزرو بیرو بلاوکت پاراستن و آسایش بنمال بازانی و طالبانی نه هکه شاسوار هکر هکه شاسوار درکت فلان هکه شاسوار دکادا شاسواری بجربینین هکه مجربان شاسواری بصنایه شقه کلی بدین او خویت بجید که ورد تجربه که ممکن یکمین حزبا نتاقی کری امین اگر بکلت ناتی شقیق منطقه هلدن راست بجید که کو ام ده و روژ گوتنه که هم کردید بجین او خم بو او دم زانی باورش خودت که او هاری کاریت من بو برهم صالحی کرین و من گوته برهم صالح از خدمتا تکم یا هف پیمانی کم بس خیانت المنکه وعد دامن سوز دامن سید خار و خیانت مکر والله و بالله و طالله من حال فيدر كي سواره تجي كرن من برنسر صندوق دنگدان البرليني ما قلت دويت امشين دنگي خوب دينا برهم صالح ابد بوما هو بيتا كاكي خيانت مكر قلنا مشيه عيني صحبته نوشروان مصطفى هات قوران آوا کرن لهنده پیچه مروب دورو بر جامری بلکه اوی باجی بید چونکه پراسی مروبکی سیاسی بو مروبکی تگهشتی بو مسقف بو بس با اندازیاری براکوشیه جی بو او عقل مجنت بری بس من تقول بس پارتی و یکیتی نمینن بلا برهم بلا نوشروان بید تجربه که دکین برا او جهات ویجی خیانت مکرو تدبینی حتی وگاویجی یدبوینه چتت مالا بارزانی و طالبانی ما گونه همه چی هم روژه که بروانیش اپوزیسیونه کت کرد عینی صحبته صباحی شاسوار عبدالواحد جی بیتن حاشای جامعی وگاوی اصنش برسه بدم خیانت المبکت ما گونه همه چیه اج دلکی صافی دلسوزی پشتوانی شاسوار عبدالواحد بکم بجا اس وگاوی نشه مکی شویدی او حواله که هیه کرده باکور ناوی ردوانت گوتی خاله کی بی بوچی و گوتن سر شاسوارید بیجن ما تو چی بیجی افشتیه شرینه آنیه یه خواه آنیه سپیه آنیه صوره حتی تو نکلشی و کیزیه که نسپی که یو بخوی تاماوی نزانی ادوار دا وی کیزی وی شتی کرکین دا تام که اینه که شرینه آنه هکر یه شرینه بو ده شقه کلیده برا نگله که بزحمته ما نما بس 33 سال عمري ما وصلت شيء بنسي برا مالا بارزاني وطلباني بلا 4 سال بو شاسوار عبدالواحد جيبه راسته على كل حال شباب و خوش بد که کیوی هیوی هستید کسی نشکن بن که آرامیو کیج من که کیجی تنه مبستان پی او تکستت خلط بلانه نکرن و هم بشیم برزی پی کدونه کن برزی بسر کرده تی کدونه کن سر کرده بار که هر یه منه ترک و فارس و عرب نابنه سر کردید منو تا هیوی دارن ام بشین دیالوگه که جوان و بشین ملت خو آوا کن پراوشته که جوان و پراوشته که برز و رزو سلاف بو هوا و سرکفتی بن برز گله خیراتی سری من سر چاوت ماهاتی برای عزیز هیویت کم برای برز هکه 505 کسی جوری دا اکتلا خوشاشه نادر و بگاوه از تستانا بینم او آمد یه برزیه جید کد یه بشتم تو تستت من آخوینی انا بینم آرام نزا آمده ناوی چیه آمد راست خود مسئولم بشگی با اختم از بشم کرم که کردستان فرمو بس کردستان از گوته تشتکی بشم گوتناته تا گوتی از کرد روش آوامه نبسایه بله از خلقی کوبانی من انت تعرف عربي؟ بله از عربی زانم ایدی بغبه ممکنی بون نری نامه تو نکرد روژاوایی که من تو نکرد روژاوایی تو کرد باکوری نه بخوده از کرد روژاوا ماله من گلک حوال خلق باکور و باشور هنه حتی از هنکی سورانی جی تیرگم ابو 15 ساله من از روژاوا دکتمه از بهم سر خاطنا برادر چوی نری نامش بو اب همی حزب کردستانه کردی تایباتی باشوروی روژاوا از دنیرم اوانا کردستان بو خواه کرن وکی ملک یعنی وکی مزرعه خواه یعنی ملک وانا مثلا لجمع روژاوا همی بترول و ثروت سوریت بندست کردان ده لروژاوا بلام از دبینم گلک خلکی ما روژاوا برچینه براستی
وانا موچن نینا پیشکتن نینا داما کتو جوانا د ریبربری پرسی بوچی اف گل ما دچن اروپا در دکمن کوچبر دبن برچینا دبیجن ولا ام داما شردانا شرلز جمع هيا ام سلاح عند كرنا ام لشکران او دکنو پیش دخینن جبو و یکی بلام که کردستان ببوره خوده بس به دخواسته که کم بری برسواته بدم حوال تیجا ساکی 510 کسی جور به اکتلاخ و شارجه نادد برای برست زانی اکتیو جور یه به قوت هندی ابلاغات سرمه تلاخ و شارجه بدن و اوی از فولو جی نکربن بلا من فولو کد به زحمت هر حواله که از فولو نکربن بلا من فولو کد داکو وقتی از لایفی ود کم یکسر هیم پیب حسن و بیم کب نتجوری دا جاوی هوا ماشید کم بگی و تلاخ و شارجه بدن برای برست والله حقا وقتی ببانه 9 میلیون لایک اکتیو جور قوت بیت ابلاغات سر من نتاتم برای عزیز که کردستان دل سر چه آخفت والله مجبیر کرد از برسمک همون من ویا بدن که وی او یک کووان دبیجه والا او نه کرد سوری از با کرد سوری راستی نینم از کرد روجاوا ما از کردستانی ما نه سوری ما جبر ویا که ممکی وی آخفتنا مل سر گندال و فساد و دزینا او پارتیان ملک و موچه کردان براستی میناک گله کرده باشور جی تین کشبر دبن تین اروپا یعنی براستی عجیمایی از دبینم چاوا 12 صدی ثروت عراق به دست باشور ده و باشوری 8 میلیونن چاوا یعنی نودو دیان دا مونبونه حریمه که هین کهربا جمونینه yani براستی جیا کی نزانم تشتکی yani گلکی نر yani نخوشه yani BBC گلکی او چند فتره کی بره 30 کسک باشور دعوا بحره دا فتسین تزانی من که بله راسته از بخوی از خود بینم اشکتنا کردان همی پارچه کردستان دا دبکو کس خاندایی کس پیشکتی کس نو یه گنج که ریوربریه ببن مثلا نه یه عمره خو 7 سال بویا 8 سال بویا و دو پارتی کنه مثلا یعنی نابد هندر باشور دا مالا بارزانی و طالبانی کنه ریوربریه ببن لباشور یعنی مثلا لروجاوا بابوچی که کاز به پسش تبکم بابوچی اوش سالا هفته و شش هفته وره پکی که هات که دامز راندن هم دا جوابی بدین پلیز بلا بس دقیقه که روجات بس دقیقه جاویتا دماجی کم بابوچی اوه 5 ساله همه آبو عبدالله اوجلان سروک پکی و یک نفر دین نشد بجید بحثی سرکدات یا پکی بکید تو شی به چندی جیبو ما بجید او دیکتاتوری ممکی دی اطفال گل پککی و سیاست پککی نینم یعنی براستی او سیاست اوانا که دمشینن دبیجه هم پارتیه کی کنه نه و تو دین تو پارتی دین نینن یعنی او نه قبول کرن دموکراسی نوسایه یعنی دبه دموکراسی وکی اروپا مثلا حال جمع نرویج دجم 30 پارتی 40 پارتی هنه یعنی همید پرلمان دانه و اولاتا ریو بردبن یعنی بو چی ما هم کرد 8 میلیونن و د کردستان دا 4 پارتی تنه و ببن ریو بر و ببیجن نه غیر ایمانینن کسی غیر ایمانینه او نه قبول کردن اویا دیکتاتوری دموکراسیا راست نینه باید بلا که کردستان چاویتا ماشید کن بلا همچنین هدف که روشات کاوی چه بو ما بیجد که روشات کرم که سرچاوت من فرمو که روشات باش ابراهیم زور سپاس سبارت آخفتن ادوی که کیوی اوه هن بله بوما پکیکه کتا شام شریف بوما پکیکه کتا شام شریف توی الاوروپا اجی الاوروپا از بريطانيا والله اوه وگوه ده بوتا زانی چند نفر ویره این مداره 1000 کرد ترکا و سوریه ده این مداره
هر عیالتوان کرا تو چه جرا نبیجی از کردم بلا زانه سومالی بیت از کردم از دی باورکم اما کرد ترکا و پکیکه بلا چه جرا نبیت از کردم کرد نینه نه اوجی که یکی تیبی حتی شتاکی بو بیجم بس دا از برسباتا و چند سر به چند کردم کردی تاکه ام همی برایت ام همی کردین یا سرچاوا چه فرقیت نابینا کرد باکور و باشور روجهالات و روجاوانینه من گوتن اک بو هوا کرد حزبن شورشگرد خائنن حزب شورشگرد خائنن نه پیشمرگه کردستان خائنه نه گریلاین حقیقت خائنن سرکردت بد خائنن عزیز من بلا رحامن از دی آخفناتا سر خسر جاوید خوار گیرم از دی آخفناتا سر خسر جاوید خوار گیرم نو که از طول اروپانی نین بله مانا حریته ورا کره من 60 ساله کردیه گل باغوه هکتا نگوته زیدان اوه دوی که مازم بوی دی بجیب خوده اوه دوی که مازم بوی خوده تا اول برا روزلات ما چما برا سحکمن من 1001 حوالت وکیته تای اول ویره باشه ما 1001 حوالت وکیته تای یه بجیدن اولم گل بردا کرام گوته تو عیبناکه اولم گل بردا چیه یو از ترکی نزانم والله از ترکی نزانم از خود ترکی جی نجیمه تو ترکی نزانی تو عربی جی نزانی پاتون کی آتی تو بومش کیش کوکبی آتی یو از کردکی جی اکا کیوی عربی گرتا داوی تو عربی جی نزانی ای تو ترکی نزانی تو کردی جی نزانی پاتوش کیش کوکبی آتی نزانم از یو بنره که ممشی بلا صاحبت راست که روشات بلا نبیت شخصی که کردستان مایکا خوب بگیره من برهند عربی گلت آخر چنکی کردت سوریه کردت باش روش آبا همین عربی زانم برهند من بیام که کم جربیم بله رحمت دایی بابته کرد سوریه همین عربی زانید منه بله کرد ترکی همین ترکی زانید راسته کرد ایران همین ایرانی زانید تو خود کرد عراق همه عربی زانن؟ نه بخوده چنکی وانا ای رحمت دایی بابته یعنی که با کردین یکیه؟ که روش گوی خوب دم گوی خوب کرم که برا وقتی مروف تشتکی وصاف کرد وید پیچه که مروف زانست هزر بکتن سیاست هزر بکت بو چی کرد باشور کردستان همی عربی نزانن چونکی هاوی گاوی اگر از عربی باغ باید بگه تا کردینی که تو دیف کردینی که نه گوی خواب ده برای خو برسوات بدن پاش مایکا خو بگر ما سال 1935 پارلمان عراق حکمت عراق بریارک دا کود ویتن مدرسه بو شمال العراق هنگید گوته بو شمال العراق خواندن اواناب کردی بیتن تازانیان نه 1935 بریارک حکمت عراق هات دان دویتن خواندن وانا چونکی کردم زمانه وای دایگ بیتن و اگ مدرسه عربیشی بلاد نافده هبن تدویت عربی هرب خوینه تدویت کردی هرب خوینه و هنگی سال 1935 سر دم اتاتورکی وفدکش ایران ترکیه هاته بغداد بوده ام قبیل ناکین اول سر سنور ما بکردی بخوینم چونکی ده روشنبیر بن ده زانابن ده تیگن و ده شن مافخول دفوش خوازن و ده دفمش خوازن و تا ده پارچه ده ولات ما پارچه کن بوده والله ما بریار دای و ام نشین و بریار خوله ببین بوده ده باشه مادم هی نشین بریار خوله ببین بس بلا اول سر سنور ترکی جی وکی سلیمانی و هولیر و کرکی که بصورانی بخوینن نه بادینی بخوینن برای خوب ده و جهره و برای خوب ده و بروشتی ها دشمنت ملت کرد اشنیکا وانا و دولت ترک و جیران وانا موافقه که سروی چنده حتی پرتوکت بادینی جی کوپی کربان کل مدرسه دو که و منطقه بادینان خلکی بادینی بخوینید ده هولیر و سلیمانی و کرکی جی بصورانی بخوینن بجا یا ما کو ام عربی نزانین چونکی مب عربی نخواندی مب کردی خواندی اگر وانجی ایران آن ترکی نخواند با کردی خواند با واجی ترکی نزانی ایران جی اگر فارسی نخواند با کردی خواند با واجی همیا فارسی نزانی بجا اول نمت حکت بومت گی
و أبنا كردات يتمشكي ما داكوت وبما ما هبكي همي تشتكو و أفيدي 6 مليون انتو هم يبكي خائن أنجي أمشوا كرتر بي نبخده يجي كيبي أتشتكي بوتا بيجم بله آقف نطاسة سر جاوا چند گندت باشور کردستان شکفتا و بون إيه بس بر سوامه بده تو شکفتا و نجیایه بله والله از مالت حشتی و ایکم از شکفتا و جیایی از حشتوی که پشمرگه بوم رحمت دایی بابته از حشتی و ایک ای تو پشمرگه بوی تو چیا نبوی تو خودتونی وکاسی که دوی که بوی نه خدا الله رحمت دایی بابته معنای ترکی و بوی که بی وانا چه چیا ما چیا ندید نه یا وانا همی کلاواتن اول خود 20 سال از نو وانا دام والله رحا کردینی سری واندانی نه رحا کردواری سری واندانی نه اوه بناوه پکیکه تاقفید اوه از بریتانیا از پورس موفه ها ناو نشان وگاوه 2000 کرد ترکا از ویرن یاسم کرا از بجمه تو ترکی نوریا عیال خوب علمینی کردی بوچی ویرن آوید بوچی بلا انگلیزی باوید بلا انگلیزی گلمه باوید میگل پی خوشه اما بیتا من آب ناسسان کرا ناسسان چل ناسسان تاب کم چل ناسسان تاب کم کرا من بیتا ای که شلونک حبیبی ده زرینک وصل بنگو هیوی اینم نزانی نوی بابیوی چیه بلا که روژات پیاماتا جیگه هست جاویتا ماچی کم بلا بچین هدف که ادریس گولد کرم که خال عزیز صلاة بوره سین همی بخیر بین متین سندی سرسری مخال عزیز ادریس کرم که خال بای صلاة بوره سرسری من سرچوانی باشی سرچاوا گلک خیراتی عزیزم نسامکم اشارازی بدن تلاخور شاشه بدن برایم برس تلاخور شاشه بدن اوی گلک هبید گلک فرکن اکتیو جور قوات بخن به زحمت و اوی از فولو جی نکر به من فولو کرد بله ادریس ببوره فرما شاشه بدن سوارت برای برادری و شاخوره انسی اخبری راسته اگه گوتی هم کرد همی که بیشن مالکی آواکین ابناوه کردستان گوهم همی کرد ایک دست دابین ایک بیشن ایک ناوین راسته بله الویرت شکیدیه هی ملت کرد هندی که کرده اشی گودت کن هر پارچه که کردستانه بتن بله سرکردت ما اوید اشتهانه ناهلن اگر ام ملت بوینه ایک بوانا چنا میتت میدانه دا رزانی بوانا چنا میتت میدانه دا اگر هر غصة بسر استويت اكو دفا بين وتنظام بين وتخشين بين فايدة ودانه رزاني هاتنا تركا اللي قاعد بيشن جالك زينة سلاي فايدة بيشن دورو بارد ما دجمنن راسته ام قلم الدانين دجمن بل ام دوستيت بي دجمنينه رزاني هندك دي بيشن ماني ام جيرانين لازم علاقات ما ديالك هبن اكاد بيجن دروازت ما يتنوف بينه موضة ام تجارت بكين راسته تجارت تشتكي بس تبيني مالاخو بدستخو خرابكي تشتكي تظني او تشتكي دي هاتنا تركا بوشي حتى فيقف كي ده صلاة ما يا كردي يا باشور نابشته ملت رابنا سرخوب دجي هاتنا تركا بوشي بري چنده دو صاروخ دو درون ده بيجين ایرانی هاتن خلق دو که همی اینانا سر جادا ورم خو پیشاندانا کن بدجی ایرانی الویر دیارت بد یعنی هر حزبکا ما یا کردی بدولتا که وگیره داه بو برجواندیت خود تایبت تظنی اوه حسا ملت نایت آبا کرن یعنی بگفت ده بیشین اوه چند اعلام دا والسوشيال ميديا دا ديفيجن محكمة عراقي محكمة فيدرالي بسرب ايراني و باشه هم بيجيم سر ايراني و اره بوچی با هر چند دقیقه بوچتن بچن هیوی رجا شکن ها هیوی رجا شکن اف هیوی رجا ند برجوان دیوم ملتی دانه كأنه بس بواب خويا
تازانی هر سرکردک خال تو گلک جاره اشارت پیدی حزب شورشگر راسته از وی آخفنت گلتمه صد از گلتمه وکید بجن شورشک گر اوی شورشه بروبومک لازمه هبتن شورش بابو و پیرت مکرین خالو مامت مکرین مچین تا جوه ندید مخرابتر دید تازانی هندک آخر و اوی کری اگه بجن حضرتوانا 5000 بریک محترام ها بری هر تشتکی بو هر کسی کی و که استاغفم اسیا واقعیت بیجم تازانی امی یا ما گلی بی یا ما دیتی یا بسره ما هاتی شباب ما گنج منو که 5000 بریک داینه ما و حال ویگا به ملت دا یعنی ساکی حتی الفيري پیغمبر صلی الله علیه و سلم بجتن كلكم راع و كلكم مسئول عن رعیته کا باشه کا مسئولیت ما اوه که بجن شوان یعنی خوب بابت مال دا شوان سروی عیالی خدان کرد باشه و بینه دو حیف و چند روژک موچه گلک فرمانبرا ده بجن یت چکل دیرت ما یت کردستان دا نورگفتنه باشه ما و مارند با آخیجین و یتوان او ده هر این حق آوه بن حق کاره ببن یا وانا درست اوه دو ببن باشه گلک هستا دو سه عیالی تیتمال دا اب چه بخون چه وخون یعنی دین مارکت های با کمک سر راستگه که دریستزانی او گوتنا تا پیاماتگه هشتاویتا ماچید کم که کردستان جی گلکش میجیل بندام مایی که و پراسی جی دفمش بودرنگ ما نه بودرنگ بلام گوداریا که کردستان که کچه بو مبیجید رزو سلاف که کیوی باشی سری مبخیراتی برای بارس ممنون سپاس که کیوی از گلک متابعه لایفتت کم بله بله بتنی من هندک تبینی عن السال لایفته بله يعني لايفته شلون لايفه بتني راح نقرتن و وكيد بيجن نوعا ما جنودانك بو حزب بارتي آن حكومة هرمي آنوكا اري برأيو تهيج باش يكل دف حكومة آن بارتي نكوت وان چند سالت حكمراني وان دهات يكرن چون كنت جاره هيج جاره که تبحث باش يكي نكريه اري او حزب توش که کردستان تو زانی تو بحث باشیا بو مبکه بس بحث کارت حکمت نه که او حکمت چه کار کرینه او واجب سر حکمت لازم بکن بس ما چه ام دی بیجین که کیوی چه باشی نکرینه اره وکی تو دی بیجی دنگ خوب دانه کوکشو سواری ده تشتاقی بو وکی دی بیجن هرمه کتن یا کوفان حزبان نکرید برینو که اره ماتونا بینی تشتاقی خلطه هکه او بو من هنده تشتانه دان تبرچاف کو من علاقات فلان قال فلان دولة عظمى هاي آن من فلان تشته هاي كواز بشم وي بكم يا بارتي و إيكاتية ناكري أري موصب صناهي أسرابم 4 سال حكمراني بكم دست كسا كيدو كواز نظام دي باشاروش وي ملتي برف كيبه باتن أري هاگر پشت وكو تود بيجي وكي تبري نوكا قوتي من باوري دا برهمي و برهمي خيانات المكر اره تو نبینی 4 سال بو کسی که گلکن که اسران باوریه بدمه و شینی که پشتینگه ببینم یه خیانت الملت تمت کردن ویگاوی دی فایده چه بتن دی چه که کردستان براستی گوتناتا گلک یا جه خدایه جاویتا مانچیتیم پرسیاره که جانه بس اگر ام بجین با بورچی از چه باوریا خوب دمه ایکی وکی شاسواری که از دستالات کردستان بکم دستی دا باشه ما دستالات کردستان دستی که دایه که من که کردستان گلی خوشکو برا خود وکیله انا دشمن مالا بازانم انا دشمن مالا اوجلانم انا دشمن مالا طالبانم من پیچ هنا بی دشمناتی ها بکم کسی جی پیچ هنا بی دشمناتی ها وکی بنا مالا که بکتن بله ام دشمنت آن رخ نگیرن سیستم ریوه برنواینه ما تو برد تو بینی که اف ریوه برنا 33 سالت بنا مالا بارزانی دا سالاتا که پاک و بگرد بید دا سالاتا که درست و پاکش و بجیم بید که حتی ام جدستوی در بخین ام که این دسته که خراب ترده اوید خرابن بدیل خرابی همی گاوه که هی هکه اوید باش بان بدیل وانا نبو
بله بله اگه افت خراب خراب جیبان دائما 33 سالا دنگدان ند بونه سر کردن نه بجا از بخال خوی بجم نه ها کشامه اوه برای برس بوشی وگاوه پارتی هل بجارت نانا کردن چونکی پارتی نویرید هل بجارت ناب کرد برچه چونکی کمیسیونا هل بجارت نایش پارتی در خستی او کمیسیونا دنگ خلکی دزی بو پارتی عزیز من دویتن ابده بگهید کیوی تو کسی که تگهشتی اگر اورو نکد صباحی دکد چونکه او قرار عافیه نه بجا ساکه ساکه گوی خوب ده برای خوب دی چه انجامه که باش بوانا خراب کن گیب کرد کن گیب کرد که کردستان چاوه تماشید کرد پارتی کنگی هل بجارت ناب کرد پارتی نامی تسر حکمی پارتی و یکیتی هر دو 20 کرسی کان آینن کن گیب کرد کنگی هل بجارت ناب کرد بوچی گوی خوب بس گوی خوب دمن بس گوی خوب دمن بوچی اسود بجم کمیسیون هل بجارتنا اوا دنگات دزید دست پارتی و یکیتی دانی نه ازانی دست وی دانی نه لو نویرید هل بجارت ناب کرد 11 کرسی که کوتاش پارتی ستاندن و گاوه حساب که 8 جستاندی چونکی 3 لزبراندی دوجی بو جلالیانه ایک و گاوه بری و گاوه ایک باز نهی بو و گاوه یا کریه 4 باز نهی و تا پارتی نشد دنگ دو که دنگات سلیمانی و حوله رژی بینید پارتی پرکا دنگ دو که پسیح کرسیک بو پارتی دموکراتی کردستان مسو گرد کردن برای خوب ده و گلک مهمه ها چون بو چی بینیتن چونکی ایک باز نهی بو دنگ دو که نوتش ساده خلکی پارتی دنگ دو که کرنه صندوق دنگ دانه دا برای خوب ده حکمتا هرمان کردستان کرده کار بره کرد سروک یه هرمه کرده کار بره کرد پرلمان کردستان حل بشاند کمیسیون حل بجارتناش پارتی ورگرد یعنی جیان بو نفتا کردستانش پارتی ورگرد دهات کردستانش پارتی ورگردی اگر امریکا و بریتانیا حس کرد با جارکادی پارتی و یکیتی سر کرده بند و ده سالات دست داوید افکار هم میل ند کرن نماجی که منی برس افرو که دویتن ام باش و باش بزانین پشتی شهر براکوژی پشتی سالا نوت و هفته شهر براکوژی دیمایی کات نوت و هفته شهر براکوژی دیمایی کات مسعود و جلال چونه امریکا و زوری نبر چات ندسته کدو پیمان استراتژی دانا پشتی سالا نوت و هفته هل بجارتن نوت و هشته نوت و نهیات نکرن هر شینگی حتی افرو که کردا دنگ خونه ده بنمالا بارزانی طالبانی بلکه بنمالا بارزانی طالبانی پریکا کمیسیون حل بجارتن سخت کاریه دنگ وی خلکی دزی دنگ خلکی هاتیه دزین خلکی دنگ خونه دایه که کردستان جاوی تماجه کن که کیوی چید بتنا وقت نتا گوتین گلک شوانا رازدن بله بردو هزرا خوبه که یعنی ام همید زانین نه تشتاك خلتش لوی کردکی و رخنال کسکی وکو سروک و مرجع کردا مسعود بارزانی بهتا کردن کسی که وکی تیگه هشتی تو نابینی تشتاک که خلط بس برای خودم بله تو چد بیجی همی گوستیر که دشمنی یا سروی کسیان و حزبیان و دست حالاته او باشیه با ملت خود کردن تو کجید زانی ستیر که همی دشمنت ما یا سر پارتی و یا سر بارزانی بوچی چونکو اوه یا درست بوی ملتید کتن هگرم از بخال خوب بجم اف چونا کاک مسعود بارزانی سروک هرمه ام دی بیجین چونکو هر اف سروک هرمه اوه چوی پیشوازیه که شهانه لیکری ایرتونا بینه کی سروک هرمه کی سروک هرمه از زانم نو که نیچیروان بارزانیه بله او چون سروک بارزانی مرجع کرده چوه بره او پیشوازی ها لحاتیه کرن تو بینی بوچه پیشوازی ها هم دامازان لحاتیه کرن عزیزم من رحامن ادگوی خوب ده از بس و خال خودم یا ای که پیشوازی خواه محافظ بغدادی نچوه پیشوازی ها مرجعیته خواه محافظ شرطی نچوه پیشوازیه کیه چوه پیشوازیه وزیر خارجی کیه رئیس دیوان مسعود بارزانی بول اربیل وقت مسعود بارزانی سروک هرمه و یکی وزیر خارجی مجبور سر چالاک کاتن کی چوه بریکا مسعود بارزانی او پرلمانترت یه پارتی چوینه بریکا مسعود بارزانی و چه محفیل سوربونه داناینه و چه کسک جیب نه چوی پیشوازیاوی و چه رسمیات جی نداینه گوی خوب دمن بس گوی خوب دمن عزیز من گوی خوب دمن مانه اوه تشتاکه تپرسیار کرد از برسوا خال خوب دم گوی خوب ده
سیاره چونکیره سیاره من مسعود بارزانی حاشا کرکی سیار نبید چی تا دف سودانی پانه ده سیاره کی سیار کن بم پاده چه لیکن بس تو بیجی کو تو چوا ریکب ده خو تو برس قصه که بیجیم سروک و مرجع کردا مسعود بارزانی نه سروک کردایه و نه مرجع کردایه مسعود بارزانی سروک کویله و ملاق و مستفیدایه مسعود بارزانی سروک پارتی بتنه خب بر پس چی چلو که کادینینه وکی دیجی چاوا ایکیب که سروک خوب ملت تا تالان کرد ثروت و سامانه تا بدزید ماموستای برز و بقدر و بقیمت کرد موظفه تا رزیل و رسواب کرد پیشمرگه کردستان او 66 روز بورین او که 66 هیوه دو هیف و او 6 روزی چون 66 روز بس گویا خمده که من عزیز که کردستان تو آخفتی باور که من تو قطعا نکردیم برای عزیز بیچه که هم مصادو درنگشی فرانسی یعنی تو بره خوب ده او پیشمرگه شرف و نامیست و اخلاق مسعود بارزانی پارزید افرو که مسعود بارزانی و کرو برازایت خوب یه معاشوی پیشمرگه دزن و هرت سردابت مسعود بارزانی و هرت ناف قمصور و مکتبت مسعود بارزانی دا تو حکمت دنیای بینی که مسعود بارزانی چند دزی کرینه که مسعود بارزانی چند اف ملت رزیل و رسوای کریه که شخص مسعود بارزانی اگر دست نبا اگر مروفه که پاک و بگرد با پاک و خواهیم با باورش خوده که ظلام نبو افروکه کری بیشی دزینت کرن افروکه نویت بیشی دزینت کرن افروکه برازایت بیشی دزینت کرن بس تو وره بره خوب ده ثروت و سامان و مامو وره بره خوب ده شینا بگاوه ام دولت باینه ام شینا وکی امارات و قطر باینه وکی کویت و سعودیه باینه بره خوب ده اشتی که همه بحث دزی و گندلیت مسعود بارزانیت که مسعود بارزانی مرجع کردستانه ما نه عیبه مسعود بارزانی مرجع کردستانه بید دزیاب کرد ما نه عیبه تو بیجی مسعود بارزانی مرجع کردانه مرجع کیش کردانه بگاوه 500 کسی جورا من دا جوان 500 کسا باور بکد 5 کس تیدانین بیجن مسعود بارزانی مرجع منه ازانی مثلا ایکی وکیتنه بی تو جبلکی مستفید بی تو اتنافادا تویت خوی توی ود خوی بله چاویت الفقیر و جارانینه چاویت الهندنی نکو پیشبرگه کردستان فقیر و جارن کره منه و یدیه اوه 66 روزه مسعود بارزانی کرد خو معاش نده و خولی سرا برای برز برای عزیز ام بوچ راسیا نابجین ام بوچ حقیقت نابجین ام بوچ ظلم خوب کین ام بوچ وان دزی و گندلی و خیانت مسعودی کرو برازایتی بینین و همه ام سر خوشور کین و چاوت خوشور کین عیبه بجا پا ایکی من لایف ها وکشی که مسعودی که تمرجعی خو او هشتش عیب تره برای عزیز امه درو گازنده و خیانت مسعودی و کرو برازایتی آشکرات کن شتیکاتو که مرجع بومه و گلک تشتکی خلطه بلام شنه دف که بلند دنگی متتده کیوی بس بسیارگه پلیز بله رجاء بس بسیارگه زانی گرم که وش کاندنه فلانو ببانا ام اکادو سرنای خین شکاندنا چه که شکاندنا چه گه من تو مثلا ید بجی سحکه عرب فخر و شانازی پیکر کو چویا ویره پشتی 60 ساله دادید فخر و شانازی ها چه گرم همو فخر و شانازی ها بگیری زانی بلا میکه که کیفی سحکه بروی خود میکه تو بیا سر کرده من دخو هم انی که گوی خوب ده برای خود ده دورا خواه کردیم تا بسیارا خوشی کرد که پیشوازی لیکریه که فخر و شانازی پیوریه مسعود بارزانی حدا تناظرش و ریفراندوم خو و ریخراندوم خو نکری فخر و شانازی مسعود بارزانی نکرد عزیز من حتی مسعود بارزانی تنازلش و ریفراندوم نکری حتی ویگا ویجیه چی تا بر درو که یه هادی الامری بسرکی شور و عزیز من دبیا بگاوه مسعود بارزانی اگر ظلام با بگاوه بری 6 ساله و دبانجک سر خدا باید وعده خوب جهینا باید اگر ظلام با بلی نه ظلامه دزه گندله توید بجی بلا ام اکودنش کنین پانه تا ساعته که مای گرتو تا بس تاوه تا کردت باکر 30 میلیون کرد همه تا گو کرد نینن همه تا گو چنینن همه فلانو بوان نینن با تو بوچی واشت کنی و تو ناهلی از ایکی دز پیش جاوید من ایالی من برسی کت رسقی ما بخود وشنیکا ام بيجين مرجعي كردايا بمجلده من اسباب من حتى هوالك السري بلا اوجي باويت
او پاشی ام ده این هدفی کدو هیک تجبیجم و از دیچم بله کرم از پتر وقت هوا نگیرم از بله بگوید بیجمتا افروکه یان پشتی سولا کودی دنگ دام به نکرن اوه بلا اف دنگی من بیتا ریکورد کرن پارتا ایکل هرم و کردستان دی پارتی دیموکراتی کردستان بیتن البارزان نه راسته نه مقدت راسته الهرم و کردستان بجا اشید بمتا بس البارزان دیا ایکی بی تراز بجی دست تا خوش تمام بر دست که سپاس بل عزیزی تو که بلند دنگی متیتا تا که بلند بله برام باش انشالله سر چاوا گلب خیراتی صافي بس ما زلت بصير اشتاب كم يعني الكيش دولات ام كاتبين همي دولتا شعب وين راضيه يعني تش شعب راضيين نش حكمت اخو والله وبالله والله وصاني نكاكو امل المانيا خدي وكيله خو اس نظانم سروك المانيا ناويشت چونكه من چه محتاج بينينه بس بگاوی ادزانم بگاوی خلق کردستان زانید خوب پیلاوا رقم پیلاوا مسعود بازانی چنده چنگیز بده حتی ایواری مسعود دزیاجت کرد و پارتوات خودتو رزیل و رسوات کرد چوا کاتو هر بر خوب ده سوئیسرا هر بر خوب ده بریتانیا هر بر خوب ده دانمارک و دولت اسکندنافی به 8 خودنه ملت و رازی و سری هی ویجی خود تو شول جینکی تیرا خارنو و خارنتا معاشتت تسر کنتویتا او چه گفتنه بس معنوی نوگه هینید که وان حکمتهم عارضانینه یا هی که معارضه یا هی سیاست يعني ازفيد بيجمته يعني هو ازفيد بيجم قصدهم اوك ومعنوي نو جاينت كو حكمتهم عارضين بس معنوي تبهي معارضه كي حكمت يقول تو خلط كي يعني هون كسوشور يجونا هك هرب مينت معارضه بس اگر بيتا حكمت يرستي از الجانب دينين چون اصلا ما مؤسسات الدرستوهي نينن كوبشين شو سوري بورزن متجاي مرام بيتشا چه گفت؟ مرام اوکو ما او مؤسساتا نینن کبشین کسی که پارزن کو عشیرتک دیدانه بیدن نه وصاني نكاكو موديل عشيرته وموديل وصحبته بيجي قط نمايا في صحبته شون ما سببش كستنا ما خولي بسرياما اف عقل مسعود بازاني عشيريه ما چتشته نه هک مسعود بازانی مروه که روشنبیر با تگهشتی با مروه که خواندی با پیچکی مثقف با ابدزی گندلیه نکربان ملت خوبرسی نکربای محکمه الکولانا نکربانه متهم بری دادور بریاره که سردت کاتان باره آن نه کریتی بینه سر تلویزیون بکنه تروریست بکنه آجاوگیر بکنه قاچاقچی بکنه بیتا ترکا اف صحبت تنه همین بسر منه تاتم برا من ام قربانیت و نزانینا مسعود بارزانی و جهالت و عقل کلاسیک وای نبرا و تنه پزرو بیرت اشایری و بنمالایی و تکیا مالا بارزان اوانا مال ما خراب کرد عزیز من یعنی باشه دونه بیجی اول رنگ ودانو تاکی کرده رنگ ودانا کیش کردیت کیش تاکی کرده تاکی کرده مجتمع کرده رنگ ودانا بنمالکا یا گرتیه نبسرمان نکردن بكو مالا بارزانه بس اصل بينم كو يعني الدفمال الكردستاني ما بخر بس محافظتين ما الدولة نينا يعني بخر بس محافظة كنت بيجين جندك او جندورك متجاي شو تو تا چت محافظه هبن تا فدرالیت هاي العراق سنوريتا دست نشان کرینه چارچوب وی سنوری داشت بلی و منطقت کو مالا بارزان شر داعش فروتین گل مالا طالبانی ام بحثی و پیجو اقتصاده آخا کردستانی ناکین بلی اوا وگاوه هره ما کردستانی یاد بن سیبرا بنا مالا بارزانی و طالبانی و اف کردت بن سیبرا بنا مالا بارزانی و طالبانی و جیانا و گلک نخوشترش وان کردت بن سیبرا اردوخانی و او کردت وگاول بن سیبرا مجوسیت ایران و ملایت ایران جیانا و گلک خوشتره شیاوا کرده اوید بن سیبرا مالا بارزان و على اساس انت آزادی هر بری خوب ده وان کردت بن سیبرا عربا شیعه و سنه یادا الکرکی که وان شنگاره بری خوده والله و بالله و طالله گازاوایا 405 دیناره پانزیناوا برمیلاوایا گاز زوستانی تیتا بردارو کی 35 دیناره خود وکیل سر هیویجی معاشوی کامل سر ناویوی و خود وکیل او بخو مقاولات اب کت رکابوهات یدان او بخو تجارت اب کت رکابوهات یدان کس سرانه جناستنید کس در ریبا جناستنید کس دزیا جناکت و کس به قدر و به قیمت ناکت بس ام همید بن سیبرا مالا بارزانی طلب
طالبانی و ید به قدر و به قیمت بوین برای برس امت رزیل و رسوا بوین عزیز من بجا ام چه بکین آن چه نکین براستی جد ویتن ام پیدا چو نکید خدا بکین ام وانتز و گندلا پی نکی لبدین بس ام و تجربه 4 سالت برسینگی ما ام شین سر صندوق دنگدانه افدزیو گندلیه بسن برا بسن ام در سریاوانا امری ما همی چو سری مسبی بو ها ددانت ما همی کمن ها ام سخو سر پیت خونا گیرید اوه 43 ساله امید بن از اکشوان کسا ید بن سی برا بنا مالا بارزانی و طالبانی بخیانت و یه ملت من رزیل و رسوات کن یه معاشرات دزن نفت تهرانا کتن دهات عراق تهرانا کت دهات نفخوی تهرانا کت ثروت و سامانه یه هفت پیمانا تهرانا کت ابتنه یعنی باور بکه وقتی ادبیم اوه نکردن چونکه هکه کرد بانده دلیواب کرد سوجید دویا وگاوه ام همی میلیونر باینه مامو خل اوروپا جید وگاوه شریکاتت مهوانه حتی وگاوه سازیک سندیکایک مل اوروپا نینه کرد بدا جوینه نکو مقر پارتی بیت آنیه یکیتیا بیت نکو مقر اسلامیا بیت آنیه شعیا بیت مسازیه که اثر بخونین الویدر که ام بجین او مالا کردای هر 4 پارچن کردستان آنجی بابو کردن باشور کردستان چمپه بجبن بجاد ویتن که همه میود که همه کیش که والله همه نابینم کیش که همه بس من بسیار گلیش دوشته بکم گا کیوی وکی تو دبینی حکمت ما مثلا دوم دزگیت حکومی من مدیر دوم دزگیت حکومی همین نمولا بارزان مناصه بس اوج هر قندالن يعني قالك شلون دوم دزگیت حکومی نه بس قندال ياخد كان اوج هر ياخد كان راست كاكو بله وجور يعني مشكلات توك ما حسام نابويا كو فير ببيتن كو او احتمال بدون تاثر دوم دزگیت حکومی و احتمال بدون تاثر حکمتك و حاكمك و ياسوك همي قوي وگر يا بو یاسین عشیرت کنی کد چا خوب پرزید چا ده عشیرت خوب پرزیدن یعنی الدفمنو که هر عشیرتک دولتک هر عشیرتک سلاحی خویه هی هر عشیرتک حاکمی خویه هی خوب بجم که بلند پیاماتگی هش چاویتا ماشید که من بو ساعت 4 و گلد رنگه و از برس با خاله خوشیدم گوی خوب ده باورش خودی بکه باورش منه که باورش خودی بکه بس مسرور و مسعود و نشیروان دست نبانه و دزی نکربانه ظلام نینه خود جلالی جیها خود باول و جلال و قباد و ظلام نینه الکردستان بشه دزیاب کرد بله هندی هند مسعود بارزانی دزی کرن و کرد خوشی فیر کرن و ریک دا برازایت خوشی جلال جی مجبور بو برازایت خوش بریتانیا اینان مالاش لاهور شیخ جنگی و اینان کرن فلانو کرن بیوان و دورن اف درگه سنوره و ورن دا بخو پیگ وب دزین افت دزن مامو وقتی سروک و ربری تا دز بید برپرسی تا جیده دز بید مانیت اگه سروک دز بید لازمه برپرسی بکتا دز دا برپرس چطوی پارزید دا برپرس شد سرطوی آشکارا نکرد بجا از چاوه هوا ما شد کم باور که افشوه جی مکره درنگ دیمه ها شکو دو هبید ایشالا روژت بیجی شبه کادی جیوید اکادی بید دیدی سای ما خزمت هوا و از چاوه هوا ما شد کم و دا خوزالی بورینش بلا ده آخوی سر چاوه دا خوزالی بورینت کم که اگر مدلیکی هیلا بید آنگود نکام مدلیکی جی نبید عزیزی آگیوی دانی مچواد بله که از دو ایک بلغت گلیک داوین بلا از حشتاب کم تو حشم بکی او صحیح بس تزانی اف گوتنا سر منو تا نایتا چسباندن سروک و ربرت ما ساکه ستیرن یه دست سروک و ربرت ما دا سروک و ربرت ما تخواهیم من بلا از تو هر حشه کدوب که 2 سنتان آینید 3 سنتان آینید دویت اولی تو راسته بيت اولی دویتن سروک خود نعلتك اللي بكي و پاشی بی ازو تو برایت ایک بین اگر به سروکه که ولات پاریس کرد پرور نیدس هل بجارد ازو تو خود بینه برایت ایک برای بررس کرم که از تو هر برایت ایکین او چه بخو بکن بلا او چه بخو بکن بلا بخو بکن که وی توی دوسکی از نیروی ما فرقا اینم برایت ایکین برا از نی دوسکی متناف لایفی دا بله از لایفی دا ندوسکی ما دسته برای خود کی وی دوسکیه
بلا بس از نه دوسکی مطلعی دا از کردم از ناو کردایتی بو خلقی خطابم Viggovis, ser ربع حوالت من فيرا دوسكينا. بله. سه ربع حوالت من دوسكينا. صانه. خود وکیل پتر دوسكينش. مش نرويه خود اك نرويه فيرا. حتی بگوید چه بيجي آخفتنات خواه دیمایی که چنگی سپیده یک و درنگه تا خود بلا رحمن. از تشتكي بتاعجم يعني تشتكي وصل مروف بكتن تشتكي وصل مروف بكت همي كاس حش مروفي بكن. بلا مروف دجاته كاسي نكت. مثلا هاتا عشيراتيه خود مدفيت ومن نفيت تبفيت ونفيت رئيس عشيرتتا كيا يمن كيا يدي كيا خود هميت بن دستيوان ما بفيت وما نفيت اوي حكمي لتكن خود اوي مصرفي لتكن خود اوي پاسوانا بود گیرم خود اوي بود تشتاد گیرن برای شندك هكا دید بيت محمد کلحي هات قلت ده استقاله دم همیا خودین که ده چه استقاله ده از بنی گفت نوی چرچر که تجی ما بن تو آقای مایی درو بو تندید بله اینجا برام ما سپاسیاتت کم که رابطه ما چید کم پیاماتجی گشت عزیزه منی و شبکه خوش با اوکه که ادریس آل ادریس عزیزی خال اوه زانی اوه احتمال دوسیه هی بس متابعه لایف داد کم بلکه من فولو نکردی و گلک خیر بی هر گاوه سرسری من سرچاوت من تو رحمت وین همی عزیزی شبکه خوش بتا شبکه خوش با اوه چاوه اوه ما چید کم و ساخ و سلامت من عزیزت منن سرسری من